ڕۆشنبیری سەودا بەخێرهاتنی ئێوە دەکاتن بۆ چالاکی ڕۆشنبیرەکانی ماندانەمان. وەک هەمیشە بڵێن دەدەین هەروەها خۆشەویستانی بیرکردنی ئەدەب و شوێنینی کە هەموو خۆشەویستان بیرکردنەوەی ئەدەب و هۆنەر کۆ دەکەینەوە هەموو مانگانی ئێمە. ئەم مانگە ئاهەنگی واژۆکردنی ئاهەنگی واژۆکردنی کتێرمان هەبوو بۆ هەمومان دروست کرد. هیرۆ کاریکاتیست مامۆستایەکە سلۆ خەڵکی ڕۆژئاوای کوردستانە، جێگشتنی ئەڵمانیەیە، وەکو مامۆستا محمود حەسەن بەرازی خەڵکی ڕۆژئاوای کوردستانە، جێگەنیشتەی ئەڵمانیەیە لە بنەی هونەر و مۆسیقای. ئەم سەرجەم هونەرمەند سەرەکانەکانمان. مۆزیکایشمان هەیە بۆ مامۆستا عومران عەزیز، مامۆستا خەلیل داوود و مامۆستا خەڵکی شاری فەڵەستینە، مامۆستا ئەیاد ناسر. و ئێستاش بۆ ئەوەی بێت وەلامان سەرخۆشی لە هەموومان بکاتن، مامۆستا محەممەد ئەمین ئێباش لەبەر ئەوەی قسەکانی خۆی پێمان بڵێت. فەرموو مامۆستا محەممەد. أهلا وسهلا. بداية سأتكلم بالعربية، خاصة أنني لم أفهم من المقدمة شيئا وكنت أحتاج إلى ترجمة. أرحب باسم منتدى ديسلدورف الثقافي ومدرسة السندباد العربية ومؤسسة أونينا خلفة. أرحب بكم أعزائنا الحضور الكرام، شرفتمونا في هذا اليوم الذي نعتبره يوما حافلا بأنواعه المختلفة، ونوع من الشعر ونوع من الكتابة ونوع من الموسيقى. هذه الأنواع كلها تجمع الفنون، ونحن نحتاج بين الفينة والأخرى إلى مثل هذه الجلسات وهذه الأمسيات الشعرية والأدبية والموسيقية لكي نغير روتين الحياة إلى ما هو أفضل وأجمل إن شاء الله، وكل شيء يحلو ويصبح أجمل بحضوركم. فأهلا وسهلا ومرحبا بكم باسم المؤسسة، وأتمنى لكم كل التوفيق والسعادة، وشكرا لكم جميعا. استعيش رحنا قرب مع مستر بور حبون إفادة إحنا إخوي سبارة برو مانوس كاريكاتيس مع مستر يحيى سلو سبارة دوكيتا ودكات روماني لقولاي شكاندا زندو بوتا وزماني شاف للسياسة الدبلوماسية والإدارة المستقبل. دم آخاش به خیراتنا و همیان بکم سکفاش ملبت هاتنا و بهدینه و او هاتن و او چالاکی هفتم بردوام ببن و افپر ناگرا جباک و آفینران هفتم قایم با و نوا جیبرین. نها از بحثا پرتوکا هردو پرتوکن مامۆستا یحیی سلۆ بکەم. البت اجبر هردو پرتوک بزمان عربی هاتن نویساندن، از وانا به زمان عربی گرمن نویساندی سر از بقین مشوار. پرتوکا الخط الكردستاني الثالث في لغة الجبل ليحيى سلۆ، كتاب يجمع بين الموضوعية والتجربة الذاتية، يعرضها الكاتب على نحو يوحي بأنه يمزج بين السيرة الذاتية وقراءاته التحليلية لحقب وأحداث عاصرها على نحو مباشر، يخبرنا عن علاقة المبدع بالسياسة وطريقة نهج الحزب الثوري والسلوكي في الميدان، وبصورة محددة في الجبال، حيث يستهجن يحيى سلۆ العقل النمطي الخاضع وتركه لخاصيتي التفكير المجرد
والاستقلالية في الرأي. وقد بات هذا العقل جزءا من آلة الشحن الحزبية ودعايتها الآنية، وباستغناء الفرد عن روح الإبداع أو التعبير الذاتي فإنه ينتهي ويمسي جزءا من القطيع المسير، حيث تطرق الكاتب لعنوان كتابه ورأى أن الجغرافيا تلعب دورا مهما في تكوين الفرد وتغير طباعه، لتتسم رويدا بالخشونة والتعنت، وبذلك لا يستطيع فهم السياسة الموضوعية والالتفاف والدبلوماسية، فرأى أنها غائبة في ميدان الواقع الكردي المشغول بالتناقضات البينية والخلافات المتشعبة. فابتعاد الكردستاني عن الآلية التحليلية لفهم الواقع جعلته آلة طيعة منقادة بيسر لما يروجه الإعلام الحزبوي المدجن. فندد يحيى سلو بسعي الفكر الاشتراكي الثوري بتعليب الفرد وتصميم نظام الببغاء داخل فكره، بحيث ينفذ ويطبق دون أن يستطيع إبداء وجهة نظره أو إطلاق العنان لأفكاره، لا سيما وإن تأليه القائد هنا يمثل في صميمه عداء مبطنا أو ظاهرا للإنسان المعرفي باني الحضارات القديمة وصانع الأشياء الجديدة. تأليه القائد يقف بالضد من الثورة المعرفية وبث الأفكار الخصبة. لسان حال الشموليين أن القائد هو الإله المبدع الواهب، أما المتحلقون حوله فهم مريدون يستقون من النبع الملهم أسباب الحياة، فهم ورود صغيرة تموت إن لم تروى بمياه النبع الأعظم بين قوسين القائد. أيضا تطرق يحيى سلو لولادة حزب الاتحاد الديمقراطي بعد مخاض عسير وأخذ ورد دام سنين حتى تم تأسيسه للقسم الغربي الكردستاني. وقد قدم الكاتب عرضا سريعا حول الصعوبات التي وقفت في طريق تأسيس حزب ينظم أبناء غرب كردستان، وفي الوجه الآخر أسهب في الحديث عن ظاهرة الانشقاقات التي عمت الحركة الكردية إثر لهث بعض رموزها للسلطة والألقاب، وأشار لأصابع الاستخبارات السورية في زرع الشقاق بين تلك الأحزاب لحين حقبة 2011 وظهور ما يسمى الخط الثالث الذي تبناه حزب الاتحاد الديمقراطي، ليكون الكرد بعد ذلك القوة الثالثة في المشهد السوري إلى جانب تناطح النظام مع المعارضة. ألحظ هنا بروز التكثيف والانتقال من فكرة لأخرى، وذلك يعكس حالة توق الكاتب ليقول كل شيء بعبارة أو أسطر، وركز على نحو محوري في معضلة العقل الثوري الكردستاني وأمراضه السلطوية وخطابه البعيد عن الديمقراطية والأقرب للتسلط والتعنت الإيديولوجي. انتقل لموضوع الاقتتال الكردي الداخلي وأسبابه المتصلة بالعقلية الجبلية غير الدبلوماسية، وعن خوف السياسي الثوري من التغيير، حيث يصف دعاته بالمتآمرين، مرورا بمرحلة المتغيرات السريعة وبروز تحالفات جديدة قلصت هذا التعنت وفرضت عليه تدريجيا أن يجلس ويفاوض، مما أوصل العقل الكردستاني لنتيجة مفادها أن السياسة الكردستانية ينبغي أن تتجرد من الحزبياتية الضيقة وتنفتح على المناخات الأخرى كافة. كتاب لغة الجبل في السياسة والدبلوماسية الكردية من الكتب النقدية القليلة المراقبة لسير النضال الكردستاني وتتبع مساراته والكشف عن الاضطرابات المرافقة لحقبه. كتاب يقيم بحس ينم عن مسؤولية وطنية عميقة ويسبر في الوقائع والأزمات بغية فهم سليم لشروط المرحلة ونشدانا لحلول تصب للصالح العام، بغية تحديث الخطاب الكردستاني بما يلائم وأخلاقيات العصر والسياسة الراهنة. الكتاب هنا بإمكانكم في ختام النشاط أن تتصفحوا وتقوموا باقتنائه إن شئتم. هلبت أفكرتوك لويدا رينا ونقارن تشرا لي ميزابكم داويا في تشاركية فرتوك آدن مامستا رومانيديس يحيى سلو ناوي بعربية هلبت انبعاث في أغوار الجبال
مجي بطرقة من نبيسان بنادي ملامح الالتزام القومي في رواية انبعاث في أغوار الجبال ليحيى سلو. يحيى سلو عاش الرواية بتفاصيلها ونقل أرواحا، أحاسيسا وأمكنة، أي اختزل العالم الجبلي في متن الكتاب. فالوضوح المعتمد والسلاسة الانسيابية عنصران إيجابيان قادا المخيلة، فلا يحيد الذهن إطلاقا عن السرد القائم، بل لا بد وأن يتابع ليصل لخلاصة. جمع الكاتب أدواته ورتب أفكاره ليجول في عوالم المجتمع الكردستاني ومعاناته إزاء تعرضه لقمع ثقافي جسدي ممنهج. حمو بهار حكاية مالحة كالدموع المتراكمة والمتساقطة داخل كؤوس الشاي وموائد الطعام، وقصة التناقضات العشائرية والحروب التي يفتعلها الأغوات ويسعرها الأتراك لترسيخ الهوة الاجتماعية وفقدان الثقة بين الناس. جسدتها الرواية على نحو أمثلة عابرة مرتبطة بحدث المقاومة الوليدة الناشئة على الطرف المقابل، لهفة الناس وتوقهم للكينونة، شعورهم بالشموخ حين يفد المقاتلون إليهم، حالات من الصراع المستشرس بين الجيش والفصائل الكردية. هذا الإبهار في رصد المشاهد والمرونة في الانتقال بين الأفكار والمشاهد جعل المتلقي يشعر أنه في قلب تلك المعمعة تماما. تعيش الشخصية داخل الرواية في حالة صراع، فحمو يعيش خوفا هائلا وعارا ماثلا في داخله. الضابط آرول ليس في جعبته إلا الحنق والغضب والمزيد من الكراهية. أذهان القرويين متأرجحة بين ذلك التدين الكلاسيكي المضطرب وسرعة الانقياد إلى الخرافات. ذلك الحاجز القائم ما بين الرجل والمرأة طافح بالقسوة والأنانية والمزيد من الرضوخ من قبل المرأة. ذلك سبب تباعدا اجتماعيا واغترابا عن شكل الحياة الاجتماعية المتوازنة. أرادت الرواية أن تكون وعاء لحقبة قائمة من المعاناة والانقياد إلى الحرية وسط أغلال وقيود جمة لا تنتهي. براستي هناكي دريجة اسمها خازن مودود ودريج بكم بس فرتوك از باورم فرتوك تانية بردست از باورم نوصا قاعد باشه بداویه چالاکی اون کار بنا بکنن نخم زیاده سوا دريج بكم بر از زانم مروبي كوجهدار بك باور ناقه كنجي خلاص ده فش بروي از بهن بخا اري به فرتوكه ما مستا نویسکار محمود حسن برازی پرتوکا یحیی سلو ورگراندی عربی چاپوی تمام از باهم تمام کری بس کین بد چاپ کرنه بخیر و بگه دست و گرینگا بگه دست لباقویان شی همو کردستانیان هلبت لباقوری تایبت گور نرینه من هلبت برای پرتوکا یعنی اب رومانا یحیی سلو گل کی به ایشه و گل کی گرینگا و جبوما ده همو سردمه دا دوی سردمه کو او رومان هاتیه نویسان دارو به سردمه اینا هم دیجین از باورم هر دو جی هر دو سردمه گرینگا مروفه رومانی تخینه استاش بانجی مامستا یحیی سلو دکن بابوین فرمی انت بخير راكن بقولين كالبندا وليخو محمود علي فرانكفورت او تشوت شطاوي دا ساكنين لما كدريج خارين وابنا كي بيها وين ما كردا اجي يعني تجري توا خضو باش بينات يعني كي بوسينا توا هم سباس كنتو بيغطنا وتوا و جبو ذي مركزي كمركزي كفياوي ام بين جيكي سنترونا كتشاندو هنري اللي في باجاري براستی زودا پیوستی خوب به کاری هبو یعنی الباجار دنه چوک جالکی کردا برفره هنه لیل جیکی وقت باجار دسلدورف باجار کی مزن نشتی ویاوی حیانا حرکت کنه وجبو ویجی هجمار مجار جانه که هدی دبی مروبل سر کار بکی دم به مسئله به پیش بخن و مزن بکن درج ناکم از ذات نیرو دعوا وجبو من سپاس کن
السر پرتوکی ما از باور کم توی دوسته اولی من پرتوک همون خواندنه بیام بین لسر وینه بکرتایی دکنم بین از لغت الجبل ذاتاً که ریبل درجهی سر عاطفی بیدی کنم ممکن پرتوک یک سیاسیه یعنی بخواه در رنگ نویسنده پرتوک هنه یک تدلیری دکوه نوا کتبخانه پرتوکا خواندن پرتوکا از مونه که بتسلیوی دا چه دبه او دنفسینه اوه دن نویساندنه مروف هنه بخواه از مونه خواه دنفسینه او از مونه که تایبته طبعا اوجی شانسه که یعنی به هر کسی را مروف بلکی شانسه که بین روشه که بقصه ازمون تجربه را در باز ببین داوی را بکنه به ولی او تجربه خواه بگه پرتوک نا تشتیتش پرتوک او بینی بنفسینی او دمینه وک چه قصه بید تشتی نده ده هنه لی دوباره کرن ده هنه دم ازمون مروفه کی تایبت نویسکاره کی بین او تشتی که ند داد خیلی پرتوک خانه از باور دکمش بو میجی ازمونه که من از بخواه ننویسکارم یعنی از وقت من هر کس دزانم بهتر از عالی شویکاریه، عالی کاریکاتور، عالی هنر داد کرد. لیده چیروکا نویساندنه بیوی آیی بز زودا من نویساندی ساده چی عادت دمه کتره سال دو درجه دور دمان نکن دالی شویکاری کاری قسم دخواه به پیش باستا کار تو نبود تنه چشتیم بشوک بود شبوه من نویسان پرد و دویرا من دما شر روج آوا دمال روج آوا بین لسوریه دست بی شری بو یعنی ازمونه من تجربه من دما حوالی مجیچیا یعنی ام بین او شروان جیچیا دا کتن جارا متشت دنویسان دل لیبدنیری تیر ناکه اد زانم او دما جیچیا داده کبن او بمجیب منطقی جیا داده کبن ناده جیا دا زمان تایبت چیل بی چه زمان تایبت یعنی منطقه کی تایبت چیل بی یک تفگر یک ایدولوژیه یعنی وک عسکره کی دتونی لگه تم تنی به هفرا جاند دویمین جغرافیت چاو دیلی تشکیل سر مروفه دکی مروفه گدی چیا دا جاند که نو کی دشته دا دشته دا نو کی نو صحرا قومی عربه اف چاو میر یعنی بین 6-7 ساعت دم تو چه کی راه جا عندكشي اراده مروف شخصیت مروف چاو حشکلی که سیمین هاو هزاد کیجان هرمه دا به چاندو هرما وی هرمه چاند آگل چاو تاثیر شخصیت وان شروانه دکی یعنی یه بوتانه نوکی دیار بکری بون دیار بکری نوکی زاوروس بون یک تفگر بو یک ایدولوژی بو لی منطقی دور در دنیا که تایبت شد به دور ناسنامه ام بیجن پاسپورت تونه نظام تشتک تونه مروف در و ایجان قانون یوانه تایبت هن ایده ما بسالات چیا داده مینیم مروف جواکی خود به بسالات جارنا ام مگون ندیدن بردن باشار ایفا مروف ورد جان که دنیا که ویه تایبت وینا و مروف دمج چیا دا که او به منطقه چیا نزیکی ملت به ملت جی نوایا دنوا ملت دا شریحانه تفگرهانه دبیت جودابونه بزن بی او نرمایتونه آلیه دن اد زانم الروج آوان چاو نزیکی و شروانه دبن دسر مدا یعنی بیرون مقدسن یعنی وک ملائکتانه وک شروان شورشی گرن تم دوزه روج آوای کردستان منطقه ما پر دوزه ام پر صافن جبوه که هر دالیه دوی شاشبونک چیه ایجی چیا دا که دوی شاشت نزیک ببین یه ورژی وی بسری وان تبلیه به اف کسی ملیت نری چاچی جبوه من دست بوی که موقع دوی از وی پرتوکی بنفسینم اف منطقه چیا چیه و دناو ملت داماتی دنیا چاوتی گوارتن جبوه تفگری دوی هر مسئله واری فهم کرن طبعا ایک خواندنی جی از پرکسی فدر کنه او ناوی کویزانه ایک زمانی چیه طبعا ازمون تفگر ما همه هر کسی دیگانی
چه ترگره درکتن چیه دوی روشی را درباس کنم یادم ادکانم لسر رومان باقفم از دم قدرش سال و نودی دم درباس جای هرکولی ویدا بوم نهار روش آج جواکی بری شروان ام درباسی وی هرمی بن جواک چاوا جیان بکر یعنی پرتویا که سوسیالی جیان جواک چاوا بو دم ام درباسی هرمی بون روشا ملت نه روشا بری بون روشا ایگن ترکا دشمن ایگن بید دولت ترکا چند عسکری خلوی داره بون لدنیا سره بون رابو ریکا وکن رابو کاربی بینن رابو تلفون بینن رابو تلفزیون الملت یعنی چاوا روش سرو بنی هوا روشا جواکی مش گندیا پرت جلو که وان بگرتن آغا بون بگ بون دنیری فدر که گروه بگه قاچاقجیه ویچایی دا چند پنجی کس خونینه سرو که و گنده به هفت کتنه 20 انسان مروفش هفت کشتنه یعنی خون تول هلدان روشا که جواکی ترکان تنجی او ویاویشتی ملتا که رازان 100 سال شده دما قد درباس و شربان درباس بون اف شخصیتی چند مروبادا چاو جواک دکوی تناقضات داشت یعنی چلشکی سری بیدا چه دبن تناقضات مروف دخیل برسام بری چاو بون نچاوه ام وربن لیل وربن فگوارتن این جواکی ادور دادن قهرمانی وی اساس دوی رومانه دا جواک چاو بون چه گوارتن چه بون بیتری تشتی دوی رومانه دا yani tişte rast buna. Yani tişte bu xacı teda bun. Yemiş guldiya guhdar kiriye tişte herme da beri buna. Bava ki senaryo ki romanı menifsan diye. Mırov dema dukhune tabi min khasser tişte ki bedam kıyar kırın deysan. Yani mırov dema dukhune debi coğrafiyata velatı khatir. Mesela tehrabul teda tzani çi. Çkundil kuna geli çawana navi qaçına. Yani harakole لدوی رومانه در تکانی کردستان تفیه بکی روشا کردستان چاو یعنی از وین تکانه بکرتایی سر هر رومانه پرتوکی من بدر که بیشم دما پرسیبن ارینا کسی که تشتی که بخوازی ما تری پرسا پشاوه کری بور پروگرامی خواه باشه استش بانگی مامستاره بر هون دکین جاری که باسی کتابی مامستا محمود حسن برازی بکاتن فرمون مامستا لها امی هنکی بحثا نغلو که هر دو رکاب کن پرتوکاوی آتشی آدکتی ناو زمان چیه آن زمان چیا بول اوقاتی نویسنده موسا هلبستا دستانی نمونه زمان چیه یا هلبسوان محمود حسن برازی هلبست یک روین خواه هلوستک درونیه برانبری تشتان به همبیزا خدا نیشان رامان و دیمن دحویدن روشا زمان هلبسوان سردمکیه جیانا چاخکی بخوشی و نخوشی خواه دیار بکه هول ده هلبست دردن گردون النگاری و جواکتی بکه بریا هفکیشی زورنگ با آدن را و لچیای کردستان دا زورنگ به همان جوره خواه برز به جبو ناسکرنا خواهی و آدن و هروها سروشت و سرپیهاتی هلبسوان محمود حسن برازی و هزار شربان و خوادکار میناوی جدایه و آتیه و هجایه لیکولین و ناسکرنیه و هلبستا دستانی دکاری بو دمسال درونی و آستن راماندنه اشکره بکه زمان چیه داگرتی هست و رامان و مترسینه داگرتی غیرین و نرازی بونه به زمانه کی نیشانی هاتیه هناندن و جارنا رتم و هیجان آستا سمبولی در باست کرد لی هلبسوان باش به هفساری حسبا هلبسته گرتبو تاج دست نچره لگلو چما هلبسوان بری خدا بو شیویا سمبولی آنگو نیشانی جبرکو او شیواتی بکارانین جبو پاراستنا هناس جتوندیا دست هلاکی لورا او رباز جیگر بو لکهلک کلاسیک رومانتیک و ریالیست به هر دو جوره خواه کرنونو دبردا محمود حسن برازی دی بیجه و پل حفت
دما خشما رونیا گلاویج لآسمان ولات مپقی رورشیا همو خداین پیخواست تقابانا مروبا هیه دا هجیا بخوا هلبستا دستانی چیروکه که دریجه تیدا آفرینر زمان سردما خواه آشکره دکه درونیا چاختی جیانا خواه و ین مینا خواه وک من پیشی گوتبو بخوا او دم لهنگین تا کسان دیار دکه لیدما او دم ببه دستان نمیری جیراتین ویساندن و دکه دریزا مالباتن چیروک و دستان جیهانی دا ین بخوا ارشیفا ملتانه پرتوکا جیان نوانا یه به درباس بونا دم و دورانا با لذر بهتر هلبسوان مها تباوت این زمان دوی چاخه دا لباکور ولید شر لشکری لهمبر دولتا کرکدت 15 تباغ 1984 دا هاتو بودست بیکرن هروها هف پیمانا سیفره ده مه حیشتان دا 1920 دا و هف پیمانا عبید الله النهری لباشور کردستان سال 1808 دا و هف پیمانا ارزروم ده سال 19 مه حیشتان 1847 دا جبو دوباره دابش کردن کردستان ده ناوبرا ایران و ترکیه دا با آمده بونا فرانسا، بریتانیا و روسیا دا ارمها دسه بیل آنینن جدا رنگ باناب داره همی لسر بیر گرانن و دوی مهه دا همی خدایم پیخواست رو رشیاوان هجی لگور دربرینا هلبس وان هلبت گلک دستان نافدار دی جیهان دا هاتنین ویساندن میناک، الیازا آهو میراز، شاهنامه فردوسی و امتکارن زمان چیا محمود حسن برازی یک جوان دستان کردینه شبرکو ناوروکا خواه دا گلک نجاتین زمان جه پشتراست کرنا قوناخن شورشگری دی دیروکا کردستان و جیانا مروف کرد آلشگری گریدایی بتی کشیناوی لناف چیان دا بدر باسبونا دیروکا کبنون و جن با کار آنینا نیشان وینهی و مورالی وک نمونه روپل هفت زمان چیه؟ دنگن، هستن، رنگن گریدانا دیمنن برچاب دیمنن مورالی با و جوه گریدانا هبوکن هلبستی تین اساس کرن لگل هیمانا پسندانه وک میناک روپل 11 افچیا نبین زاگروس پایتختا خداوندانن پارستیگاها منه میناک لالش زردشت سمبوله لورجی دبیجه روش هلاتیمه آنگو به هلاتنا روژه و بجیم لور هلبسوان کتا دخف که شروع بکرنه دا اب یکا با دورا هلبس لسر هناس لواز دکه شبکو هلبس آزاد شیویا زندی راپورتینا بجرینه دوی هستو دیمندنا برا نپهنیبونو و دیالترنه دا بن ناوروکا رخنه سیاسی برزد هبو کنده دستانا هلبستی دا رخنه دیجی سمبولن اولی و بیردوزی کرن پرست و هروها دردن شروانی شورش کرد ناو چیان لشکری دا چیه و زورنگا مانو نمانه دا گرتن هریا درونی ین بناو حزره شروانان دا دلوه لور همی پرسن تا کس کوم لسر هر دود بن روپل 21 ما جبیر آمد چولو هفکیشی آبانا مروباتیه ندکاری بار رامان آزادی هلگره نشانن ببی آوایی دگلک دبران دا تینه دیتن روپل 22 چیایی کی روت بودل ریا کاروانان دسر دا دبوری لور ناکوکین دجوا برستر بودن به هیجانه که توش روپل 25 اره لور لوی والاتی پشتی روی دمرن دبون شیر و اگیتان دکنن دیواران دا روناهیش شوه دین دکرن انجام هلبستا دستانی لور هول دا هوایا چیایی و جانن شروانن چیایی جنیزک و بشوکینه خواست هلبسوان فرسن بیداوی هنک جیمینا قرشینان لازمانه که تاریدا برده هجای زانینه که هلبسوان محمود حسن برازی دیمنا چاختی گرنگ ده چاخن زحمت و موویکی دیار دکه ده دیروکا داوی و دستیکا چرخابستان دا ده جیانا گل کردستان دروبروبونا دا بکریه برهماوی بسرناو زمان چیه ده سال 2013 دا هاتو بو چاپ کرن وقت ده پیشگوتنا دا او آنی بو زمان و هلبت چند روپل
خواندن هیر ناکه گشتنا به دستانی. نها امی بحثا پرتوکا ویا دویم بکن سرناوی پایتخت روتان از پرتوک چیروک هلبت. پایتخت روتان دناب بیر آنین وندا و سندی محمود حسن برازی. ده هم بیزی به پرتوکا بناوی پایتخت روتان کومر چیروکن نیزی بهنا هردو کوم دبن. ناوروکن چیروکان لسر جیانا شروانان لیچیه و بهتر باندورا شر لسر اشمندی و درونیا دناب جوتبون ناکوک دا. دناب پیلن سرما و برچیبونه دا. ترس دزدان و ویرکیه، هیوی و بهیویه، کاروانن چیروکن جور بجور تب دگرن. چیروکن نشتیمانی دبن بخوا برمای گلکی لی بپینوسن تا کسن خودی ازمون تینن دیساندن. جبرکو سرپیهاتین تا کسان بشکن جیجیانا ملتکی دی چاختی دا. و دما رخنگرن پیشروجه لسر راد وستن و برهمه بچاوه سردما خواه و یا بوری شیروفه دکن. و بریا ویجه یا مروه رخنگر سردم ناس دکه، پسندان دکه و جه انجام دکره. شو پاندنا چارانوسن لهنگن ده چیروکه ریا که بینگهینه جته گهشتنا شیوین چیروکه آخو جیانن تا کسان برد دکه. روشا شب و پنابری به زمانه که مرووی ریالیست راوا دکه. البته رورا ارگنگاریه لسر راماندن و سازکرنا جیانا درامی لسر آسمانا چیروکه ده هیه. وسا وجه کردی تناسین کو بلگه که زندیه جروشا کردستانیه. و نویسکار محمود حسن برازی خواسته بو برنگه کی هفگاری، کومیدی و جار نه برنگه کی تاریخ. رودان تا کسان لیچیه اشکره بکه. و پر جاران شر هرمی و پفچون دنابرا دولت و ولاتیان آن دولت و دولت اندیشبر دا زمینه که جبو در کتنا و ایجیا در تنهویه آن برگریه ساز بکه. وسا چیروک وک شاخه که ویجهی یک جه ارکن خواه و نگرتنا جیانا خلکه و ابیکا جی هلبت به سینمایه با پیماندی داره. و شبرکو شر رانا وسته و هر بردوامه ابیکا جی گرانتیه دده جهبونا چیروک رومان و دستان هلبستی. جبرکو جنگ پنابریه دردن بواتانه و ابیکا تناسکرن برین آفراندن دهمی شاخ وارن هنره دا. زمان چیروک بری خدا بو پفخستنه بهتری بوتو بیشه. ابیکا حتی راده که خورستیه لی دما بهتر دی چیروک دا سردست با دبن نشانه جی خلفیه. البته هستنگی دناورا پفخستنه بوتو بیشه دا دهیلت چیروک نرمتر با واتادارتر با شنگتر و بالکش با لی لرخ نامه یا واجبان البته. لپسندان ارد جه و دمه لگل پسندان مروف آدرونی و گودهی و دهیلا زمان چیروکی خوشتر به. همی آلازن چیروکا سرکفتی اگر دی چیروکه که دا پیدا ببه دیواتایه و او چیروک ویل سر سیور هز و هشه خورنوان بباندور به. ببه که از دبینم کنی ریسکار دهن واران دا بیر آنین ده هزرن خدا اشکرت کرد. و وینات کارتینه دریا دانستاندنه بله هنگین چیروکه خورد. انجام چیروکه محمود حسن برازی به تایبتیین جدا نافدارن از ذکارم به چند خالان دا کرتاس بکن. رخنینه به زمان تنازیه روشاجیانی و نامه پر رنگ آشکار کرد. نشتیمانینه رخنی دادن لسر لهنگین تا کسان و جیانوانی زحمت دادن آوارته دا. جواکینه دخوازن دست خداین لسر سرشتیا جیانا جواکا گرتی یم به باندورا گلکه سدمن جروکی میتینگری اولیوا مابونه پاشتمای. سپاس شبوه و می برنامه خواه بردام کنه. دستخواست استش بانگی چیراکنوس و شاعر مامستا محمود حسن برازی دکین لبر اولی باسی که تیغتانی بکاتن فرم مامستا. سپاس. بخیر هرگی سپاس. سلام باید بوا تا بخیر آدم سر سلام زم ام میوانه وانه ام هم میوانه من ام هادن جانی درس خیلی دادی سر سلام رو جهل بس تا کردی جز بوام بله میشه چیز بی سریدا همو حل بس وانی کرد و مزن ایمان سریدا جزیری و ای بلیوی و ای پشتیوی لطفاً
پیروز دکن لی ابروش از بیشم ده گلک هلبستوان هاتی ناس کرنه کده که پر مزنه اگر جبو بیوه که بیشی ابخاص انسان بجبن یان وقت حسابین بیرافه بلکه نزدیکی 400 سال در باس بود لیکن جدی بیرافه داده یا تشتکی پر مزنه گلک هلبستوان هاتن لی از باورم حیانها کس نگشتی آستاوی هر جیه خگرتی و مایه امرن لسر هلبستی و چیروکی بیجاریم دگوتنان بیجم نظام از بخواد بی باوری دامن بیجم اگر وینه که داتینی یان وینه که خیز دکی وینه که دکشنیه چه دکی دهندر وینه دا چیروکی که یان اگر هلبستوانک هلبسته که دنویسینی اگر دوی هلبستی دا چیروکت تنه او هلبست روجت ده بیست نیریش بیشو شخور رومان چیروکت دریشه و دمی هم دیگه باوریا که مزن خیر السلام من كنت كان كنا نبرا تدنيت أزيرجة دعاء ام دیگه باوریا که مثلا اگر ادبیات بگیشتی شیر به افداشیدن همو وکی بر همه شیر یک دیگر ماست یک دیگر پنیر یک هر یک جدت شغل کرده اما تبجی تن خواهم افجی جیانه یعنی ما بس tam چیه در ناو هر تشتکی دوینه که اگر چیرو کبی بلکی تو برنگان دی لی ده هالبسته كده تشيروكي كيف ويرك قومية هجر نه ويرك تي تنبي وده تبدأ بن قوتن ربيه هبده و چند سالان چند روزان ده او تنج بيكرين ده شيء مراد ما اما نصير برتوكي جالك سباس بو كريبر نافاروك وهنا كده ناسيش خام ناخذن بدن ناسين ما فرهي بيدي كده جشيوكي وها حظكم هجر فرتوكي خاندن yani dik hesbeci, sek hesbeci. Pertuk hatıbe xandın mırov lisser nefas şebeke araq nebeki. Ne espes ne pertuk yefayam gotene xazdım. U ne jil xazım hespes ne mebili. Ama çıttı he ev dimini ve demek kane kesi xandi kane mümkün henek tişt ben tarifin. Yani henek tişt ma xasti am biginin vaki وینکی شکی وینایک چه کریه لگوری من پر باشه لگوری یکی نباشه اما چما ابرنگا چما کراس در کریه چما پر رش کریه چما yani او دید منه لو کانه وان زرال بلکی نبی حد پرتوکی ما وکی هبن ابجی شو بیجم خبره مجله تنه حد پرتوک نبی کنه واسه هی بیشتر سیاسته یه من هلبسته وش دلی پاکشه نظام او بلکی جشته yani gereken bir tabi jiyana amtida jiyayi şfa nudu nah halim nudu nah parlada tab tecrübi jiyan tişti bu yer peşme kavmine yani mümkün gelek caran bu yerek mazın kavmiye bas tuve anjame jiddiği tane restek edin bisini şfa hayat yani jiyana çiyada نه ممکن بود بتکانه بی رومانی که حیا پشتی وگری هم بجن حاضر کرد یعنی که زمان چه بود کانه بود بنویسینی تلور نکنی هم بجن رومانی که دست بی بنویسینی یعنی دکودایی دنابره که دایی پارا خوا خواهد کانی هم بجن هلبسته که دمارکا بنویسینی اف زمانی که تکانه بی و رومانی که بنویسینی و یعنی پرتشتانی از دما شرط داد بجن یعنی جبوه هلبست تشتي هاني هر يوم يعني تش بارا خوا خا يعني بارا استراحة خوا ده ودقرت وتكون بوشان مالك بالإنسان ده أبيات بيجم يعني تجربة جيانا مية نا بسنن نجي شو بيجم أنا كاس بيجم بلكي هلبست بسن كده أما إذا بيجم متسرع بدأ جوتيه هستن
جوی بیتر هلوستن يعني أنا كرت بواها باوردكن هلوستواني مكتب وكي شنو منو وكي بهالك بيجن وكي كو كسي يعني هي لي عندك لافادكن برخش بو تشتكي وصف لكي تبيجن هنيك هلوستوانش قالك هنيك هلوست اخوها بي معناته تشتكي رخنادكيه تشتكي رخنادكيه الرومان هذا يشتكي تشيروكي دكي لد هلبسه دجي اب قالك تنرى بانكي نفقيركي همت بس ثاني خشكيه ويل بيجي هناكي تشتين هلوست بي قالك كنت الهمبر تشتكي بدي نشاندار هنا نمونه يفر شيويك واجي حظكم يعني از جوا شيوان حظكم وهنيك هلوست تحب يعني هلوستوان نرى بيوكي مام او مام جلال بيجي خدي الرحمه وخشاكي بقولت نرينا تلسر كردستان چیه تبي مام جلال یک انسانی هری زده که هم بيجي نزيكي هلبست و ادبیات بو و بلكي قالك جي حفظ كرنا يعني جدا كريم في شاملات نري فرخش تقول تخانجي بيجي بس قالوا كردستان تقول شيء حلم الشعراء يعني اللي بيجي بشعر تنح عالم يعني قالك هناك ندفي بواليدا بن والثاني وكي هلبستان خونان دبينا نعم هلبستان دبي جيانه دا قانه هناك هلبست خوش دين جبوه البيجي أفتو نا خونان هناك هستن هناك جي هلبست عم تخاطن هناك تجربة بخير ما بدنا إيجار موجود نود نه فلان أوجي بنود نه فلان بزانبون هاتي نود نهاية أجر وش كي جام فلان خازن از جوي فلان تمام كلينوت منه ونافي خدينوت منه نافن إصديتنا لا تفهم كل تشكي جام فلي بخير جه حرمتيه لا ونسال بس كي جام فلان خلاص كان وين جوي من نكون ديك مخدمة بزاف مش تبغى تشكيش بربيش كيف حرمتيه ساتر كيف كده فيندارية بخشة فينداري بس مزن بقول إنها ما فيندار بقولن تبيش لا لا يخش يقول جي فعلا ليش ما جي فيلم ديلي السيد ده دسي فلكا بكونم وجي بالكورت ده دما خشمه رونيا جلاويجي لعزوان ولات نپقی رورشیه همو خدایم پی خاص دقابان مروحی ده هجیه و کلیه زراوا سلطان پشت تبی بنی و قطیه که روز که رونیه روی تاریه ده نمشانده زنگا مزگین بلاد کرن زمان چیا دنگن هستن رنگن لسرطار وان ابناب پولانگینه وقتی شقینی بریسکان کلا تاوان هشیاری خزای نشان دادن وقتی روباره کی وریس کی قایم به عرضه و دخشی و روجه تو واتدار بی و ام بونه درگوان هبونه تا اب چیا به زمان نین لو همو کلیان دنگ دادن و آهنگ ضرور دلورین گه لورینا دنگ دایکا گه جی شاباش شاهیا دخلنا نابلیان خواهد نوال وان مینا شوک ناپورا کن سور همو دنگ وکی درگوشه کی شمزه به تبات به حمیزه تا دریزن سربرشیر با آرامی خبر دادن ناف خوشینیه چنین تا همو رنگ خستن هناو آقا سیمایا هبون آقا جی آفراندیه اب چیا مینا خدیم خانه اب چیا مینا خدیم خانه جو دوستان را دوست و دشمنان را نیار او چیلک یم خود خون ککو و چا بگن شیلگرین تا یعنی تابعی تا او چا بگن شیلگرین تا جسکندر دقلوچ خلوک و پشت خوز جه تیمورلگ را نبونیار نجی جه عمر خون خارا سر وان بی مجو موران نابد ریا وان جی بی وگره لاو اب چیا نوین زاوروسن پایتخت خداوان داندو فرستگه ها منه میناک لالشه زردشت سمبوله لوان چیان روج زاروکی که شرمجه بخروشی زوش خوشیار داره و تاری پیرجنه که رو قرمچی و وستیایه به دلساری قنجکا خواه رش
مینا کراس شینه لسر بدن خود پیچه چاوین زاروک کی ساوانه سترکین گشه برقونک هر کیری به ترا دکنم از روجراتی من روپلا داویش دفتر آمد پیغمبران دشه و لیلت القدر ده دزید بینوس آمد شکاندن و شوریم خواه گبنار دانه دست من روجراتی من همو دیرو کامل لسر انی آمد وکی روپلا قدر آمد زمان جرا بینوسه از روجراتی من روی من دفتره و زمان بینوسه همو رومت آمد هات سوتن از بیر برکودم لو ما تنه خدان بیانه کرد روجراتی من آنگو بهلاتا روجه را بجیم بهلاتا روجه را بجیم خدایم از دفتر را دیرو که آویتم لو ما بیر پرتوکم سیمای روی من وکی نابین روجه بیان آمد بجیم تفهل بس تکتنه یا تشتی که فیلم بچوک سر بجیم اولی که مهبو نظام وقت وهبي يعني وعاد نام چند کس بود تدری چند کس دیگر هم دنیا هر جایی که تدنری هنی که به ادب با مجرد دگو هات دگو چه هات امروز نشتی نقاش تکن دگو هات بس باورم نابی خواه خواب بوش مالا عنس بود فارسی عنس حال کس مستکی خواب مشتی کسیش خواب مشتی هنه به خارزی کوای عنس خارزی فارسی عنس بود نابی خواه کواب دگو هات و دگو چه هات؟ دگو ایلهام هات دگو ایلهام چه هاته؟ شما ایلهام تیه جمعه و نه جمعه یعنی ایلهام چه تشتگی چه هاش کسی که حضر کرد بیاد داوی تا ایجار ناوی کچی که آیسل بو به ترکی افتش به عربی ته ماء القمر ويجي حدش لسر نو ماء القمر دنبسي يعني همو هستين خايف تربون وي شو بيجي وی حس کرنه و حرتش به ماء القمر بگیرد لا ایجار بزرگ بنیاده اگر ایلهام آوانی بزوره من هلبست اگر کرد سرنویسان پیش اگر زمان چی باید برای بکنم اگر اف هلبست یعنی تف بویر قصد مشبه گوتنک بی بویر من نویسان دیه اگر تو حساب دکی و ایلهام تی وکی دو گوتن سریع تا ده هاتن بن هفته بویرا خاطریه ممکنه پشتی ساله که دیدیان تو خالی بگیریم تو جه حد نکی اما استرانه که بیشه استرانه که هری باز جه حد کم کسی کلوره بیشه نه شکری یک جه استرانه یک داود خالی نه سپاس بو خیراتنا هاتناته و یک گوتن سری بده پشتی کار مهاتم آلمانیا نه پشتی عمریم خلاص پشتی عمریم خلاص بو هاتم آلمانیا چیروکه افيه چیلو که دویده هیا ممکنه به 500 سال دیجی افگوتنا هر شونه خب بمینه شما حالتك تددي ناس كرن لقولي من هل بس أبا يعني شدي كي جهة كذا هستك تيتا توي دقري أما الدورة وي شيروكا وهاتنا خا يعني شيروكا وبيارا كتتي ذا يبيت بيجي جبو بير سرزمان يشيل البيت بيجي آدم كي ريبر جبو پایتخت دارالدان از باورم جیری خواه خفی اگر بخوازن است برام جوار آوه چیرو که بخون تبنی پرتو کتا پی دی اف هاتنن هات جمن نجی سیچار رو پاک فاندن من نکار بود تمام کراج بر مروف رو نکاغت به مروف سا حتی خانه بینید نویساندنه نخواستم که وقتی مروف وی پرتو که خلاص که جا کلیم بگر پر زحمته اجبر ويا فازنت بيتر بحث نابالو كي بكي اجبر از بخواهیم تيناگيش نابالو كوان هواي كيتام چاوا بيش سپاس شبو هموني بيسكاري گوب كردي دنبسينن بعربي دنبسينن جبو چه زماني دنبسينن اما هموني بيسكار دما دنبسيني بويرك چه بويه و نویسندی گلک جاران جی چتی دما کو قال ادبیات دکن دیویژن هنه کی جی نمو گوت بی هنه کی خیال ته یا هنه خیال شه دکن تشتی هانی ام تدجیایی اما تجربه لجمع حاضر بو ما تنه چکر تنه او هستین هی یان او بویری هی ام نکانم نم نویس کار یعنی از خود صفات میشه بلکه هر کس خو نویس کار ببینیم مخاطر روزی که خو نویس کار ندیه نویس کار وکی چاوا اوجی پیشه که وکی
مامۆستەیەکی وەکی دکتۆرێکی وەکی ئەندەزیارێکی تر کاری ناکە تەنێ بی کاریت کرد ئەما لەخوا بنێرن نویسکاری کورد چەند کەسە نویسکاری me hene bi karê nivîsê debara jiyana xwe dikin wê demê ev em dibin nivîskar em nabin nivîskar bizanin bêdî ew bersim zehmet e ji me re dibe çi yekî doktor dixwîne yani yekî doktor em bêjin tembûrê jî dixe ew tembûr ji bo doktor çi ye hobiyek e ama ne karê wî ye ê me jî sê parî nivîskarê kurd jî em li vir em li vir digene hevde em çi dikin em karê xwe dikin eger vana dibin diçin nivîsê û ne jî karin nivîskarê kurd debara xwe bi ew nakin bi berhemê xwe nakin û waya tiştekî dibêjim yani belli ye ama ez bixwe nav ser xwe danayîn nivîskar ama yekî danî ew êdî wek dibêjin ehtiram dikim ew nêrîna wî ye lê em karê wekî em bêjin hobiyekê nivîsê dikin ez vê bawerê dame belkî çend kes hene mêrkan îştine vê bawerê çîrokê têda çîrokên civakî ne ji wana heft çîrok em karin bêjin heşt çîrok pir realîtin bûyerin qewimî ne ew bûyer min nivîsandiye di di ji wana çawa bêjim haletek me teşbîh kiriye haleteke çawa bi sembolan wekek rêber got hin tişt di dema xwe de merîv nikane her tiştî aşkere bêje bi sembolan haletek ez bawerim û tev tê re derbas bûne ne tenê ji bo Kurdan yekî Alman bînî belkî ew jî vê haletê re derbas bûye yan yekî Ereb bûnî werî ew jî vê haletê re derbas bûye haleteke çawa ye haletekê em bêjin ê ku dikevine nav partiyan nêv siyasetê nêv civakê em jî di jiyanê da heta di nava malê de yani tecrübak em jî ra evek daniye wek dibêjim perwazek daniye îcar nizam waxta ve hebe ez wayê ji wan bixwînim em tev tê re derbas bûne wê demê wine nêrînê xwe kurtin çîrokê me kurtin yani heta pirtûkê bikurtin bi ewan zirabin mirovê qelew pirtûkê mezin nivîsine her jî zaytım hinekî hindik dinivîsînin ew ji çîrok jî kurt e yani ما مستبرد هندك رندك وهكذا خوش بيع براندن مثلا او قوتنانا ولو تيكفن قوهي مرود از باورم يخوشتر خودê îcar ew ya ez nikam bêjim ê ku bixwînê bêje yani müşterek got ez wê bawerê dame yani ez hêvî dikim tiştê me xwastî ku bigînim kesê ku ji xwe re bixwîne em bêjim bûyerek qewim bigînim wî ama mumkin e me got çima ez xwe nivîskar nabînim mumkin ez bi ser neketibim û ez wê bûwerê bigînim bikî em bêjin ez ena vê bixwînim û ne bibînin bi ser ew jî bi herde pirtûk di sala 2003 de hatin çapkirin meleçiyan jî çapkirin li wir jî hatin belavkirin ama jî şûr dem hinekî jî qetiyan berî di sê salan vekê çapxana ser sera xwedê jî razî em silavekî ji wî re jî bişînin wayî careke dîn çapkirin mala wî ava bizan eger wext hebe mumkin em careke dîn jî çap bikin ez vê çîrokê bixwînim yekîdarim bi dilê we bê paytexta Rûdar berî çermo ve jî dayîka wî digoda xwasiya xwe xalojin bi xwedê min heft zik zarok cêwî jî anîn lê mîna vî zikî netebitî min nedîtin ew wekî kurmekî di henava min de dilîzê an ku çermo berî were ser rûyê dinyayê netebitî bûye wekî mirovekî hîn di zikê dayîka xwe da bi hin tiştan bihesê û tebdîla xwe li gorî wê bigerîne piştî ku hinekî çermo mezin bû xwe û fenê vê dinyayê dîtin wî gef li heyîna rewşa mirovahiyê dixwarin û jiyaneke azad bê hevrekî dikire armanc çermo zimanê xwe mîna tefşû dixebitan wî şûnewarên kevin dikolandin hestiyên riziyayî dicivandin û dixwast navê wan ji ber bikî bi qasî wî xwe bi kolandin û vedanê mijûl dikir xelkê navê wî kiribû çermo
بالراستی جی ایدیش خم و دردان او تنه هستی و جرما بو هر که او جوید دنیای دکرخی بیزار دبو یکسر باپیر وی نوح دهات بیراوی خواستا کاوی جی دبو آواکرنا کشتیه که حفتر دا کو خبگینه ازمان طاق هفتان بلکه جی کلو درد به دنیای رزگار جرمو نه تنه خود دیندار زندیان وی خود دیندار مریان جدید او مرین وسط نامه خواه لشنا لینوسه لسر کرکه گوهر زاروکان لسر کیلا کوران یا گورا خواه بری خاطر بخوازن نویسانده بود مرین کج دیو لا شیخ و ملیان لشگران آیت دجنان لسر خانده و دراناویشا یعنی تلقین آوی دا ده تلقین آوان دا ده گوتر و تو چومر برای هبن او نزان لبید دنیای بجی مرن جوان را زیر زره دم بهوری بو لناخا چرمو دخواست کشتیه که جیا باپیر خانوح مزنتر ساز بکه و لسر پشتا رامان نوجن هلفر عزمان و هر زاین دکی یعنی جنسه کی سه جناوران تیخی ناوا کشتیه خواه ده جبو زاین ده و یک جبو داده و به دنیای ویران بکی بلکی مروواهی جنوبا به شیوه کی وکهت ورد پی چرمو مینا بار چه مکان هر ایوار در دکت دگریا و بروج ده قنجکی کادیم گواره و شکفتان ده درامیا چندین جاران خودت گوته بو ملکموت یعنی ازرائیل ملک الموت بچه چرمو بینه لی ملک الموت پشتی کجه لیگرینه گیج ده بو و او پیدا ندکر ود گریه جم خدای خواه و جیره ده گوت تو میری تو بچه پیدا بگی خدای من تو ببیجی من هر که خوشی هموج سر روی عرده هرینه جناوران تب بکشه لی پیدا کرنا چرمو نه حسان بقاسی که چرمو دگریا نه باز برچی نه جیمال بریندار مینوی دگریا و ری و شوب ده پیواندن ده دگوت قی پیواندنا گردون نیفچه مایه و او دخوازه کلیه که بره یادیم هجمار دوماهی که بگره دستی خواه او باش دیگه هیچته بو که جومردی بداینه و مرخازی جی بستانده نده بی لینا خواه واتا یوان هر دو تیگه هن وی مینا پره چوکان لبر با بفره ده بربانگا سبه را وکی ریویه کی چرمو لبر دریه پایتخت راوستی آمد وی بالا خود دا قارمه یعنی گوالین بلند و به تیپین سپی لسر پرده یک رش هاتو بو نیفساندن تو بخیر هاتی باجاره من لیوگر تو بخیر هاتی باجاره من لیوگر گوال وکی دارا سپینداره یا زوا که باید گر لی بده دهشیا لیکتن آوه نه حسان بو ستورین دبن گوالان دا دبن لوحیان دا ستورین دبن گوالان دا هموش پارچه جاندک مروبان بود پارچه لاش مروبان پارچه جاندک مروبان هاتو بون پی دران به سر تلیان با دفن به پاتکه با و دف کتبو شنو دل جخاب پارچه دل وکی گنم و زیوان تیتلی ها بودن هر در گوانه کی یعنی کسی البرداری سکن هر در گوانه کی لشنو شد زمان خسته بو ناب لپین خواه و پی پیشوازی هم میوانه دکر چرمو دکر ندکر وان هر شوری خوی چرمی لبا دکرم و سر ویده دهجانده ندهیشتن او دناب دری را درباس ببه تا که قید و داخوازن وان به جهتینه در گوانان جه چرمو دخواست که او هر سه ارکین سرطایی بیننجه جه شون با دا که به ناب پولونین پایتخته جوان هر سه ارکانیا یکم دوی که نشتجه پایتخت رود و تعذیبه جه همو تشتی که دستی هاتن وردان پاقش بند یاد دویا دوی که جه تشت به جاندک مروب دا و گلووری لاش خراب دکن ورن برین دسری داشی وکی دفن گوه زمان و هر وکی دید
ارکاسی یمین یا که مروی لناوا پایتخت جمروان لناوا پایتخت جمروی لجیهانا دن جدا دکی و بیناهی نوان هور و کور دکی دا که نشتجیهن وی باجاری بزانن لسر مریخ و مشتری چه دقومه اول دوی برچاف که که تنه لوی باجاری پیدا دوی برچاف که که تنه لوی باجاری پیدا دوی بده برچاف خواه اف برچاف دوی باش وری پاراستن و به شب و روز وری هلگرتن هرچی که بین ارکه به جه نینه وی روناهیه جه چاوین خواه دین بگی لاوران لسر خونا خواه آب بده برچاف تنش 7 ماکه رنگن سرکه دو رنگان دیار دکی اوشی رش و سور چرمو در نوا پیرین رامان دا ود گدزی هشین وی مینا بابلیسکین سی کچین چیای زارو سی لحب دکته و هف را دکشانده وی بهای بریار آخوا بهای بریار گریب و قرقا آخوا ده داویه دا وی کنجن خوان مینا قابل مارکی جسر بدن آخوا شقت آنده جخوا اگر تطایق جه پینین کنجین جرمو بکشانده وی او جخوا بر شرف و تعذیب بیا وی بخارا دگود از زمانی که شاشت حاتمه دنیای حاتمه به دنیای هل واسطه هری باش و از نها بکن از جیوکی سقراطس بری او جعریه بدن من از بخوا وخم و بلا جومردی دیسان یا من بین ما نمرو بین شارزه ده چاتره ده دیار دبن و دبن خدان بریاری نیجا جبو کل ناوا کلان پایتخت باران بباره جبو کل ناوا کلان پایتخت باران بباره هنک مروان جروهلات حیار و جاوا روند قجرانده داکو دومان هلفر جور عور کومی سر هف ببن و لسر آخا پایتخت زیپک گجلوک بباره و لاشه نشتجیهن باجیر گلوور ببن جوخا براشتنا پیوازان خارنا سیران لوی باجری عادت بود لچه حیثه کسی بهنا ویه که نتکر سری دا گوته بود گو خاطنه برین پوزاتنه جیکن مای چه پیم بید چرمو باجار گاف بو گاف دو پیوان لجبر که هر کس به پیور آخوا یعنی وظیفه آخوا مجبور بود کسی های آخوا شوی نبود لبر هر قنجگه کی نویسانده بود لبر هر قنجگه کی نویسانده بود قدخه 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 بزارن چیه؟ ممنون ما کنگی جرمول وقت گوتنان گهدار دکر و مربند ناسی او دزی که دایگاه خدا نحویه بود وی هر دم مینا دزان د سر برچاف کرده و دبن برچاف کرده دنیر مینا دزان د سر و بن برچاف که خورا لحاویردور آخوا میزه دکر چاف همیشه مینا سیا چرمو لپیوید گریان ریواچنا چرمو وکی یا گای دناف گولکان دابه لهر داره دیار بود خلک باجیر جدور با مشا چرمو دناسی و کستپستان دگوتن هر خشیمه ها هر اکه که هره آغتیب شوربا سار ناب و دبو تقتقا کنه وان پشتی که چرمو جوان دبوری لپی وی دگوتن قیاف نزانه یک بود خوی باشه هزرو گرچید برتنگ فرار بید این چرمو کفجک جسر چاویم خواه ندابو این چرمو کفجک جسر چاویم خواه ندابو دو مروبین به زمان به زور شنا گوهینوان مینا کوفا گرنگ پاییزه که کرمکم خزینگه لسر جوان دبی دیار دبو به چپلین چرمو گرتن و او برن بروانی چرمو تنه با آور چاوان بود لیوان مروان قد حاج آوران نبود جبر که مرتال وان که زبار رش بود و تلین وان بخش دران بود هر که چرمو خراد گرد وان شورین خواه چرمی جاره که به پاتکا وی را دخشاندم دور گوهی وی سور و مور دکرم چرمو گیشتی بوی باوریه دوی که بچه لیبر با کبا بچه داوی هین مینا شبین چله زوستانه ندیار بود و حیا شفاقه ندیار بود و حیا شفاقه چل جاری ببی عور و چل جاری ببی سایه چاوا که چرمو در دبیر دلیه شانشیر را در باسی ناوا کوچکا مزن بود
نوا سالونه بو چاوین وی یک سر بزیان سر کابلین به دیوار و یک سر بزیان سر کابلین به دیوار و هلاوستی لسر کابلان به تیپین ستور نویسانده بود می بلنگه خواه بزن بلنگه خواه جبهشت ویدا جهنینه جدوجه ویدا رینینه و هر وقتی دیم به چندین تابلوین مذهب ایوان هاتو خملاده مروف دگوت ای افروجا حاشر ماشره ویش مزنان پر و جچوکان هندک وای خواستن چرمول پیشیا دادواران راوستیا بود یعنی پیشیا حاکمان راوستیا بود چاوین وی د تاسا سری وی د دقاقسی هر کیری اونجاره که د سر و بن برچاو کا خرا لوینه کلزی سر دیوار سالون هاتون نقشاندن دنیاری پیرا زرا وید قطی سالون جوینه ماران د مشکان گران شیر و روبیان هاتو مشترم لی تشتی که بارا چرمو زیده دکشان سرخواه چما هر روز اف ملت همی رود و رپاله چما هر روز اف ملت همی رود و رپاله چما ایرو هر کس مینا ملایک و هر فتیخ ناوا شلته ناوا نبینا هر یکی چند هرم پاچه سپی بلاش خواه رودا بردایه چما همون مروف بخواست گور و سپی هاتن نخماندن تنه حرس دادوار به کنجی رشن یعنی نورمال گرک برواجه یو یعنی دادوار گرک بجلی سپی بیه حرس دادوار بجلی رشن هر کو چند ایرو هنه کی جوازیج عالی رخصار و هیه دیسانجی هر کس به همان برچاف کی یعنی هر چند هنه کی گویرتن دیاری کنجیوان ده هیه لی برچاف کرد او برچاف که هر کسی برچاف که خال برچاف هایه بری دادوار دادگه وکی وی ناسنامه چرمو خواند و جوی پرسی ناویتا چرمویه باویتا خمویه دایی کارتا شمله جهش دایی بوناتا مرسه سالاش دایی بوناتا هی نهاتیه ناسی چرمو به پیوین دادوارا تنه لیوا خواه جیرین ده هجان لی دادوار پرسین خواه مینا گلوکا ریسین جهب ودر شاندن و پیوا دچو دگوت گناه تا مراق شتی تخونی؟ یعنی دادگه دیگه گناه تا مراق داناشین این بداوی نو یعنی جلسه محکمه هم بداوی نو خسته پس دناو رونشتیان دا دومیان دادوار مافی آخافتنی بینا نوگا کل تحته بکبه بلاف کرد دست د سالون دا دهجیان زمزم جناو وان را دبو همو دنگ وکی سر لگلگا کتو بنا ناو هفته ناو هفت دیگریان دادوار شاشو ماشو بو کاوش که را ببیجه فرمو همه دادوار بگو تا تو و 10 مرو رابونا سر پیان جخواه هر کسی جه قهران را خاصه سپیج سر لاشه خواه آویده بود مینا تلیم دادوار رود راپال دخویان یکی جوان مروان هلدا خواه و بدوه که تجی گوت امکایت یخم پوسته وی یعنی امکایت یخم پوسته چرمو او پیش نیاد دیگه او هیر رو ننشته بود یکی دیر راوی سر پیان و دو گوت ام خوناوی بکن سورینگه و الانیا مرووی وکی وی بده سورینگه وزانه چیه؟ سورینگه پشتا پس داده مش با حق سورینگ بود بیشن هم بیشن سورینگه جبو الانیا وی بدن خوناوی الانیا حوالی وی بدن نشان بکن بله چاوا که کسی سیامین به دستورا دادوار جنشکا و راوی سرخوا همه پیرا گوته جده وی فریا و گوت نا یا باش ام جهستی وی دارجگاران چه بده باش چرمی ویجی جبو داهولا من پیوسته بداوتا باش دا یک جموی خونه برازی جمعه قازن جک مزنه او خراب وای د دوماهی که دا دادوار هیز و باندورا خواه بکار آنی و بریارا دادگه خواند دوی که چرمو قد تجاران نبیجه نا دوی که چرمو قد تجاران نبیجه نا بریارا و د سر برچاف که خورا لحاویردورا خواه ننره لینا خواه ویش لا شوی پارچه مزن گه بمی لیرونشتیان دگوت نا اموی باویجم پشتیای قاف
برا تنه لسر برا تنه لوی دنیای او جاوی هم خب چیرینی و گیجان لسر پشت آفاق کدی بکی گیجو زن چیه برا گیجان لسر پشت آفاق کدی بکی جرمو باش دزانی ند هیا ما خدا هاتیه دنیای لیدی سانجیوی دگوت ما نه از شوت و روت هات دنیای برا روت و شوت چی بچم برا گناه من ببه مراقا هر کسی سپاس شما بدر کنم و بگی بریش سيابن لاهوت يمكن بلاهوت في الوقت نواجهه بخير. سنبولن سياسيين مثلا بس شكل بيجي از راه ما جي خاص فرن في اول جي وين منا وعندهم ناب بارتي خدم قابل جي فهم كيف بتشدوا حمي لغز حمي سنبولن جرمول جمع فارسر يوتيوب قام جرمول یک ریبر خودی جرازی لسر یوتیوب یا خانده بو براب کرد بو کسی که هنگ تشتیرات شون هنگ بودن برکی اونا بون بانه گودار کرد او نیوی به هلبسته جی نوارده بو برشی 10,500 دا مسعود خلف یک مسعود خودی جرازی رادیو دوم یا خانده بارم 10,400 او لسر یوتیوب بس خوش شروكا خوش عمي حرويه شروك عمي قلت ام حمود ويا رينا در واسبونه شروك عمي حرويه اما من نویسان دی بلکی مش مو خواشتر بنویسنی به شروک وانا نویسان دی هم ده نویسکار ها دو بیا بنویسان دایجا نویسکار ما نیست دو بیجم گلگو اب يعني او تشترط يعني بيه اما تحرى بده يعني تحر سيستم ده بارتيجي وقتي سيستمك دولتك يعني سيستم تبعك عند فيجن مال دولتها بتشوكه ممكنة الجنب بابك يجي سيستم يبيني ممكنة الجنب دولتي يجي بيني الجنب بارتيك يجي بيني قبل حرد عليه يعني وقت فيجن تبع شام نظام حاجة شكلنا بيزهر جيب خان استعجدين بو بشي موسيقى كي كورتي بو ما مستا هنرمند عبد العزيز فرمو مستا يوم قلت لك انا بس فرق مينا هم حموه ومبيجي مقارن جيجي العود جاهز فيكم تأدوا لا عادي الموسيقى مع بعض عادي فقرة لا باعتبار الموسيقى فيكم تأدوها لحالكم تأدوها فردي انتم كيفكم احرار يعني استراحة أبا موسيقى يعني بخاطر ماشي ولا هذا هو استراحة لأني ما فهمت ولا حرف هو الموسيقى استراحة يعني كربك هون آزاد نشرته هون التزام ببن ببرنسيب اوي هذا كرسي كي خاط هذه بين ولا كيف خاي شاو كم بكن نظام كبار آخرین دردن تیرو صوت آوری وان هر دو جوان دل بکرنای صدري ضاضا لبر من طاقنا قيم دي البريم
الكاري بوغكم أزل برخا يقدري بالنظام يكون هاوير وهنك ركنام بويا صارقو ببي حالي بوزنايا امسري شافن بك السلام يجيب صوتي جيبن برجيكو هنا يرجو من جديد شافن بك السلام يجيب صوتي جيبن برجيكو هنا يجيب صوتي جيبن برجيكو هنا بلاستيك وبندي بازي زي جدبر وسندي خفطان بلاجي بلاستيك وبندي بازي زي جدبر وسندي دنيا وبدي مردود يوم بكينيا جيني خشتك كيف وكان محنك دنيا وبدي مردود يوم بكينيا جيني خشتك كيف وكان غني معك ولا كيف؟ غني معي؟ تفضل تفضل قلت لك العود كنت بدي اعزف على العود ما بدي اعزف على البزر خذ العود معك كمان. لا ما بزبط. ما بيزبط؟ غني ابو جواد نعم تورد لا والله بيبيك شي تريد اياد كنت مشاركة على العود اعزف معه. لا عادي عادي. حابين نسمع عود. هسه بعزف عود. انا بدي اللي نحن ما شاء الله الكل عارفان شو عم بغني، بس بدي انت تغني عربي وتعزف على العود. بس انا بغني انا. تفضل بس شيل انا العود مو مشكله. اياد هيك عمل مشان نحضر اسمع. استنى مشكله بس صغير تشابين ما عندناش مع بعض.
كيف ما عم تمشي؟ انت ما بتعرف تدوسنا. لا لا دوسن مع الزلمه. ابو جوان انت اعزف له وخليه يغني. لا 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 اعزف له بعلي. لا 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 انا بدي اياك انت تعزف. اعزف له يا بعلي. انا لي شغلات خاصه انا بدي اغنيها. بدي اغني شغلات. معناتها هو بيعزف عود خليه يعزف. تمام. انا انا خبرته من قبل ما ارضي. ايه مشان زوف عود وغني. انا لي الشرف اني اعزف معك. لا، بس لا، انا عادي. بدي اسمع العود. انا بحب العود. دير هيك ومشان نطلع. على اي علامه بتغني انت؟ حسن ها؟ حسن إيه، شوف لنا شوف الحسب وين صار الحسب؟ على الري، على الصول، على الفاء، على المي. بس انا بغني فاء. انا بغني فاء بس ما انت شوف اي علامه اي من وين تطلع. انت ممكن عادي ممكن اغني وانت تمشي معي. استاذ رياض حلاوه فشرها. زيت وزعت علي الماتشين كثير. البلد ده حلاوه بنان. لا الدمر بيشتغل بالبطاريه مش طابخ فرط. وجا علي شنو شيء زي خبيت برد. الاثنين اليوم ما فينا نحكي. هو مدامته معنا مدامتي معه ما فينا مشكله. اسمعوا بس. بس سماعي بس. عندك تقريبا الصول، تقريبا الصول والبزق فاء. بزق فاء ما بيمشي الحال هيك، بدك توزنوا على بعض. بالنسبه يا اخوان شنو ما صار؟ والله اجي اوكي والشفيق بابي راح يقول لك ساعتك يا زلمه وكويت اللي بياخذ كويت هذا ابو شيء جاك ولا ما شيء. بلا فرق بلا تفاصيل حالي والله ليك خيرت ونشا سبين داري يخش. لا مشكلة إذا بيرجعوا لورا مشكلة. عليكم السلام. بدنا ندخلنا سيجاره بدل ما يزبط الوضع. والله بتطرف يا
كل العيون عيون بس انت عيوننا، كل العيون عيوني بس وانتو عيوننا. قال ما لازم تهجري قلبي ما لازم، قال غرامك حط بقلبي ما لازم، قال بعد ما كنت برتبة ملازم صرت جندي تحت أمر الحباب عيني يا حبيبي، ويلي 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 يا ويلي. كل العيون عيون بس انت عيوننا، كل العيون عيوني بس انت عيوني، كل العيون عيوني بس انت عيوني. قال يا قلبي دللوك وليش مرضيت، حطوك بالعلالي والعز وليش مرضيت، قال ورضيت بالبهدلي والعز وليش مرضيت، ورضيت تنام عبواب الأحباب يا يابا. ودلي دلعونا ودلي دلعونا لا تشد حبال الهوى بترمونا. وعلى دلعونا وليش دلعتيني، عرفتيني مجوز ليش اخدتيني، ولبتو بكتابك عوارك فيني، واجعل طلالك حبة زيتونة. وعلى دلعونا وعالدلعوناتي ما حدا مكيف غير البناتي، والبنت بتعشق تنتين تلاتي، والشاب بيعشق 12 مليون. اوه قال جيت الدار تسلي همومي، لقيت الدار مليانة همومي، قلت يا دار وين أهلي وعمومي، قالوا شيلوا وعطوا قفايا يا باي، وميل يا زي الميل، وميل يا زي الميل، ميلك ميولي أيلك أيولي، ميلك ميولي أيلك أيولي، بسقك فنجان قهوة بعمل لك تبولي، وبحياتك ميل وآه يا غزيل يا غزيل، ميل يا غزيل يا غزيل الميل، ميلك ميولي أيلك أيولي، بسقك فنجان قهوة بعمل لك تبولي، وبحياتك ميل وآه يا غزيل يا غزيل. يا طيرة طيري يا حمامة وديني دمر والهام، جيبيلي من حب علامة ساعة وخاتم أيمان، العلى ديني جننتيني، العلى ديني جننتيني، وعلى دين العيش حرام والله. يا طيرة طيري يا حمامة وديلي دمر والهامة، جيبيلي من حب علامة ساعة وخاتم ألمان،
على ديني جننتيني على دين العين حرام والله أمنت بالله آمنت بالله نور جمالك آية آية من الله آمنت بالله نور جمالك نور عجيب يبقي في القلب اللهيب الإله حب الحبيب كل أرواحنا نور جمالك آية آية من الله آمنت بالله يا ليلي يا عيني يا ليلي يا ليلي يا ليلي يا عين بتروح لك مشوار الدنيا يا ريت بتروح لك مشوار الدنيا يا ريت قالت لكن اوعى حوالي العشرة الدنيا بطلت خليني في البيت قالت لي مكسر تكسير ما بمشي هيك مشاوير قالت لي مكسر تكسير ما بمشي هيك مشاوير قالت لي اسمع مني وروح واللي بده يصير يصير عشت كتير وشفت كتير وغيرك ما حبيت الدنيا بطل خليني بالبيت بتروح لك مشوار الدنيا يا ريت بتروح لك مشوار الدنيا ضيع شكرا شكرا لك لحلفك يا ظالم فلك يا ظالم هاي ظالم نمين ما عندي بابا مثلا قفله هلاوة راس وجهه هلا بيت الله خشب الهوا فلك يا ظالم بيت رسول السيف من امام الميدان قه دنيا مدشينا قه مطالب فلك نمين
لابسي نور تخوبي من صدق بليبون غمقين ودلش كستي فربي حالا فلك يظالم بين روجو شفتين ودجن وانجبير ناكم شربان جفر وارم قل مطالا ناظر ولادة وخيابة شما تتم خوشنابة شما ولادة قشنابة من غازي كرد الورابة ناظر ولادة وخيابة شما تتم خوشنابة شما ولادة قشنابة دج من دور كتشيرين ايشي عابتنا بمن وجبين ذات النالم جبيكم المرجابين صعبة وجه خوش كيف خوش يميرو دماغ مسلمة زب مرنة محمود برازي وشوية برايمة السلو معروفة على مستوى استرجاع العلمية جاتي بخير صار غربي وساعتها وخش صار باش ضربونا ويرو وشبه رحميج هالبزوانة فتدار خازن إيرو تشونا إيرو روجا هالبزوانة يجي وكبابي جوان قدرة بيا برا بيا وجي چند سرانا سر روجي بيج بابي جوان وجي هنرمند كي فري جاي بس نقدك بيهبو الآلية منتدى كبرا بي بيجي قالك هفال هنا ايجو نيفيساد اوجي نيفيس كارن اوجي هنرمندن هاجرجو استرامبيجن بيجي كار مش بوا تشكركش بوا هناكن شفاش كريبت فستنا بايا حمدش تبتي خالص حمدش تبتي فستنا طب ايه خد من باخينا اذا ايه خد من باخ اذا بله واسيجن تركيا خوش من يرو اكسباسيا بينا فندي دكين ومدرسة دوسا سندباد دكين وماموستي هجا عبد الله باش تفهم كرش ما اوجي انسان كي برفاقجي برزانيه وقدر فدايما يرو ام دجفن براستي تشتي ولو يرو دامت كين وبتشكي ولو تخص زودك افتشار نعمل شيء دوسندورفي لين بلدي تب كتاب بارتي ابجريدا يكون تب انسان يقول خوتاني بكي قبول كسي وقبول لتكر يرو ام تخازم خاب بسر خبن ام نبكسي جريدا يبن ونكز مرجريدا يبن ام في نافندي بيش كنتف بدستي خاط هافالتي بدكي باقش براستي بحزبيات وببارتيات ام باور يقولوا قلت خوش بي وديس سباسيا وتفضل كين وساعتها خوش ئێستاش داوای مامۆستا داوود خەلیل دەکەین فەرم مامۆستا پێشکەشی پارچەی موزیکایی بۆمان بکاتن. ابو جوان فوزا ندم ايه فوزا ندم بس والله باوزت تساعدني انتنزيف سيدا فوزة بدنوايا فوزة بدنوانا فوزة بدنوا
بوزك تشيكن جغارة آخر ماجي فوزر نعم بوزك تشيكن كلام استراحة كده سنة متسابقة يعني قولوا نجيب كويس هذا من بشاج جارتنا تخاصم بيش بيش بتصبح ليه
Nadzar بدين كعددين بقوي فجاربون لقلمان فسارك دان حبو فجاربون بوم الأشتاك وترمو بخوازم تشتكي پرسکی دا گوتنه که تشتكي بخوازم بیجن ایجوارا بکریم كاك لقمان تخواه تشتاك بيجي الكلام بيجن كيفا خاي بس لما تخاذن شكل بيجي وين بيدرك دو بيدقام ترير بس نرى السياسي على طريق رومان نویس لقمان سلیمان اللي كسنوي ناس ناكل مالاو آغا سپاس جه هاتنا ورا سپاس جه لینا بندیرا هشا كنتوك مخندنا راسكي از بريجي كردستان باش نقرياما شاخم كتابة انبعاث في أوار الجبال المفن وقز جارك ديلا قرامة وراسي يعني يحيى سلو قالك وش من لسان ديا بزمانك سهل يعني لغة سلسة دما تخويني تناخذ درجة برتي حتى تناجنك ملكي
مستری بری جستشتاری لجبرگ مخوندیه و از لوان دراگرام چاخی مخوند بتلو از رومانی رشومان دبری بت رومان تیده هاتی بیسام لجبرگ از هور گریام او در بری بدیتنه بری از رومانی خوینم او در بدیتنه شلومش گوام متخون متگو از بگرام او از لور استعمال بدن بحنا كي اشكال مخا اللي تشتك دي هي انا وك زمان عربي ايوي جامري برشي وقتها يعني معاناة ديسكاري كرد نخاسم اب لاتيني اب لاتيني في نشاركن ناي خوندن خوندوان زمان كردي گلكي من راسته از باور بلکی ننیبه و بهتری وانجی ایک زمان لاتینی دنیسی کتابی انجلری که خود خسری حقی وید خسری مت بینج پرتوک يعني سي رومان چاپ کرنا و کتابی چیرو کاجی شو مرود نکوشمانه از وقت کسل سرقه بیج مس نکوشمانه چما من دیسان یا چما من دیسم لجیم خارنی جای چاپی گنای خواندن أجي يعني مخابنية إنه يكفى فلسطيني رومان كي ليسيان مثلا برتوكي هالبستات ليسيان جيروكي ليسي وناين أخوان أو جي مخابنية وش أخي مرو يعني أو وسطان هنا مرو برد يتيه كي مرو وكأنه تشكي تشجاني خدا بيج كس ليجو هذا حردو برتوكي مخابنة راستي جيروكا يا تشيروكا جي أهل بستيجي البريجي أس تشيروكي دلويسم جبر تشيروكي جي دلويسم تشيروكي محمود نبحثنا كرزنج محمود جبار نبحاجة محتاجي بحثنا جاز بدم اللي تشيروكي باش هرخشم وك هالبستجي يعني أزنا نعقدم جي هالبستيجي تيمناك اللي بلي هالبست أختات بخوينيت يعني شو بيجي يعني بدأت تشعري إنه تشتكي خويني تشتكي لديتها على هالبس صورتك كده هي أرمانجك كده هدفك كده هي هادو كتيري هندكن نقلك مظن وقروبهن اللي نظروكا وكيفتي سنة تشيروكي جي هالبس تيجي هادو جي قبل زنجين نظروكا متنة تخص أزغي بيجن سپاسی هر دو کارج یحیی رجی و محمود رجی و جوا رجی آمده کاریاوا و کسی حاضر توجی و مالا و آبا متخصص کنی از بیش سپاسی ترجی. أنا زمنت تجمع فين كيان؟ يعني رياليتي دايك من دورة. سپاسی بوا. كسن بن بخوازن باخذن قارن ممتاز خوازی کرم که نه زي داري بقى خوازن وصفيش تا هو الأخ كاتب قصة ولا كاتب قصة كتبه بالعربية ممكن تقرأها بيغوان بري هرتشتي از خيراتن وحميانكم هروها دستخوشي هشي بديل بالجمعة يا كثير ناس ناكي راغهاندوانه وكرا أكراني زابروس تي في دا وك ترهنا لكي في البدري إيش برنامج أخبار نوتشي بس متخصص از تشتكي تاني بيجم بيجمم كتابي وين نخوندي مامستا يحيى سلو اللي تشتكي ويقولي إنه كسن كنت نافا تشيان دا دجين وكت جهانك الطيبات دا دجين قافا كوداكتنا نافا روج آباي كردستاني أو مجيء كل نافا تشيان دا دجين أني هاتن نافا روج آبا دا مشاندن يعني وك نجسكار بيجمان دبكو رخنا لسوية كيش داني با يعني بارتيا كوكا بارتيا كاركرين كردستاني هم سياسة مداري وان هبون هم بيجن يكون رهشت بون شكل تشيان يعني داريه وان فرقون براستي شما هيشتنكو أو كسنكو دنافا تشيان دهاتني لرجعاوي كردستاني أو مجيء دنا لتشيا لورجي بمشيان يعني دباكو مثلا
کسن سیاست مدار وان بهتر خداوانا پیش و بریار یا وان با بهتری کو ایکو خلقی چیان هاتنی وان بهتر رولا قبل خاطی برسد بدی لکسا که بخوازه با خبه بری مامستا يحيى محمود هو شيء باي فيجن بلكي مامستا تبشورش بلكي مامستا برسي بوايا كي نيفيساند بيجي لي از بيجي من كتاب نخوان دير بس بورا كابوتي من خاص از بس دين تجربه كده كل كده بس كلام بكلام توارد شنو من مامستا ايما قضيه اشبوها زور سباس زيرين بأفطرس ناز الجروك مثلا بريبريشن لا يكتشتي كارم بالمروف نهار جنديه ما نهاج كردستان تينا بيري أوروبا شقص مروف دبي حياة خبقاري المان نافيد كن انتجراسيون نا شقص سال ما دبن نهار مروف دسر ايديولوجيا كي مصن بي بالصالاج جواكي قطبي يدن آليدن تفجرك شكل يعني وكيد بي شكل داي في تفجري قوة الشر وجيابه جبر هرتشت مخصص متشر يعني إيه جياد أو هرتشت بو أوروبا يا خدمته وردا بون روجابات خدمته وردا بون يعني كوادر الشر ذكر تفجرك في أي شيء جبر شر بو يعني أصلا الصلاة نبزانه بون هرتشت دما كوادر الشر ذكر کسی دکانه باران را که کانه جیانا جیات را که وی شکل کرده تنگری بو به کسی حکم دکنو کسی هیزه دسته وانده به او کسی لوی داره دکانه شر بکه وی جانه را ببیه او کسانه او تفگری بره واده یعنی اصلا خوابیجم ناتشتن هنه ناوی پرتوکه دا از تشتکی تم ترسیام ترسامن از نکبم خفکه که کجان خفکه ریاکسونی نتبکی به نرد فعله که سلبی به یعنی اتم چاو بهیدی اکادمیک به مسئله رحمت اجبارش ترناف تفگری درکتنی هنگ درکتن هر تشتی رشتک روز نه 12 سال چیار شردم محمود دزانه اگه هر تشت خرابی به ودم اجی خراب نه راسته یعنی مروف دبی به وجدان باخته یعنی تشتي شاشتيجي هبون لكسن بالدل والجانب بحضارة شهيد شون فدما في جاني اف دبي شكلك جانك تايبت فابنها في جواكي بالريفات دبن فدما جي جيا دادك هبن نتشتكي اصلا جبو في متخاصة چه بيجم چه ماد بمقاصة 12 سالة جيا دامام 20 سالة مجنا في تفكري در كتمة اوروبا دا وعلي مني هنري يعني از مروه كيني نرمم علي مني هنري ونفيساندن وقت حيا نهاجي از نكانم جوي بسكولوجي دركب يعني اجوي شخصيتي دركب ألمان هتلر چند سال حكم کرد وقت سالي وانا دكين مناكن اجوي راسيست يعني اجوي عنصريتي وي جواكي نرحته ففكا ودرانه شكل سنة از 12 سال ما از نكانم خابو بيرم قالوا هذيك سنة 6 سال و 35 سال داخل مثلا از قدرية واندكم از تبع مستكم يعني از بخاصة لك بوجنا الرمامة لبنان هذيك جيت تبع دم داخله بري 6 سالي چاوا داخلينا وي اخافنه ديكه يدن جرا فشردي داخلنا دم داخل ازان تشرك يعني قلتنا كده بيجي عند زانن دم مسألة بيها فأب مروفانا دم إنسان جهرتني مروف نتشتكي لحدا فشتي داد كفن او دنيا ونياكا او هر كسي دبين الحلنبري وانا قرق حاضر بسكني كوادرن شروانن يعمد جوا كده ما قلت اثنين جودا هنا دنوبا جوا كده باردي هنا دنوبا جوا كده شريحه هنا هاشا دنوبا جوا كده يساني ودو خير نظام وكي قمار بريزي فالدولة شوري فالدولة ما هر كس نكوادرت انا بريت الاستعداد بسكني فأم منطقة الجيدة دم قرق مثلا بين دسبيكس جادا كاتن نهار وك هو ضرب نرا نهار روش نا او روش بري نهاني قهرتنا كايا درد كافن داخفن قهرتنا زماني وان ده هيا بشكي نرمه جواكي هيد بشكي بري واد بنا نها بعرب را كرنيا كب بارتي درا
اف كودرات دمجي ركركه لي فداكارن قهرمانن دكارن هر شتي بكن لي جادام قطبون يعني ام تفكت روشكي بيجبوبي جوهرتن نتشتكي لحتى دمج جادا كاتن این سیاست مدار جی ویایی بون ما نه هم تف خاندفان بون مش باجارا چوبون ام کد نواچیا نواچیا ام جی مجبوره تأقلم به واقع یعنی سیاست مدار ما سیاست مدار نامینه هر کس وقت هم دیگه هر کس شر به شر بکی تو بارا کانه کی راکی تو چه قاس کانه بکن بکی یا تو آواز یعنی جیانه من نجیانه که نرمالش بوده از دبی تف گرش شاشتی هری مزونه کدا کرد ونكان بون قهرماني وراستي الوربوني بقانا ملات فركا سيداد كابلنا وملات هاشا يعني بيوان بالدروا بكنو قوتنا منظم بكنو تشترا ناغازي فتشترين كده بوي يعني اف رومان اللي كي تشتري سال عرضي بوينا مانينا هر بويرك تقول رومان لما هاتنا ببروباغاندي فالا وكي سوفيت وكي كومونيستي بري ونظام برش نراست فد نادر وجافادا كوادري كمن يجي بنيرة ينبنيرة مها شركي مصنعي فهند خازن خبقورن دكانن خبقورن بإيه تجي نكان خبقور فركسر نكان يعني روش بيوي بس زباور ما وصلت درسها وين دا ويش برسك شتكل تبرسنا دا تقلت تشتي خوش بوتن جي حرمتي انا او حوالي كم للجيا زماني تشيه ايرو الجمع القامش له ام كارن بيجي ممكن ام القامش من الكوباني وعارفين انت مرو جابات تربيك اللي او كوادري وتاكتني ايرو نافمه زاننجه الور مجيه خوي جايد ماشينن قضاء بلجن عداله ايه ويكاري او ايداكتيه تشتي او دبي جدبه نتشتي ايجو هاتيه حقوق خندي يعني قاضي بو يعني دكتور بو جامعه ده قلتنا دكتور جامعه ايرو الولاطي ما بكارناي جبرت ما بكارناي وهوالك به وبي افك بيرك هاتيه وخبر ده ايه دبي وبرت بيك دراسات بك اف تجارب مديتن انا دواقعي مدني تقول لك تشيبون زماني تشي زمانك بي او حيجيانا خلوي تشي دخدان دربا ذكرن ايرو دندري ولد جيب وي عقليتي بوي عقليه قدر باز ذكر او تشتايا اصبح ورم بمر نما دبي او في داكارن سلسله شافا كاركرني جي حرمتي شهيدا مقدسا لكن ايرو دندري ولاده هاتاكتنه نفسها وي عقليه خوي قلتشي وي عقليه السرمه فردك تشتاجي أسمع ورم أمشي وك أي إنسان أمشي مرات أمشي ولاتك وحزدكن أمشي زمانك وحزدكن زاننجه إيرو الولات ما زاننجه ما هنا زاننجه ما إيجو إدارة وزاننجه هذكن إنسان يجو شر صفنا خندنا وإيه دكتوراه بارن ومعيد قلت تدري جامعات إيرو المالي خرون نشتنا أو سببها ويشي بلكي بنجي نقاش يجي لكن بما أنه الجيه ماي و ده برتوكي جي حرمتي البرتوكي تتشكرني أصبحوا تكهرب برسوا ما بديش فينا. إضافة ممكن السر الدكتوري يعني أبناء صالك يعني ندو صال الناس صال من كانوا بده صال حريمة رجعوا كردستان دنا قدس ديوان ضايع يعني أبده صالنا هو نكانوا هنا كي مجيخ وبغير مثلا يعني أمواكا نمونا خلك حريمة كردستاني قالك جوران وانجي بحث هذه المسألة هاني تقول دمك وأم دشر دابو تاني مسألة الشر وأم بيجن بيش مردان وان خاص بيتر رولا خوال لسر عبد بليزن يعني بس حريمة كردستان تفرد تشتكي باش مشاندن كسن أقل مند أني هاتن جخورة كرن الشيورمند مثلا وان الشيوريا عم تشبكن وأم كان بن كنترول بكن حريمة كردستان شبه عقلية هاني تاني وأم راهي جنجف تاني الزمان تشكي بيدنگ بكن هم خوش بيت شتي رزقار بكن أنا أذكر إيجار أنا هم تكانوا بيجن إقليم كردستان جلكي باش بوي جلكي بيش كتنا يعني أفتش تكون على الجمر وجعوا بر الجمهون جهبو لوان خوش رزقار كر إيجار الجمر جي أبده سالم وان حطناها يعني نكان بون أو مجي دنابا تشيون دا هنكي بغير أما بين صديصات بغير ليه هنكي كانوا بمخوب ملات بدن قبول كرن قبل مجال يعني مراحل المسألة صارت كده بتشتغل مع ناس هالزمانة يعني تلاقي بكرداي بيجن يعني دركت ودري جام
گندی شوانن گما کوپال شوانتج دست ونا گرد من او پرورده کردم پشتی 2 سال اول سرسری مبونه قومیتان یکی گندی یعنی مثلا مشبنه هنک جوانات تانی خاصته در صورت بسکلت پیشت کرد مدگو افچیه لید نری و دست نری لگو ساعت نزانی بسکلت چی نزانی شروانی پشتی چند سال اول سرسری تا ببه افده هزه بره با وی چو نزی یکی شوانتی بهتر ندیدیم دما باز بو دما ضد تکر قومیتان بیا بر پرسیارش بر کیار ناست کش بود کانی شر بکش بر او لور باز بو لور بون مروف خاندوان هاتن شکاندن او نب تفگری بزانه بون شکاندن جیان کردیته آدوه در عشیرتی فودالتی جواگه که خاندوان تیدا تشتکی نه نور یعنی شازه نه نورماله ایدن کیماسیه جبو بیه که دناو شرادا فیزیکی دخوازه دبت ویرکی دخوازه باش شر بکی باش جیان ناس بکی باش هوا ناس اینج باجار هر وقتشتان نزانه جبو بیه اوتوماتیک او دبن حاکم یعنی بسالا بویاوی چی بو نمرو گتی ساجی سر بیت بجیم یعنی نمگو مسئله کردریشن اب کرد وقتی سا تشتکی بی مروف دما بسالا دناو ایدولوژیه که دما تفگر خان نکانه به بگویره اف کوادر نینگوارد دبی تفگر خواه بگویره ناب هزارا کسی نوکی مجنوه به تفگری درکده جبو چه جنراسیون ورته یه سرهلدانه ده یه چیاتا یه نظام تفجنوه تفگری درکده جبو چه اجبر وی جنراسیونی شر کریه ایشیک تزانی ده باجارا دا سرهلدان چه کرنه ده اروپا دا کار کریه ایشیک دیتنه دخوازه خواه بگویره یعنی تم شر او دخوازه جیانه کتی ولی آفا کرن لی جور هر تم فرینه کرنن چما جبر دما ایدولوژی کن اف کسانه وانا تنی پرتوک مارکس خواندنه یه لینین خواندنه یه ستالین خواندنه ستالینیستن و مروفا نهانی چان دا دموکراتیت و لیبرالیت و دنیای دا افرجو مسئله دور دما اول جور حشک بن افد بن وقت کلمه کل پیشی گوارتنه کوادر بنجي شكل كي فياوي ددنوان كوادر كينا كوادر شكل سياه قائد خانه سياوي تفكرنا تفكر دبي بري باور به گوهارتن گرک وارد شکرن و هنگ كوادر خطوب بري اجبرنا كوادر درو جاوا دا كتنت تنگاسيه كي از نام وي باش تزانم من پر کسی بانو تکلیه دام دخازن خب بگویرن دخازن گوارت نگیب امریکا را داینوسانی ها چید کنه اروپیا را دخازن چی بکن لی ایجور وانا دشکین چی کسی بخوازه خشبن و تونیله درکه او به هر چیزی توان باکر حیاجی ریت دابه و جورته جهاد کن جبویه که نرخده یعنی تفگر جور نیلی ری و ناکه یعنی حش کریه کلید کریه مروف درده که هزار کسی تجربه لینا در وی مثلا تدناف دا دميني تكريت دمي دست ولنجي تكريت كن دمي تو وك رابي وك تشتتي خاصة فجبو فيها كي تفجر نكاني خابو فيها ونيرن جور قبول ناكف مثلا جبرش هابي تر نكان خابو فيها مروفه كي نكاني خابو فيها ويشو تفجر بيها ويشو هوالي خابو فيها ما خندن بفيرنجي الولاطي ما خندن صف صاري باش كتنها صف صاري باش كتخندن عمان دائما ما بين هتلر هات فير أوروبا حكم ألمانيا حكم كرنا إيش دبستاني زاروكا نه إيش روضة ضبك إيش كي يعني بزمان من باخ إيش دبستاني جور أكاديمي جوك وجير شكر شكل خال هواي خال سنبول خالي قصد ستالين دم هاد حكم كل صوفي شكر هفجر وري شيء كجبو فيها كي أفتى حزب البعث السوري ما تدكتي ونفرستات تدكتي مدبستان زارك تشوك داش طلع عند الشبيب داش نظام كذا شذكر في بارتي ذيك أبدا بستانه كي ذيك يعني كيف وان إدارات كيش كوادر إدارات كنا وي تشوك شكلك وخابد الكوادر تشيش مدرسة مفهوم ذيك شي زماني عربي فين ذيك أنا في سورة عفوا إنسان يقول جيه دار تبيه وزماني عربي شخص بني نزانه إيه جبري زماني عربي نزانه ويجي مسؤول زانه هي الولاد إنه تاف شيء عندنا فهم ذيك
دريجة تمام مثلا في بيت التيكر كرتوكة بخونة أموال دمشق يعني رومي خاندبان كيشمينة روتن باوجه فلان توتن آية يعني مثلا عارفين ما يظهر كده روتن أشهر بس يريد نبي على داود يعني فيتي جماعة مستدس بيكر كان مطلوب السماء يعني بس هذا راح تصدق كيف؟ ها؟ كلام نورمال باشا دما خوش و گشمن آغان دا زیتلو فیارا و شنبیری که خوش به هاتناوا گل به کامه یا هلبستی و چیروک میلیسین هلبت میوان ما هر دو میوان ما خیلی هاتناوان دکن مامستا نویسکار لیکوینر فتح مار تمار بود و ام بیجن هر وها خیراتنا هلبسوان کرد باران حسو دکن ام به هیوینا دمکی خوش به حضورا دست بیکن امی سریدا دست به پیشواز کرن و گدار کرنا مامستا نیزکار فتح مار بکن او هر وها دکار نویسا ویژه‌ای به تایبەتی چیرۆک و هەروەها لیکوینەرێکی وەک منوی شوپاندیە بێتر دوارێ کۆمکردنا کولتورên کوردی çîrokên kevin da mijûle em ê bêtir wî nas bikin biriya xwandinên wî ji çîrokên xwe re li gor jiyangeriya wî Fetah Tîmar di havîna sala 1905 da li dozanên îserçariya Qersê hatiye dinê. Dibistana sereta li gundê satilmiş ya navîn û li ser li bajarê Qersê xwend ji piştî lîsê ji bo xwendina bilind çû Almanyayê li Goethe Institut zimanê Almanî fêr bû. Zêvî Tirkiye xwendina xwe li Înstîtuwa Perwerdê ya li Enqerê û Stenbolê beşa Almanî berdewam kir. Ji piştî xwendina xwe 4 salan li lîsa qamûşan wek mamostê zimanê Almanî kar kir. Di adara 1908 da ji kar hate bixistin li ser vê bûyerê mamoste çû Almanya. Ji sala 1981 pêva li bajarê Pottrop Almanya dest bi karê mamostetiyê kir. Dersên zimanê Tirkî, Kurdî, Almanî da. Mamosta Fetah Tîmar ji ber vî karê xwe re ji sala 1985 1992 li zangoya Esinê xwendina xwe ya didwan beşa
گرامانیستیک زمان و ادبیات آلمان و زانستیا پولیتیکای جبو محمد ابنابری ماگیستر خواند. ده همان دمه دا جسال 1985 تا 1992 دا ده همان زانگویه دا درسن زمان کردی دان. جبشتی دست جکار ماموستتی بردانه ماموسته تانها 7 پرتوک از باور نها بیتر بنا 8 پرتوک آماده کرنه جوان 5 پرتوک جه زار گوتنا خوش باش جوان 8 پرتوک جه زار گوتنا کردن سرحدینه یک چیروکن لاورانه یک گوتنن ایشیانه مثلا و متلوکن کردیه دو پرتوک چیروکن گالرینه یک جه چیروکن تبی کلامن کلاسیکن پرتوک پیش زمان ترکی هاتیه و گراندن یک شی پیکنوکن ملای مشهور ین کل سرحده به زمان کردی اینا گوتنه کار ماموسته فرهنگا کردی آلمانی کردی و هر وصا کردی ترکی کردی بردوامه بر همینوی چیروکن لاوران و شان آر 2017 دا استانبول او ریدنه گریایی و شان آر 2017 استانبول ورگر چیروکن سرحده گالری بشه یکی و شان آر 2018 استانبول چیروکن سرحده گالری بشه دویم و شان آر 2018 استانبول مثلا و متلوکن کردی و شان آر 2018 استانبول پیکنوکن ملای مشهور و شان آر 2018 استانبول و پرتوکوی دن هاتیه چاپاندن دو پرتوک دستان کردی بشه یکی و دستان کردی بشه دویم هر وها اوجی و شان آر خیر هاتی ماموستا همه ریبد نتا تو جمرا بحثا خواه و هن نویس الخواهش مرا بخوینه گلک سپاس هم بخیرات بله بله که از که بخونم دخوازم در خود دستان هم داد چند تشتا بیجه تایبتیجی yani nava gelemede folklor ve tatte gotine tane govende Kurdi den famkrine hatan karış nava civatı da varsa kalı dikir ama sazı gotin grubame folklore halbuki dansın Kurdini govende Kurdini ve folklor folklor tişteki deniyor. Yani peyve folklor eci aliye zamanı da peyve ki nüye bu vatara veci zamanı kurdu da kelepule. Yani hemu tişti mali civatı kuyu bu beri datte hemu tişti kev bu mani da. De zamanı Almanya da cerrah veci Volkskunde demeli zamanı İngilizce da گفتن که هر دودان یا میده فولکلور وقتا دیوژن فولک دیسا گل ملت خلق لورجی زانستی bilim yani esat fakirne jara peşin 1846 da spor İngiliz ye spor kamleşopiyan Wilhelm John Thomas de gotara khuda va gotuna hani ser zaman o peş niyaz kri ku folklor geraha befam karne we balk şandiye ser resmen civake yani aşfa adetek nava milleta hani yani gotuna kurdi evji gelekte varan nuyu resmen kurdi Çirokin gelirinde, kılamen, pendin, metalokun, cefai zanistine,
و تشتی نتوینه yani ne tane tiştê kevnar hajî. Aliyê zanistî da jî millet ana gorî derfetek nav da dijîn hewcetiya çi dîtî ev afiran dî jî yani zanistî jî nava kurlara sat nava civat yani jem bijîn kısa tişta jî. Bispêron welatên Awropî jî wek Finlandiya, Almanya, İngiliz jî eva gotina pejirandine û gelekî ve rojekşûna gelekî ser sekinine ya kikaribê ji ku milletî mina fîna kene şofiye xun kelepûrê xun berhev kirine wa pirtûka çaye ku Kur'an bu Müslümana pîroz û mala xuda dar da dike ewa pirtûka malê gel yani kelepûrê gel berhev kirine jî na milletê xwe de esa berbelav kirine. Xastine ku ev pirtûka têkeve hemû mala. Lê nîqaşek paşê ser bûyî gel o xadanê kulturê gel o insanê zana û xanedanê ev da afirînin kultur paşê ber bi jêrê ber qata jêrîn çîna bindestin bijîn gundiyan dike yan ama xadanê wê gundî xwe ne gelek ez nexwazim dirêj bikim ya gelek pispor vê dereke da hatine serû qenaetê ku xadanê vê kulturê qaniya wê esas gundî û em bijîn insanê gundî û jêra çi dibêjin cotkar in yani tiştê nav wan da insanê xaneda çûlî ji wan berhev kirin û hanîne ne mîna gotinê hinek elimdara ku çîna serdest kultur pêkanî û berbijêrê dişîne. Heta vê jî wexta yê gelekê xaneda yê zana bu kulturê dikarin xera ji bikin. Ji ber ku ji eslê wê derdixin dixemilînin dikin formeke dinê. Yani ev riziko jî heye. Xanîkê wek yani lêkolînerê Kurd Şahat Valî jî pêda diçe jî roja me da mijarên folklorê her ku diçe aktûeltir dibe dibêje wek etnografî, dîrok, zimannasî yan dîroka edebiyatê û zanista mirovetiyê bê folklorê nikare bê tehlîl kirinê yani bê folklor. Rûberî dinê da dîsa edebiyata tem milletîkî nîn ku elementê wê esasî ji kelepûrê milletê wî xwe nîn bin. Lê pir mixabir nama Kurdana gelekî ser van tiştana ne hatî nivîsandinê ne mezina serpê hatiye xwe nivîsandinê ne berhev kirine carat pêşî wexta Alexander Çava êdî îkna dike Mele Mehmûdê Bazidî dest da vêjiye û çîrokana millet berhev dike serî da jî çîroka Newrozê nivîsî wê derê. Lê nimûneyeke dinê jî bidim Maksim Gorkî yekemîn Kongra Nüfuskarê Sovyetistanê ya sala 1934 da aha gotiye. Em helbestvan nüfuskarên Sovyetê bi qasî ku em buharêkin yani buharêkin tiştek sermera derbas bûne wê manî da dibêje. Buharêkin binasin û em di niha ya ku em diafirînin bi awayê hêsan û kûr binasin û pêda diçe û dibêje bingeha wêjeyê di folklorê da ango wêjeya gel, folklor, jêder û alîgirê hemû helbestvan û nivîskaran e. Eger em baş bihêrekên ya bihêrekan binêrin berhama me yan nika jî di gelek baş e. Wê hingê em di girîngiyê bidin folklorê û folklora xwe baş bizanin. Yani
سی چارا دا حوجتی دیتن کو سوویتستان داجی دیسا دست با ویژن هبونا گل دست با ویژن کلپورا گل ولی هر اسا تکریا نابرا فولکلور و گل داجی گازن بود آنها گوی هنکال لگالی هر برای کریم ونا آلمانن کریم برودا چیو که آن درباسته بود وانا جیس her sa celil orkanı celil hatın ser kanate ku folklor male gelle yani çavkaniya vanji jodkaru gundine yani hatta beji gelle ka goti eğer bir hazır rasya millet hukuk zanı karşı edebiyat aksarı ava bakın diye her seriçya şuvanı gavan aracı tarafı yani jiyanı vanji berdel wan bigrin. Jbervêjî ez gelekî bextewarim royê sed carî ve salêrên Pirtûka rahmetê Hacı Hamidînim sedî çilvan destanê destî bidane çîrokek ji ber devî wî girtine insanekî du sê sala çûyî medreseyê wekî dinê jiyana xwe da Pirtûkek nexandiye yani malê gel cem wî bû van çiroki gelleri her ısa baya çark mıgavatini got veri hatlı gelle cara vahta daha gotini mi berra note kubildidan cemmi gellek hebun başın misal zedekirin baya tecrübeyi evri disa yani rasti bunde seyircan eş خانم که خاندون میساندن نظامه باقی دن بیشو آپری دن گوشی هر چیروک بیش بود تنه ویا بعد خو آب خسود و گرتی و بردمیش چند چیروکاتن هندانه چون bu خاصیت birimli mezze bu gelektir mal millet Issa gelet işte ben gotine henüz ben kurası der hakka Beusiyab berhevkirina kelepure rasti burada geleki ez karim bejim ku temasik mezin kirine zavzu tişti ideolojik ve mjulmunu leveli dema havarida em bala xubbetini havarida henek tişti kültüra ken henek kesa henek tiş nüvisini. Yani hazır ve Türkiye geleki Rusya kuvveti lemajik hazır veya bir şey şöyle. Gayet soru gayet bor. Te gotine ko zamana ki liserçiyan sarhade du gayet xurtu zirek hebune. Her duga hema vek ajalen kuvi beru bestan beradai aza ligor dili xud ceriyane u beryane. Cera ba adan ceriyane avasa ve harine u hatta beji kalevune. Yek şu an sor biye, yekinci bor biye. Gurin çiya carcaran doğruluğun gırtine ku wan bixur. Le beli her duga boçen xu kutane hevdu u boçen xuva li guran dane u gur ji xud dur xistine. Her jar gur neçal mane u jiwan dur ketine. Bi taybeti jî gaye sor dibe berxadane da her dem zor zaya guran. Rojeki gur dîsa çûne ji dur va li her duga meze kirine. Nakokuyeka di navbera her duga da balawan kişandiye. Gava ku gaye bor xasiye ku her ji çavkaniye avê vexwe gaye sor derbasî pêşî gaye bor bûye. Gaye sor nehîştiye ku gaye bor beriyo avê vexwe. Her tim gaye sor beri av vedixwar ji dûra jî gaye bor. Ji piştî av vexwarinê her duga didan du hevdû ji çavkaniye dûr diketin. Suriye afo.
Ve bandora gaye sor yalı ser gaye bor bana Kur'an kışandiye. Şahı ku gaye sor şiye serkaniye ye bor tenimaya. Burek hedika nezik gaye bor çe u jvira ve hagotiye. Gaye boro gaye sor ne hakiyeli tezker. Tu nabine ku ev nahile tu beriyu ave vakı. Tu çava jibo ve kırın avi erini akıdizi. Çim adı peşirini? Vara em dest bidin hevdu heza xu bikin yek bavar biki hayfu gune medit terke. Ezu hevali xu em dixazin tejigay sor u banduravi azat bikin. Leydive tuji arikariya me biki. Pişkiriye nekir. Eğer me ev zorbiri kır u xar edi evçiya bani ev deştu dozan yetene. Tu bu tena seri xu dimini. Kesek nikare serkutiye te bike. Tu dikari gor dili xu biçeri bikeri kinge dile te xast ama xu ji çavkaniye vexu. Tu jime zirarı nabini. Xirabiya me nagijete. Hema ajin ha peva em heval etene. Tu ve uzanı. Gari bor li deri dura xu mezek nehriye jibin çavara ji dina xudaya gaye sor. Liyu mezek kiriye. Gaye bor seri xu kiriye ber xu hine ki daya her şey xu faşı ji gotuna buranla gotiye eli. Gur bi dilxaşi zvirine ba hevalin xu encama axaftine da navbera gaye boru xuda ji wan ra gotiye. Ev agadar kirine. Tevaya göre har birçi dora devi xo alasına dirane xo tuş kirine u beri xo dane gaye sor. Beli. Doğru legirsene. Tevaya guren har urçi dora devi xo alasını dirane xo tuş kirine u beri xo dane gaye sor. Wan erişi birine eser gaye sor doğru legirsene. Gaye sor hine ki ber xudaya. Ve hevi kiriye ku gaye bore be alikariya vi. Gaye sor çem caran suya xo xar kiriye u gaye bor nehriye. Gelnek mixabin gaye bor jici xo nelviye. Di dawiye da guran zora gaye sor birine ev avetine erdi ketine ser. Zikri xalaştine u bi dili xo zikri xo ter kirine. Jipişti du ser rojan ra gur di sabrişçi buye. Ve cariji elçine dora gaye bor giriyane. Erişi birine sermi. Gaye bor gotiye van vurno ve eke mekin em hevali hevdine. Mesuda hevaltiye da bu hevdu. Evleke mehevu ve jibir kiriye. Kahve dıxas ku ez bandura gaye sor azat bibim. Ez ketime berbexti ve min mexur. Ve dit ku min alikari ne de gaye sor. Bebextiye mekir. Tevaya guran kenya nev ve ha bersvayı dane. Gaye boro. Dema ku me gaye sor xar. Te ev bıdahi şeyxu. Alikari naha hate birate. Velle tuy bebexti. Emu tu bibin heval ha? Na gaye sor. Gaye sor ji hevali te bu. Ma te çi ani seri mi? Eva ku te ani seri gaye sor. Bebexti nim bu. Velle te roje ke jime raji bebextiye biki. Çafe ku gaye bor te derxistiye ku edi kurevi buxun ve ji xura gotiye vayli min be fampori vayli min nezani dedit min çi ani seri xo min buhda gotine guran alikari ne ve gaye sor ama haji ez bu me kure guran gelo ev deyni bebextiye nine ku ez dedim
من بدست خوبا خوکره خوری گران ولی من بلاغاز تاوی دمی گوشی لدورا گای بول جبیانه یکی جی بوچاوی گرتیه یکی دوابتیه قرقی یه زن دوابتیه زکیوی گای بول گله کی برخوده لی بازل هوا و دما کو گای بول ده حال خدا دیگریا جالی که واجی برخوده دا گران مجال جی دستی استانده بود گای بول ایدی جی طاقت دا کتو بود داویه دا گران او آویتنا عرده و کتنه سر کرتی پرتی کرنه زیکی خود تیر کرنه هر دو گاین به اتفاق جیبونه را خوره گران ام الولاط اخو ام بونو گورو گا او فی بعدين بخور كل عربي وفارس خاطر لها ذيك كوري ماشي يجيب هنا دوستن كاشين راست بحث الخضر فهمنا لكن تشك أنا كريش ناهل هذا كل جماعة بكونم بله منه جماعة بكارن هالبس كيجي جرمي داري هالبس باشي باش او چیه دبی مامستا من جیانگریاتا زید بکیدا نت لی از ایوسا گرخا تپیشکیش بکم نهاوید مرا هلبسوانی کرد جوری آوای کردستانی قام شدو و مرا به مامستا باران حسو پرکوکا سالا چوی وشانکر نابه پرتوکاوی باگیرا دلدین پرتوک هلبسته ناواروکا خواه جور بجورن به بیتر بسا میلداری هلبستن اوینینه از مامستا پیشکش بکم تا خو جمرا بحثا بریکو هلبست مکنه بحثا و ناوه بکه چما ناوه پرتوکه هلبشار و ببه با گرا كسر استاج بو كسر حاضر كسر باشدار بو بيت خوشني رو شلون وانا دعوت كده انا خدني خد بالله هناك تشترينا بو مستوى الجمهور وين كاماريج دخوشي ولا خوشيت باران اذى دنجي او نابر نغير والله sanki meştabda araylar cumhuriyet. Saları ki program bırakacağım yapıyorlar. Kocaman. Var ya tamam. Herkes tuğacağız dedim abi. Tamam. فجارك دم رات ناوت كن امش كيف خوش بيرم ناوين ناوي من باران رجاوي كردستاني من باجار البيسي مش فلوشي سال 1908 من دار اصحاب كنت ناخذ قلت ناصرن دوي درام تهريما رجاوي كردستاني قلت لنا بداويك تشتري شون پایتخت ایشیان کرد بریا گو از جراجابای کردستانی ده کردم از فیری زمانی کردی بود فیری تیپ کردی بود هر سا من هول داب و استد هنه کی خورد تبی گو زمان قد خبوشی جراجابای کردستانی تبی عملی مکتوب دیساجی مقدقان كسر مرعي كاتب بكيرك زماني عربي طبعا دماغ فيري زماني كردي بوم دعمري جوب ده وشغل
مخصص استر خواتم چاندی يعني گوری درفتیم بو دهریم مهب نابا موسیقی نابا شانو یده لبیتر من خوات شانو راستی بریا گوزن دستی بیسی هم وکی بیساندن یا شانوی هم وکی رول بیستن در شانوی هدی هدی من هندر خود مزن کرد نخواست گوز بگیم آستکی باش لكلابي من تناهل بس بيساندن يعني بركين دماغو متخصص صاحب بس يجبو خشيكم يعني من شيء كر بلكي صالح جدر باسو من جيبه بتشينت يعني وصام كر من بدر بارك شان يسار شانو دما داويد ازو سافكرم يعني زمانك كي دايك از داخل زمانك كي دايك از دمسين شما تشتين بو از دمسين ازو سا اهمية نادمي يعني قدر نادمي بجوفا ناهرم بو كشروجي بو اسكاربن بلا باجوا كده رولك خالص يعني هنج عالية البس ده من خبات يمكن يشان راستين من اجا من الجوب خاشتن من الجوب خاشتن هو كي نبيس مسار كاغت نتشاف كنا رسميا بيجن قبل التوقع لمخابن تحذروا نهاده بو هالبستن الجنونيين نبيسي جابوا آستكي باش يعني وكي يعني تقارب برتبه كيش حشتين ود هالبستي استقارن يعني شاب بكم از هاتن گرتن دوی گرتن ده همو تشتين ود هندر مالي تشون هناك جوان هاتن بيرامن هناك جوان نهاتن بيرامن لي پشتی درکتن هناك يسا دعالیه مجید هنه که ساز پروستی آبو یعنی تشته بود بیرامی جیده بو منزانی بو او تشتون دما دره حسیل من گوت ها بلکش بیرامی نچین یه پشتی راستیش بیرامی چون شبک بو پشتی بردانی حتی 6 ماه جوسا دوام کرد yani kardeşim من اول خوان دار کرد دای کافر بالیخ جوا کافر يعني سنتين تقدر معلوم بيشتي معالجة كرني جم دكتور أوان هنا كي باش بورا وشامل من دي سادة سبيكر من تسليم دي سيكر يعني تسليم نبو دفت نبو باز شاب كما شو عربستاني قدري 4 سالة صار بدراما لبيشتي قوم كان أوروبا مكاري بتوقع كبير شاب كباوش خيانا امتياز يمين شغله ورومان جدنا بس من هي سنة خدمت معنا وكان أنا هناك هالبجوة المخرين هنش دريت برتقال وهم هناك بويته كان برتقال ودمكي بعنوان دمين داوود من الإسلاميين أزيكي بخوينم نار نشاناوي بهنا مرن من بريا دمكي أو كر كليب سر يوتيوب يجي على كدلاف كرن وهناك أكران يجي أو درخستين تبجي بهنا مرني نتني الولات من بهنا مرنيتي لبهتر بهناوي جولات منتي جهان بويا جوجا دنابا خوينه دمايا بويا ميدانا بيزرنگا بهاري دبن تاباني ببختيا خدت هالشبين قالك شاف شلمانه قالك جرك رش خنقينا قالك كيبي قرمچينا رانيا شاهيا بيزابا مانه قالك بوكا خملا خوا بخور برنا قالك زارو بحسرة لستو كامانه ناي وسطان ناف بيناهان هر در ويران بويا هر چار آلي جهاني بويا بخوين عب بالجرام بويا آخ شخويني چافشنران بويا انسان مانا بهنا مرني نتني الولات من بهنا مرنيتي لبهتر بهناوي جولاتي منتي جهان بويا گوكك دنابا خوينه دمايا بويا ميدانا بيزرنگا بهاري دبن تاباني ببختيا خودت برچتونه قالك جاف شلمانه قالك جرق رش خنقينه قالك يبي قرمچينه
برانیا شاهیا بیزاوا مانه گلک بوکا خملاخه بخوره برینه گلک زاروک به حسرتا لیستوکا مانه نای وسطان نعف بهنهان هر در ویران بویه هر چار آلیه جهان بویه بخوین آف دلگرام بویه آخ جخونی چافشکنان دی بویه انسان مایه پزا قربانی تنیش زکتلی هاره مایه پاشید قرالیم بازرگانی رولا دحاک و اسکندران دلیزن سهین پیر جورک کرنه کوچک او جی لسر زکیمه عینش دکن نانی زارو کیمه بخویناوان شل دکن دنابا آخی دادکن و لبر دایکا داتینن لسر وینانی بهنا خوینا زارو کیمه جیتی شون دگره شبا ما دکن زندانک آگر دادایی و شباوان دمیخانه یا سرخوشی ده درواز دبه امزه این فروتن و خونرجاندنه که نه تیکرن ده گازنی جکی بکه گازیا خو بوکه دیبان کیجا خدایی بکه و کی ده گهدار بکه احمقی دانه پیش زانستی ده کشا جبیر کرنه ده آسه اشتنه ری خو بمیزا دواش اشتنه نما شرمیزانه شیر جسینگا کرامیتنه تنه فیری بیلی کرنه بونه بسر بهنگرتن و رورشیه ده بسر بهنگرتن و رورشیه ده رش اللخوة دکن بسر بهنگرتنه که گنی ده جک و کچ و سپیان دناباری و سنبیلا ده خودی دکن کلیتا قاتی حفظا جبهشتی لحف بار ودکن و شهر کسی بلندتر دبینن اف چند هزار سال لازمه که تدیرو کوانی قرش بنویسینه دنابا چند بر رو پل لازمه که ویدیو کوان دنابا دلی خود بگره و راکه ده ایجا بسر ده ام چش هفره دبیجن و چه دخوازن یک دبیجه هولیر یا منه یک دبیجه قامش رو واری منه یک دبیجه برع امجا آمد و محاباتی نبی پاربن تو دبیجه مالی میراته نه کردستانه مادایکا کچ و خورد جواره مزن کرنه که هون قصر و قناغا لسر کناوان آوا بکن و لحف پارو بکن کردو او در کردستان قهرمانی خواه لسر هر نکنه منتی سینورا لسر آخا خواه زیده نکن جحشومیتان لسر آخا خواه تول نکن گلی ویخا که جدایک و باب شهید داره دیار بکن بس او در کردستان من چاری ماه پنجاب ده هزار بستی دادن بیساندی من او در کلیب من بلا بجکر گلک خوشی جبوی هاتم و گلک رخنه طبعا تنی سیاسه مدارها سیاسه مداری مبوجه خود دیر ندیدن البشوی از وصا ارسی من گرد نیه کدن جبوها خوشتر بیساندی اول انشاءالله قرار بساوي شوي ليش مو عارف لما قلت تشتكي جبول جواكا خط فاز بن بسينه وهناك راستي بشاركي هنا تفازوي بيج وكي بسكارك عم يمشي وكي البسطانكي دكتش پرده صاحب برجوك انت هناكي زورا تيجي جبالكو دما بلغ و از وی چا بکن من گفت 3000 روکی من همه بدون 4 لبه جواب که زیده بکن یعنی مجبو خواه نوکی زاروکی که خواه چما؟ شبت کو به زمان دایکه که هات نویساندن نه عربی زان، نه ترکی زان، نه فارسی زان، نه انگلیزی زان دایکا بخوندا شبه ویجی گرکی آزادی ها نویسکانیه که هر استفاده برای کنه که آزاد یعنی هم ست سالا بستیکیش لکه هایی دما گفت خوازه تشتکی به آفرین تشتکی بیشن که سربست بیان دیده تشبرگی و پرچو بسانیده مخواست از وی بیشن یا پشتیه میکنش و دم دکتر تا وجود بکنه چند شانو دیده همه جارا پیشین از دیاری داره مثال بیایی از حضر برای خاص کردیه ما به البته سیاسی رسمی هم ناخوازم
لبسكا يان ويجوان وقت تاريه كيش سياسة مدار ده هم تخاطر هفبند بج آبا کرنا بولا هفبند بج آبا کرنا جوار سبند بيسا كرم شما بله مثلا چیه منگنه و کلام جبه کی گل حساب داری کنه کلام بیشتر گفتنه نمی جوانی چی جوانی میشه براج حسین دلیل دینار ne Vakçiroka vatan evala beni dora biliyorsun koyarız dinliyorsun Türkiye'de Türkiye'ye ben gene bilirsin de bari heve Fatak'ın van Çirokana berhem dikkat denk hatirinden denk dervası nivsandın ekrim geleki zahmetler. Dönüm dıxazi orijinal tabi ne güherli xarame ki hem dıxazi zemin serras biki. Nika yek tara devki dibirji demek gotuna yu tereno ki desti xuva jestu mimiki xuva tede tufan kırmı. İja tu gele veya bu kacara guhdari biki yukur rasti wan hareketi uyuşu, wan tiştek veya desti xuva nişan damı gene bukhuli, bukari bukhuli. Vayajı ısabı, geleki zahmeti damı, taybeti veya ne yani kidazi gele cerahat. Lazım birisini gelek ceramı gelek ceram devri berdayız Rabbim serpiyamı karez büyüsün. Jiberku civata tette berşarete. Eri avikida kelekura meyim endere gişi berhev bükün. Li hatayını nehati berhev kırın. Bu serviyajı sosyolojiye milletine baş nehati xandın ve nehati nivsandın. Her iki berkud atışını kutunu و حتی برژی ام وان کرنه وانا و قهرمانی به حسبینه یعنی سر دستان اوجیتی گوتنه دستان دما آریستوکرات شروان دا کرانی دما که ظلم زورداری گله کوی آنجی sürüştü felaket babadat buyu destan esatın afrandını kubere ku nani gote evji disa sürüştü der sürüştü hani diye der sürüştü bizim net tabiini ona nüfuskar ruhunu kura destanı kesilmesi eşavi buya rekayı dinvisi diye da ne kadar zede cibede kahramanı ne sürüştü emir dev haft qabli deryayı ve haft qasdından azmiye qatı azmin ve vantıştana ne kadar da binakşine ya sürüştü ama vantıştana da yani وقتا وایجی خان اسکو خود فکریم یعنی جیواتی که وان کلامه و مزم ببر جیواتی که همه ev buhdari kırıbın. Zamanı kula perverde ne ditibi? Medresede dudukari veya perçekici hildi medresede şagirta bidi xandini o le servi bağa xıfi. Bidi fam kırdı ku çima ıslanı. Levaktak veya ne ki wan civanı wan klamana jiber devlet dengbir jiddine girtine وقت راستیه جوات الله ماسا قبول کرنه و اول قهرمانی که قبول کرنه اصلا دیدنه و چای جدی مریا راستی پیدا شد. بله چای من گنه زمان هیل ولات سرحت امر آقای ملی هویه. ایده که گله کی گراند سروی هویه بله همه اوگویه و لاوکی بویه. ناوی ویجی احمد بویه.
Dewe ki tevaya devlemendan Emer ağay miri millaji ve keseki navdar layıku bir delali mezin kırıyor. Ve ne iştiye ku linge Ahmet larda kebe. Dema kortaniya xuda müzik xenci neçirvaniye tüştek ne kırıyor. Ev tüm jikare mali u civata babı xud tüştek kırıyor. Ahmet hespeki kehel bo siyarbuli xayit dikir. Xorte mali her roş Sıbahi radı bu taşya xudxar hesbe xud tez dikir. Tevdare ki çuna neçiri dikir u hesbe xud siyardı bu. Yüberi xududa geliyor gavanan, ciavu baniyan, neval bi neval digeriyor, pardon. Le herçi gava ki Ahmet kujubo revitiye neçiri amada dikir, babi temel dıdavi jeradugot kuremek. Tu jibir ne ki, tu diçi kudere hera, libeli nebi tu heri ciay mengene, eğer tu her yö deri kelek tüşte nediti ben serite belajı biçayiti kujüve deri duparıza ez roje ki sedama bir tarabejim bir ev gotnamen tumutum bir atada var ciroka ve hune ve hatiye avdan bir salam ve babe bala la kukşan diye serçiyay mengene lebele roje ki rojan Ahmet Dayı Ömer ağay mili millah notlani veri. Ahmet dayı Ömer ağay mili millah notlani caran jibun neçiri tüdare ki hu kiriye. Beli ki ev jimali derke ve yine ki dayı her şey hu jihu khura gotiye. Ez çen salın her şey gava ki ez tüdare ki hu dikim. Dikim ku derke ve Kevşen gotunu ki dever ama buna erazi diyor, buna zeriya diyor, buna sinor diyor. Babemin jimana diyor, meçhe dever açıyor mengene. Belaj zozanetti. Serite etti keve. Avciya kudik hemen Açıyor mengene derdura Diyarbakır. Hep eski Ahmet Arif Şisser heyi. Bu da mengene de aldı. İşte ne bu beni serite? Emni karıncı bir derkebi. Gel o babemin duhaza bir şirata kuvacımı açılacak. Çıma her gava megabe balamın dikşine serçeye mengene. Hayani ve roje vicimura der haka bu yerin ku kavmine de tüştek ne gotiye hiç nabecek. Neyjar Ahmet ne zanımı ki nabera miri millahu miri gesi da dijmentiya salam hebiye. Van her bir elan bir salam var. Jibo zozane bir serçiya mengene diri her du şer kırına bir sedam var. Merevci her du aliyan hatine kuştune. Mal veren buna zarok ettim mane. Ama birce çay kuvana tırdare ki kujibo derkatına zozanan dikirim. Ji ali ki varji tırdare ki şer dikirim. Ve şerri ve perçune dinavera her du ilanda bir salam berdavan kırıyor. Ji pişti malveraniya bevatera her du aliya ji bala xudane ko evahan nameşe. Ji berverji diviya ku bu vel çareseriye bahata ditiri. Liservi babeti wan gelle şehru müşevre dur direş kırına daviye raji wan de navbera xuda heyman eksik kanine ku her do alici derda kevim ki ay zozanen mengene danaydı. Jive roje şunda her do elci dernekatine zozanen çay mengene. Ev khairu berekata ama zıku vala maya lamaji Ömer ağay bir millah bala kuru dükşan servi babete u ev hişyar dikir. Lebele hişyar kırına sergirtici tera Ahmet ne dikir?
وان هشیاری و شیرتان به سالان دوم کریه لیجی demek ki şunda Ahmet gotuna bağı ku la ardı xıstiye bu ne da şiratari bir roje ke rojan disa tuzare ke çuyuna leçire dikir ev hene ki konujiye yani hene ki daya her şey xo jiddura ve hene ki daya her şey xo ji xo kura gotiye valla ez iro bereko bidum ki mengene hala ez bilirim çi de kavla babimin sedama ve jimra vekili nabece li ez rastiya ve perskireki derxinim eşkerek ez xazım bizanıdım ka çi buye an çi kavli Ahmet Emir Emrullah Raviye ve hesbe ku siyar buye ve bel okudaya çi mengene çay ku ev dihiştiye zozane de ser bilinci çi mengene ve hesbe ku rast u çep ajotiye daya meydana. Ve yine kirli derdor akım mezekriye. Ve nabere daji ev rasti çavkaniye ki hatiye. Ahmet bi serve çavkaniye ji hesbakho hatiye khare ava kesar ve khariye. Ji pişti bin vedana kalkori dile khura ev disa hesbakho şiar buye zengi kriye u dizgin avi berdaya. Yani cemmet bir dizgine hesbek berdan ve hez arjotun ve manera. Çay ku khasiye ku edil ji zozane çay mengene dürkeve üstteki balavi kışandiye. Ji xenci gulu gupukan nergizu beygunan xuşa avin sar belekiyen berfe u çavkaniyan ku le kilaka hevdur reis bibun tüştek ne dedi? Ya rasti Ahmet Rizçi mengene tüştekte ne giriştiye. Ve seri xu bakiriye ji xuxra gotiye hala ve tofane binere. Ev qasalın ku ve xazina hane live deri bi xadi ve bi xudan iştine. Devra ji xira xadera min bizana biya ku selama ve çiye. Meri ve xeyr bereketi bi xadi değil. Ahmet Rıva xevnu xeyalan ve hine iki riyahu diçe demek ki şunda nişkava dengi zara ki hatiye ber koyulur. Ve guhta evi dengi xubuyu dengi gırtiye üçüye ve hesbe xu hevraz ajotiye berjer ajotiye ne diye. Çay ku xasiye ku edi bir de ser riyahu her Beçeka zara ki liberçavi ülketiye. Penekan zara belengaz hema dani bumber gevireki üçün divi gazi da xofeketiye dili Ahmet. Şaşu meten maya. Ve nizanım ku çibeke. Ahmet beri peşin derdora xum mezekiriye li kesek luan derana ne dittiye khane. Ne hatiye khane. Ne hatiye khane. Ve gavi gotuna babi hatiye bir avi. Lebele disaji rehes be xub beya buya zara de peçeke da je arde hildaya. Vile neher ya ku zaruf lavniye. Evgele ki tul khaş buya. Ve beri hene ki le zarı haskiriye le ber şabuya le mizara belangaz Rusa Spartiya pesira huku hames kriye ku te bugota dukhast te khana dile xub. Ji alî kirajî gunêwî li wê zarokê hatiye. Dilê wî şevitiye gelekî xemgîn bûye. Ahmet ev zara hildaye û belekû daya mala xwe. Çayê ku ev hatiye malê diya jera gotiye lawa Ahmet kure min. Tu li ku bayî? Ne em berê te paşê xade dinêrin. Ji vê seda çavê me riya te ma. Riya te xeribî. Tu çima îro ev xasî dereng ketî? Ev çiye te daya hemêza xwe? دای قد خورا مکخم خالق عالم تشتکی وسطای منکو از به تبع ایل و عشرات باوی خونه بهرم اگر هونج من حزد کن دوی هون به زارب کرجی حزد کن داو ام گوتنه نبو چطور گوتنه که حالا بده من لای من توجی دزانی کو ام قاسی تا حزد کن کو
نابر ما خواده ده بحثك ارد بوده ما توجه حس کردن ما باور نکی گماناته هست دایه اجترا تشتکی بیشتر برا بابی من هلا نبیشه ازیرو چما دفرات چای منگنه و بدویا وان زوزانان خوشا آوینسار گلو کو هر دنیا دکنن و گرگال دکن باور بکی که از مطمئن ما هرچی من جسری من شو از خورا گیج بود چایو که من دخواست که از ایدی بر به مال بیم از راستی بیزاره بی خادی و بی خدا هاتم هنه کان همه دابون بر کبره که دما که من اوتوی روشه دادی گونه من لحال من جی اولده و هونه جی بو خاطر من بو خاطر خاده بو خاطر من بنیرن و مزم بکن بنا اوج ببه برای من ایده براتی جی نتشتکی سبکه مرد به گوتنه و نبرده حیانی کو جکونا دیو باب مروا نیم به تو جران جی مروا ران نبرده جی demek ki kalu bağan da te gotine pardon jê dema kalu bağan da te gotine ku meriv nanê xwe bi kê bide xwarinê qencî lê bike ew nan û qencî dibe xerabî tê pêşgarî meriva dibe lingê merivan dipiçike gure min de gava ku tu dibêjî bu xatirê xadê û bu xatirê min xwayî bikin em ê jî gotina te bînin jî lê divê ez berê navekê lêkin em navê danî çi gayet min ew li kî derê dîtiye ez ê navê wê deverê lêkin ne min ew li çiyayê li dozanê mengene dîtiye bira hema navê wî jî mengene Ahmet navê wî lawî daniye mengene diviya wî ji wê gavê şûnda mengene wekî kurê xwe xwayî bika mengene roj bi roj mezin bûye xortekê lê belê wî nizanin bû ku gel û dî û bavê wî kî ne ew ji kîjan malbatê an ji kîjan êl û eşiratê de lawê belengaz wetrê ew zarê wî malbatê ye di nava demê da wî dî û bavê Ehmed ji xwe re wek dî û bav hejirandine Ahmet jî wek birayê mezin çend meh derbas bûne Emer Agayê Mîrê Milla bo layê xwe Ehmed jinek aniye ango Ehmed zewcan diye wî şahiyekê gelekî giran ji bo Ehmed û bo kafû dandiye ji ser re çend sal derbas bûne Ehmed Agayê Mîrê Milla nexweş ketiye rewşa roj bi roj xerab bûye ha îro ha sibê rojekê bûye gazî û hewar ku Ehmed Agayê Mîrê Milla çûye ser dilûvaniya xwe rahme xadê li dî û bavê hazir û kurtaran be her wisa li we bêjî mîrê mirin Ehmed Aga di nava êl û eşîrê de deng vedaye şînk hetiye nava êlê meytê wî hatiye hildan lê şînê û serxweşiyê bi rojan berdewam kiriye ne me gotibû ku Emer Agayê Mîrê Milla li vê deverê kesekî eyan bû ji ber vê jî hatını çûn bi rojan kişandiye demek ki ser mirin Ehmed Agayê Mîrê Milla la derbas bûye rojan birayê Ehmed Agayê Mîrê Milla lê ku ji piştî wî dat navê wî Şemdîn Aga bûye hinekî daya heşê xwe rewşa birazî xwe Ehmed ji ber çavan ra derbas kiriye Şemdîn Aga hema ji dayîkûna xwe ve bêdiran bûye ji ber vê jî jê ra digotin Şemdînê bêdiran Şemik mêranî mêrekî mêranî bûye lê wê deverê ji ser wî ra mêrxas tune bûne ew mêrxasekî heya bêjî navdar bûye navê birayê wan yê ji piştî Şemdîn Aga jî Kosa Abbas Osman bûye ji demekî şûnda şîn sar bûye hatini çûyî kêm bûye de rewşa dinê wisan e kesek dimire şîn tê danîn lê ji pişta jî jiyan didome divê mirin wê şîna
عمل آقای میر ملانجی هم آسابیه شمدین آقا دین خدای که برازی احمد های آویج قد جدنی فلکی تونه جی پشتی مرنا باو خوراجی همه جیان خوش یا بره دومینه قایده بره دیچه روزه که شمدین آقا گازی برازی خود کریه و جی را گوتیه احمد لاو وره برا تو دزانی که جواتا باوته گرانه عقلمند و شعورمند باوته هنه تو جواره جواتا وان دا رونه گفتاری وان بکر هنک تشتن جو گفتنی وان هنده گلک حوال باوته هنه وزیری بی هنه وان گفتاری بکر جو خورا فیر به و ایده چوا اداره بکی و جواتا و جواتی را چاوا بدی بستنی بلا دم دزگه این باویته والا نمینه احمد آبی خوب گذاری کریه پاشه را گوتی آبو ذکرم خورا نهاجی تو هنه کی گوتاری هم میکرد از اشتر آتش تکی بیشن چیه پره تیج مرا چی بیشه؟ تهلاکا بیشه گوه آپیتل ته لبنی را از قاس سالن ارتیای منگنه بکواله زوزان گلی و گاوان خیر و برکت امجی نوی دیشتی تاوی ترشی خود ترش همون آجال مالی را دیگو ایدی دیگر من گفتن ترش گلی کلی نه تاوی ترشی خود قرد من حیا کو باوی من جیندار بو من جبر ترسان نکار بود تشتکی بگوتا جا آلیه کی گاجی من ندخواست که از بیرومتیاوی بکم هرچی گاوا که از چون دیچیری وی تمه دادا من کو از نچه چیای منگنه نها باوی من چو سر حقیقه خود رحمه خاده لیبه از ایلا باوی خود هزد مو درکن روزانه چیای منگنه او خیر و برکتا لسر تا برتا و هاوینی پشت به او دچه امجی تاوی ترش خود لوی دیشتی پریشان بودن برازی نهاجی تو گوه بده من ایجار از اشترا بشم اگر از چروکا چای منگنه اشترا بشم مهکی نخده دبر زوزان چای منگنه دا ایلا مهو ایلا گیسیا بونه دجبنی هفدو دبر وی چایی دا هر دو اعلان گلک میرجه هفته کنه نهاجی نه او میرکانا لیداتینی میرجی ام زوزان چای منگنه جمعه را خیلی ناینه وان زوزانان تم و تم zarar دانمه سری me کرنه خالمه خالم تشتی نمای حالی سری me ام کرنه خادی دجمه حیا ایروژه قو بالاتر نکشاندیه دنوا ایلا مدا چقدر جنین بی چقدر ضرورتی سیوی هنه بلا های تجوی هبه کو ججمین باویته حیال پشتاوی گریهانه همی ایلا خود دمینن وانوی دره کنی خود وگرتنه 12,000 مال سیوی هنه کو تو درکوی نچای منگنه دایلی اوی erişe biniserte, işte nemayı biniserte. Ama had domates çık gele ki direjir bu binasta sen ne bu hem de serbest gibi böyle. بچه کمرم راز آن بچه که وی رازان فانی. بری ولی ملت خور شد. مثلا منگنه چی؟ الجای منگنه مفهومتر. لا علی آمده هی راسته. تنی درد که بسر وزورانه ایجاد راستیجی او کورت اگناوی دانی منگنه دو فقیتین دون میوانه وان کونه با وان فقیانه وقت دزورن همکران بیری گیسی را دبیجن ولی کره احمد هاتی زوزان دانی کونه خلبگرتی وان تشتره اوجی که وانا را دبیجن هون بکارن
یک ازانم کروی تنی یک evde ne kuruyu kuyu. Eğer ruhu hazın bu kuruyu yani desteği kuruyu ve Ahmet bugün kuruyu kuştu ne az kasa para bulur, kasa zehir bulur. Evde için rastici mengene durum ikna dıkın, mengene ihaneti bir okudıkı başı tevi meri bir ilgisi ser Ahmet adıgın Ahmet rastikat katıydı dukujun. Şemdin yani hevari hespa Ahmet evan ciro kadar cehenli emri dizanı vartak derek ki siyarı bir hespa huk hetibi eva hespa te mali te hatta mali te yani bu hespayı te adı pekoldu ki berderi konu şemdin şemdin deriz ki defa havariyeli yani tiştek bu ya va işareta xeyri kadar sed meri yani kibirci ki dixazım merabi eskisi mecbur nailim evi sed meri hildidir için edi evri ser ila gesiye da digirin beri Peza milli mengene hildidir dinin başı için milli hildidir dinin ve zamanki kal jiveleri vicdan evcari kari şemdin boyna ki miraniya xu ispat bıkı hemu van tiştana tenaseri xuduk yani set şiari xu ciddi seknandini Ibrahim bu seknandini her cari çık düştü ki hildidir dinin daviye da vakta dine dedi mengeneci davacın berlingi diya Ahmet evcimedeli mengene kirdik dukucu ona hıldıdım bu ki dahi ki tevi kon dizvarın günü koyuca şemdin ağa ve keşki kızamire giysi jina diya Ahmet bizi sonde dedi eva hürmet sucuyutunu görev uyanmaya kuşu. Şendin ağattini veya kule kuradı hazır. Dedi bu kapı çiroka tedavi de böyle her aşiratçı verandır, perişandır. Doyuyor yani her şeyler gez gelek namdara yani hatta destana doreş yani ev çima ev ilaç bili hamid elin Arab ev beter atiye diyar kırın beter tişi kurdara buğa destana doreş adi her o hada dev çiruka teşiji yani kad destana kheli destana doreş abdi da bingehek Mirgesi Bitlis'e hep Bitlis'e hep yani gotna goti ana gori meri çirokeji famdıkız ona danzamalı ser mirgesi hani ezdine sanat edinişi bunu Müslüman derbası dini İslam'ı hındanı Leva ne tane ezdi bunu Müslüman bu ne var? Eva problema nagara aşirata var. Levi demi aşirata navion gele çirokala der bastırın rastici gesinin o mirenillah gele ki der bastırın o zor temel paşayı mirenillah disa evana ha kesne rasti Nugoya yani tarifa destan andardı birce. Aristokratı ve demin, yek halivat tavan yerin, yek cemaati idare dikin, yek kadan hükmen. Kadan hükmen. Lema naviyon der bastırdı. Yani anamda acı hatını serve kanadı ko destan demi vanda Kur'an'ı derkatine. Ne Osmanlı tane ama diro ki da beri da devlet tünebu sinor tünebu
herkes hükmü kuvvet yani çıkasın dika seriyedini zulmü bike hükmü hem kasın mezun عشرين عرب هو زمان هون مثلا دما مملوكيا جرب الشيء مملوكي هاتون برا عثمان ودنا عرب كردستان هذا چیروکا دا وقتی چیروکا که دا دستانا خلیل بگیدا دستانا خلیل بگیدا میره عمل بگی میره ملا نمیشه عمل بگی میره ملا جبنه باریته وقتا باریته گوتنه ببختی یعنی دی و درشته دما زوزانا جیته زوزان کردستانه در دورا نابراوانه و بازی دیدا و در جیوارده به و هاوینا خور در باستکه چاکو گل سینور تو نبود yani sigara netayı tünevun eva شاش هي تشكي شاش فرد هي قصوري عفو بك وقتها دبيجن بق ومير تسميات ج دولتها هات ج باشد هات ج اغد هات اما تسميه نفالايه بيجي محمد بقي عمر بقي احمد بقي ايه ديجي فلان اغايه او لقب او نافي قولي هاتي كرن جكو هاتيه اذا ج دولتك هاتيه نبي دولتهم أبي مملوكي هو وشيء أصلي بس عندي فكري بو سنور فينا تمام أم ندري سنور شو بس هذا ما بس إبراهيم كذي مير ننام الدولة تبعه مير أكيد كردان خصوصا باك بيجن باك باك أنا نه باك بوجي أنا أغاب سروك عشير يخوب سروك عشير هاي تيجي دما أكو نمونية مثلا دما عبد الحميد تا دما عبد الحميد تا هم بيجي بري ميراكي ما هو باشه شيخ هناكي دركاتن روانشي يعني هناك تشتي نتويجي دما شيخ عبد الله تا درس بيكر لي بيشتي امان سروك عشيراتنا قالكي دركاتن بيشي و درس دولتي بادو يعني او درس دولتي بادو evet yani yekne aşirat ya şu du birader ya rol ne dudalıyor o hatta alay hamidiye ciddanim yek serok aşir nin ya aşirat ay pişik ne ya o rolan ne dudalıyor hatta bezi çent aşirat küçük ya şu malbaht küçük en bezi edine aşirat mezun ona hatıncı ki nabık ki aşirat ki daho duhasın evci وقت عشرات بن قبول كرن و عبد الحميد رولي بدوان أوجي يعني هم رطب قشاتي هلدن هم رولي كبليزي مدرده لي ندهت قبول كرن يا دودا ne aşirat serok aşirat zaryan bile ne düşün var mektebe aşirata da ne dudan kandını ri ne dudan yani insanı normal otonormal نکاریم داری خوب شاندن و مکتب devleti. Eva gotnata rast yani eva dema serok aşirada. Rast. Dema serok aşirada. Spazio. تفسير أنا قديش مستعبد بريان حرم كم كفر مران. Sen o amcacığım buna baş befem kırınca belki carikatini emtani bu nikaşı sebebin tani rola destana na embezin destanı van çirokana vata van çi bu civati ki jbelku kurda baş hem ne kri sedin not bir biskareme helbesvanın biçi kurusuna başı çar roman tunun ama hem o helbesvanın maşallah li kültüra hoş tiştik beren nekrin yani tiştik ne danı ser tişki yani meri bana dile meri yapmadığı şey li derfet tune bu ne suçkar nakır li tişne sarhoş boyuna destana boyuna kültüra bu ve kere kuriyatını kutunu mesela Thomas Boyce Helbesvaniya galeri ya Kurdi da haz verir zargotuna Kurdin neyni ka giyana Kurdiye Wan gutti yani. Ne? Yekidini dibeji zargotuna her neteve ki
کوزه هنگوه yani hem kası şirin, hem kası henge buzanın yani meş hazar kulilki berher bakın tinin anda zilopuk henge pektine. Hene kavgotune destan buerin kudu deruniye gelen da şopin kur iştinene bandora kudu sen neferin gelen iştinene rastıcı yani van destanana بيكو ام سر حزر بكن مقوله قوادلي نمونيك جياني بدن تاكين زانه محمود آغا هم دفرامه لي وانا قاخزباني كوز كلكن هاتون دفرامه بند كي مردان الوارا بو لا زاروكي كردا زاروكي وان دينبش بوخداري دكرن حشاوربه درباس الدولة دول ويداري وكلامه دبوتر وكلامه دبوتر بالتحصيل دادما شما آشه ما أبي خو تبي خشك خو كذاب خودته زاروكي وان ها كچو وان گوتنی کلام آدم گوتنی کلام آدم اندیش دوگو ama işte Amel Ağa God, Mağrunullah, Mupozu Gefiyor, Bağlı'dan nizam çıkır ol. Yani Van God nanama. Yani zarok veva dişi. Veva dişi. Varta çirok beji, navda derbastu, ciki dudan mesela çirok bej, Xuber Xuda ije tışna dibeji yani rahmeti dukhune, namzamez kiraçı beji, tışna had beji. Serida serme zaruki gund rastı yani. Emci peyatıydı için. Kevra davirjin, mekbejin hüva peli mala cına kiriyi. Ama gudni wan kalamanane, wan çurokanane. Nava civatı. Tane vezane. Jiberku perverda zvanı dahi ki ne ditiyet, tıştık fir, ne büyü, mamuse şirvay, ne kiri, ne dahi kırını. Yani bana gışkat, meridet peşte yoku. Eri gerem bişki topun, gerem bişki topun, böyle gel Rusya civa kapıcı başı Japon'e hinek mer romana servedini bilsin, hinek ki daha kurle binyarın, hinek sosyolojik emrizin servan bakabıtın dışta jedakın Revşa kurda iru tesir avı çay gelu tekliya ve heva hey yani guhartın navmedacı dedin ama hemu guhartın ne pozitifdir, negatifdir. Ez nabijim bira hema kur mina beri sadunları wan çiro kavar bijana na guhartın her heve ama kesi çanda xu ne girti ne haveti xenci kurda em xu geleki zud guherin nesli tane nefsi navbera derbastavo em çek rahali divar xudadır. Em çek rahali divar xudadır. Yani eva buhartına xaravi yani ne tişki pozitif. Böylece civi ki de eseni hevaliki romana fuk peşkeşti ki ki bu vatat ser nikaştı bu ya lan tişti hurafe gere daha ruban çirokada ne bilsin yani eli var ati gotu da ama unj Portugal derken var tiştana bu mülakala etmiş yani herkes niviskar tünü veya bu herkes tünü ez dikarım zaman serras bakım çiz zemin anı bu zaman ez niviski bu yere le herkes tünü ez bir ya goti ha goti biz ez de söyle goti bir herkes niviskar tünü لما تجدين garantiye dedi kocada gohestine dastana dest o peçiye men niviskari taş niviskar tnebe gohestine metalokan dastana debe ko dhen waran da ملتك يعني نتوقع دهن ورانا دهن جنگيدا من كفتي به ليه دخوازه هيرو عالية سياسي روكي خاش يا باقج يا سركفتي بدوي وي بويرا بوكابن عادية قوماندن لنكاري بيجي كتلية سياسة بدوي تنبه جهكي ونقرأ بوهرتنه بويره وباويكي لقول بيبان عالية سياسية ايه دسلات ايضا
اب دستان بینی ساندن و بی گوتن و بی وجاشاندن دوی گارانتیه دی کو دوی همی دستان یه نها هم دوگیرن نزانن او دستان براستی آخوا ابراستی آخوا سدی سدن تشی های evan tiştana giz zargotinin Kırtıkaş ne hatını hıldane zargotini dibe ku destana menvisi bi rahmeti Hamid Bura Gotu yani Yemaşkevi rahmeti Celo tamam biri hatta ki hicr devera ve dengbeji çurukbeji devera ve hani bu hatına yani kışta civatnası devleti verjim navevi Nail Baratov'u vana ketinin nava Kürdistan'a Bakur embirjin gelletir berhef kırını ne değil mi? Sen dinimisin Cirokin Anadolu'yu yani kala devere tünne kala kesek vaçıra kaguti kiraz manıra guti tünne ve peşkotuna Türkiye'de jivaya şanza havda rufen minibisini duguti geldi ana wan çirok yok kiraz mali behevdi vakt numune koroli ve çiroka koroli hey koroli jiyanavi ser arde Kürdistan'da derbasturi u davyadaji lave Kürt yani bir hati gotini bu ana gori çiroke mid verat kırılır ve çiroke da kure koroli hati Han Ahmet Ercişi bu mevane üy ve çirokeji yeki azali diverji ser roju ser şeva çu diyiş diyare Han Ahmet Kurdistani hep teda derbastı. Yani nefskari Türk'a tüccara ve gotli nabişim, nadı ser zamanı xo. Nadı ser zamanı xo. Yani az cara bizim vaxtamı hep gerez koroli bizbirinin zamanı Türkiş boyuna yani Kurmancı nizamı. Ve beriyar tane Kürdün birisine, tane na ve verdigarının Almani köşede medya Almani çapı. Yani Gotlam'ın Çiroka Nazım Hüseyin. Ev Çiroka Gelye Zilandı be. Çirok geleki dışavatı le çar genç dengbeja juda gotun. Ez mecburman vatan menivisi milyek asasında le mecci kilajı go henek dengbeji ha debeci boynak bezani yani jiberka hamut devki hatta devera mette deverate halaşa hatta desti dagır karate rever hatta desti dagır karate nabejim vaya malitte hamut işti ve yoku daha sünün isadını bisini isadını nasıl hatta tüneyi yata tüneyi daha sünün İşte mecbur mayı mesela Baratov karşı bacanımda karşı aşık ki sohbet edik ki kahvehanede aşık mudami radibeci kudini desin ve rasir ve çiroka koroli ve deveri ez şahadım karşı Kurdi te gotini ama mecbur mayı goti le Klamö'ye Türkiye gotini. Klamö'ye Türkiye gotini. Uttiş gidineci hey dibecim aşı mudami persim bu hamu kes koroli xayı der kame. Gello kanaata taçi koroli ki cambelati. Aşı mudami bisa peş kotuna mülahey aşı mudami dibeje kanaatamı aynı sadece. Zanlıma göre zan kırın Arabi boyutunda gol nerin amın yani gol nayva gol nerin amın Kürt edilir.
Kurd. U Qasek mi şopanjı jiyanayı tamamı ser axa Kurdistan'ı derbaskuye. Tekriya ve bol yeci tüme. Evvelce sene naverjim veya Ümit Kaftancıoğlu yeki Ardahan'ı demakul oldu. Çardaklı Çanlı Belak'ta kalkırını Nama Silore Kurdistan'ı da Narbera Sevazı ve Tokat edayı. Tokat, jiyanayı bir derbaskuye. U hevaleyi her başı evi Osmanlı bile division. Dema Osmanlı'ya da Nava Celali diyordu. İsyankar ara Celali daha diyordu Dema Osmanlı'ya. Hevale Koroli her kadim baş Kiziroğlu Mustafa Bey. Kiziroğlu Mustafa Bey Kurd. Aynı satıyor. Aynı satıyor. Yani Gotla mı? Ez sedi sedli karım bejim eva versiyona her rast. Le dever ama versiyona te gotini. Dibek ev çiroka dever ama form kıtini bir gotini. Yani ev tuştana destana da çiroka da hem. Hem bu tuştu devki de hem. ماش دفي دنگ بيجا قرقف دفي دنگ بيجا ما لك تعدل فلكلور كرناتوري كردي كرن تاريخ شاش بوتن بحثا قال لك تشتاق كرن انه افانا سرباز وانسان يزانن وقت شتلي اغي وقت علي كي بتش نسيبيني وقت نزاكي افانا تر بحثا شاشتي واش بردك بيجن سروك البلديه بنابي شي مرديني ايه تشتك نكرن تشتك مش جوالات باريزيا خور كدش قوميتها خور كرن نجي انسانيتك الشاشتيا بيف نكرن دنگ بيجي ما تشتك عنين زمان پر دنگ بيجي ما شاشتي عنين زمان پر دنگ بيجي ما جازميري هرب شداده بكرج قضيه يقول دولاتي وادم إننا غوابون تشتن هنا يعني أنت قازن نحر شيء مجرد دنگ بيجها بقول تحت جري دنگ بيجها بقول جيكو شاشتي في قال لك نزل شاب روج هما هركس بيجي ام دینداری دنگ بيجي خونه دیرو کامل من نادم بیرتینا تریناک ولی چیرو پیش هنه شوان هنه دوان هنه جنی مالا هنه جنی سرور هنه از شو باجار خود گنده خود مرجنا فخورا منو زانی چیرو کارزانه مرجنا فخورا گو مدگو جیجه تو که چیرو کارزانی و دست بکر paşa hebur nizam tu mugol abse şu mala afiyatı deniyor teyip ahırında zaten seçirok brango seçirok köy rastı hem bir Portekiz'e hem bir cigirtini ne peşkotine dair götü goza Ali Hopi ne bevan götü ki mara çıgoti ne bevan gidiyorsun ne gidiyorsun ev gotasa gerekli rast yani tane denge java nabe jitu evanek paşe ser destana ser kelepuri ne tane destana ser kelepuri serkinin jitişki gidiyorsun tane aliye çandak nav milletta ve vana hünerek nava gundiyada nava milletta peşta çünane göre havcadariye xo dışında afarandını wan gündiyana cara mecbur manı şale xo hunane makinek amatör pekanine eftiştanaji çekirini yani gelen işte gevlan hani kur destivan var çevune yani eva gotna rastı le dembej bu bağıryanın meri barakıdı da sedün no devan ne xanda var. Tamamen. Ne xanda var. Yani disajı melkar bejı eri kilo kivan klamivan diro ki ha çeşitli dedi berçava. Diştik hey dengbejiye da yani ve kültüre da zanım bir saatte da çehev ezvi zanım politikman me yani zana emeji gelek tuşta gelo
عصر خوش دور نخن چلت قاله نکن من نمیسیم من بجن کس قاله نکن حسی که برو تیلی و قهرمان شر آگری نشان دادن اما حسی که برو تیلی دم شر شیخ سعید تاجی نوا ایخانت داو دیجی شیخ سعید شر بکر تنوی واجنه ما وقتا شروانا دخواستم خو خلاص کنش دست ترکا خلاص کن کرم قول آسو و حوالیو سر سینور دست وان ما هات کشتنه حسین نامی چی؟ حسین پاشا زاروکتیم مده هماسا ناوی درواست بود اوی devlet ta Kürt ilan bıkra hain anne iştalan division. Şer Said ta uci ihanet. Le kurevi ihanet ne kırdı? Şer agriye da her seksin nafşer da. Serçiye bu bastı. Serçiye. Mamsta çiroke lekin dem direç o gelek sa xaşeci. O ame demin peşta kutu amade bi ame jibuta jibu veya ki jibu mesela destana kurdi o kemaniyen dermafe kuçma em giringiye nadın destan em pirdiçin romanan em diçim helbestan jber bu mara hatta jber pirtuken romani o helbest beter tena kirin tena xandin leyin destani yen le kulineri خلق مراقنا که اما جبوبت دمن پیش وقت اینه از اینها اما بره بدنا ما مستقلت کرده بند ما تشکی برجیم دیسا اوام پسپوری سر کلپوری سکنن دی برجیم قر پرتو کرده قر رومان پروبری دینه دا تونه کو جو کلپوری نصیب خور نداره بنگه آخور جو کلپوری هل نداره تونه yani romanı güzel biraz runen neka bana var binge hellem romanı खूप bilmiş serçava rive doji مستقبلا لبنان خازمش بر مجار هناكي مجار لبنان بيتر دمك خار جبال جرينجي اويت ويجي باشلاني بله ام براسي كي فاشتون ام دم پیش ام و پیشواسكن جبوهن جمرة هناك مجار بقتين جبوهن بمرة أو بكن هنجي جابي وين قاري خبر أمي نسر قفتو جو بكن جبال براستي جرينجي أو قالك دمي مين هذا بري دمي بري بيتر هيك وأم في كيجبو نفشن في أزبار بكن ما مستباران أم حسكن تبهدار بكن كرم بكن شو دستك تبرس كرتشمانا شبونا أنا شبنا گریدای نویسکار دماغو زانیچه برهم آفرانی یعنی اندره یکتوگا گو چاپ کری نابکش گوی حاضر بکن شو من آنی نشبه هم آبارایی حتی کار بستیمی که neyse ev birtuk sed helbesti cidgiri serese hafte ji eviniye garbesi ji galeriye nefeviye yani dinavin gomin peşniyar kırmış bu Türkiye bun yek asvaya barani yek ji bagara dirdi ve min ev betirj bu münasibdi jber bu sedi hafte helbestin evini dibeni helbestin bekri yani ne helbestin misal ambijin kinyaji se katan hatun sandın na helbestin direş dibeni yani hatta nav nişanavan şey bu milli kiri min hineki cüda lekri yani yok mesela gavur zalim zalim şey işte insan min evne kiri من نعم جدا ترليكي لقوري واتيا وخافين بوشبوي هالبستيان شبو وسطانا وأبي عادنا از صوص دابو از جزء داش دو هالبستاد مخوين إجا من ذيام من أواوي كر راستي تعالى عنوان أوي يعني دما قلت راستي بيجينك تعالى
أميش إن شاء الله يعني شو مرو جارنا راسيا قنين زمان مرو شاشية خواجي فهمناك شبويشي قريك أمي أو كم يعني ممكن سبسكين دبي راستي تعالى من ديك واز آزاد وسربستر قوتني خو لزماني من قراندي من أو دقوتن بي سبسرسن يانشي لباش خب نارب من دف دادقرت وأسوان قوتنا جدبي خبا بيشم لمن شعبي خبا كربو خونا استير زقدا قرتي جروني هيس ناني لبر من شكلمي ولاتي من كشين وكله هي بر من غدقوري من خلصا فتي داد كر واز بسر قوريا خويا زهادة بردم لمن شعبي خبا كربو خونا من ديت وأسبابن يارا من شافرش وبجنزرافة زاروكا من بدبو كزيزرة من أو حميز ذكرو بين ذكر لمن شعبي خبا كربو خونا من ديت كوالاتي من جدزا آزاد بويا بوهاراوي جدا بويا وكبيه مالك لي آواكريا هر چاربرا مالي خوب سر و هفده بردانه هزي خدا بن من ومن جي خزقو از مالي خوا تبلي مالي وانكم لمن شعبي خوا كربو خونه من ديت دايك دلشاد بون نمالوريك لسر شهيدات قوتن غوريوان تب ببون قل من جي خزقو از بوار ويكي فراتي بردوام كم من دستي خو عابد سازا خو بوز چند سترانا بيجم لمن شعبي خو بكرقو خونه من ديكو أسبابن نزانم لهوليري يانجي لعامد لقامشتو يانجي المهابات لعفرين يانجي لكوباني لأورمي يانجي لدهوكي لسر دنجي تليليا أزرابون بو سرقوبندية بقرينم لمن شعبي خو بكرقو خونه من أس لجواتا بابو كارات بو ميوان وان تني يك آل هبو قالقالا وان كرمانجي بو جلو برقي هيز آوان يك بو من جو خزبو از قهرمانك بمودناوا ويهيزي دبن لمن چاوي خوا كرقو خونه جيان لما تبو يخون باري قران وستان ديامل يك لما زيده دبا وده جماد بن قربان نجنو هاوا جبريا 1000 سالاوا دشمنه لبرزورا قبرا لده دبا آر با باران جي افهل وستاني زمان لمن نبا ورا قب سري مدى بچخوار ام مانا كل خوني خوا اف ايش بمرا بويا دوست بمرا بويا هوال لأز ترسم واز شعبي خوكم او جي خون با شو سكمه هم صح شما بيتر ام دما ام بري خاطرن هلبست سياسي رسمي ام عالية رشميني ام ترغاية رشميني داتن بيشقا ام خبجلو بركن رشميني وخلقيني قالوا جبر روش وصايا دلي مروف ام دروشي دا اسم بكن وكو اوا يد دما اسم داينا روشي ام گشبینی آخا چارا نوسان بدم خیا کرن دویجه آخا دا أنا هر نابنشانك وهر هالبسك فكرت دوي بنجسم دما قلت ديدش يعني لكن رنجك خواه باندورك خواه چما راستي تعالى من أدنى بيكر دما قو من بهنا مريني چيكر نم قلت جانا بيش پرده بصا هنا بروجوكت المرة دما قلت بجاري نفسي هنا كي بسياسة تركيت كي بيقومان شخص بهر دو آليا جناب يعني من قلت سنة حفتيش بينا أبيمي لنا يبي واتيا بو از برتوكا كي بداو سسيا وشارح ما أبيمش إيشو آزارم بو كرداج يعني كليش 1000 سال حتى ديرو كما يرو هر هالبستانك هر مبستانك لبوري نرينا فلبوري هست خور عاوز مثلا دما بو از وصف كردستاني بدم شو خزعتم كردستان بالدست دما بو از بحثا بهارا كردستاني بكر شو دشت وجيا ودينام كردستاني قالك هذا كنت توصفي بدر توصات برنجك خوش ايش بو ويجي دبقو افجي تاثيرات هذه دبنا دما بو ملتك يانجي جباكك بالدست
هستیم نویسکار جدایی اوی هستیم نویسکاری بو آزاد و خودی ولات و خودی جواستیه ها مثلا تبیش از امی ورن سر روجاوای کردستان تشانو یکی دمید سر روجاوا چی تیچوا تیچ ندمی جشن شاهی آیی گوون نگریانی بالا تا دیرک من بی گوت بری تسباوی جی پریمسی بالا تا کشین سر مجاره که ایرو هی گلی تدناو دشجان يعني مجارة خبري تي حاضر كده ها شبو يجي اجتدي جانا جبلي عاليين بيسيجو في دما داوود من خص صار يعني هيك سر بسكن روشة كميني جداش بنابع السياسات يجي اسفرما شبو يجي راستيش من ديكو از يعني رولا يعني لسه بهالبست الجانجي تشانوي بوزي كاربن بليزم از سياسة البقارن بليزم جبوني من ضحسة من عندنا جبوني من هالبست الإنسان تبقوا از راشترجي تشيكم بدأني بيجي تبقوا از راشترجي تشيكم يا مثلا جبو دما عفريني أكشي دما قوتي دجيان دكن من قوتنا كده قوتي سرور كده راستيش او لا او بدم يعني بدنا للصوم بندور قالك بندور بقول تنجان الشكل ابينا الساعات 12 ميلي بشبنا بجار كم مزراب بينا خططان از شو مزرازين يعني افاد بيران تزاني يعني تشتت يدكشي يعني انا دبقوا از بيت شيك مزبنا بكن جوان رفنا يعني جوان قوتني نقول بني بيني بيصال يعني يك تليفوني يمكن بالا من تشتكي يعني تشتكي عندك شيء مثلا جبوا يجي بتايبت هي كيرو شامل كردا يعني معاني زمان يعني كرد هر صار كشتم سروان دار فقيرا وكوش بيري يعني قالك من بيسكاري انا اللي درا لاوروبا جيان بكل قالك اجوان شبكوا بزمان الكردي اللي صادرات قد خاكرم بازا يعني ويجبن بيسي البته يساوي دي هناك قانون هناك حسن هناك يعني هناك حاجز شبو يجي الرجم يعني نورمال يعني اجل راسلي تشنير صابون نورمال يعني شبكوا بلاتك برابر بلاتك سبيد بدل يجي ما حاسبون هذا ما مستعد جيروك وهلبس جيروكي ليه داربرانية كان بهلبسي تقول بخشان تقول بكسناهية كي تقول لأوجي بوير بس جبت قرب بوير أنا مموزيني يا أحمد خاني اما دورا چاردا ظلم هبو همو کسی که در من نویسیم ای روزی تین خواندن ای روزی اون که طلا گورکی دکن طلا بیشتر کسی دنی هم آنلاین بدن هم چیزی کارن شاگرد البته ناوی خاص همار بکن چیز کج هون حرکت جواج عالیه خوابا کسول ببینن بین داره جبو داروك بين فلسطين جب شاف أدينا خورا أزيد تتدر بكم ملهمك جيشانا أدينا خورا أو تاني جيرة درمانة وكا تشيروكا زنبي كروش هداية تيريش زانيا صار أزنا وزانا نشانا ويكي جاني ما إنسان اخوني خوش تربو اخوني وما بس ابراهيم اخوني خوش بو بنابدر بس هذه غير وجه وبنخم نشطال بولاوي ونهجين من هي على دستي خدا از باورم ويوصابه تاكو اس رحت بن ايشاته حسرت من جران نبه
حسرت دجيانا من ده عصوية كوتارية من روني دموا خوش و گشت به ناوندا دوستو دورفیان و شنبیری ایرو میوانه کی برانبوها پیشواز که رومانویس البسمان رخنگر از پاویز بینیم رخنگر جبر درباره سیاسی و درباره جواکی درباره نافبرا تیرن سیاست جواکی جواک زانستیه شتنویسا دخبته خوشم اوزی ایرو میوانا ناوندا میا خیفاتنا ویدکن خیفاتنا وجیدکن اما ایرو دمکا خوش بویلا درباستن و بشتواهنه بری خوابدن آوازه دل هنرمند داود خلیل و هنرمند امام ایشی اما دست به نویسکار خواه خوشن بوزه بکن دسته که اما دسته که ویسا دسته که امیجه بکن گلو گرد اجتها ترسين أو صاحبة سكنكري بس لمن بالرجولة خوشم بوزي كيه دربات واتا خواستن جه خوشم بوزي وبي بس غيره كلو ويب چرنگي Gerek spasibo Wachminauer, gerek spasibo Veštorija z Kefašem Bilo az Gelorne, Gemorne, demek ki Hebre'de vasfedin baksa Fırsul Luijeyi Fırsı Rahmet Fırsı Neri de Hebre Dağdaş fikir de Hebre Udazıtı برو وجدستی که جیان پر حتی داویا جیانی یکسا اسکیمه و چوا فنازه و چوا خبتی بدن ناسیم. هرکس سرخاص کردی هنرمند برای هنر خود باز بدن ناسیم سیاست مدار چالبان هرکس ترسا اسکیمه و وزلو گلا لخوا و ناسینا خود بخلقی دجی وی گراهانی دجی اجی گروهکی کردم ناسنامه میا سرکه کردیه بری هر چیزی از کردم افوتن شهید عبدالملک شیخ بکر جعامودی کو گوتناوی بوی استرانجی بری هر چیزی از کردم براستی بری هر چیزی از کردم بشتره دهندری وی ناسنامه هانه ده چانده یا کردی چانده یا عربی دیده جی گردیه نهاجی هیدی چانده یا بلژیکی خو براوی ناسنامه هانه ده کردکم هول ددم دوست پرسابم هول ددم برسواجی بگرم دواره هلبستی دبه دواره رومانه دبه دواره رخنه تملی که از لخوان نانه رو مکی رخنه گرکی ویجهی لی از خود بینی مکی رخنه گرکی سیاسی و کاری من هلوستانه به توایی دوی چرچوه هانه دایه که از تشتک بند جیانا خلکه ده بابو کاری ما دگوتن یعنی گوتنا دبی سریکو شو سریجه نعا جسد يعني كندرك جي تشيتر جي قليل به إما أزانم كو شل سريج معاجسن أزانم كو شل سريج مجي حزدكن وجيان بفيرنجي يعني رازي كرنا خلقي تواي مرنك رحمو كسي رازي بك وهولدان محنه كو أسخبت الناسين كو تشتكي جدا پنجمورکی منی جدا هبر دواره چانده یا کردیده دواره هلبستا کردی دواره رومانا کردیده
از نها 46 سالی ما لی هستی زاروکه کی 8 سالی 9 سالی يعني الزاروكي والكارم بيجن الزاروكي شلو وش سالي ما بهيفيمك وارسال مني ماي روجي مني ماي بكيري كردابي بكيري جواكا كردابي بكيري روشنبيريا كردابي حتى جمتي زول لدم كو از دوفي واريده بچم دبكو زنك جارا شاشتم لی از مخبا ورم کو از بگلت شتاجی ده از راستم یعنی اگر من زانی کو از راستم مدریا وی ریش خورنه هل بجار بله تپیشی بری خوادا هلبسته تخواک هلبستان ناسکر هستی خواه هناسی خواه هزرین خواه تبریا هلبسته در بلینکر قالوا مروف بشاقه هل بجيره لی هلا هلبسته خوب مرو دکره به که چوا دبینی از دما زاروب بوم دبستانی ده تم از سرکه بویه ایه کمین دبستانا سرکایی صفا اول حیا صفا ششا صفا ششا ده از یکمین لسر دبستانی در کدم وی چاقه جی تشبرک چه ببون از ده شانو ده هنرا شیوکاری ده حتی جارجان ها ده هندری دبستانی ده مد استران دو گوتن مسترانین کردی ده دبستانا سرطایی دو گوتیه جبر که ما مستیا ما کردو درفت ده کسترانی کردی دبین لوی باجاره کناوی وی دربیسیه مسترانی کردی ده دبستانی دو گوتی استرانا حلبچک طایبه ده سالا 88 از صفا پنجابو مسترانین کردی جی دندری دبستانا عربی جی گوتی لیش بو زمانی کردی من سردستی و قدار جی خوارنه وکی زاروکه کی بچوک صفا اول ما مستیا ما جبر کو ازو برای خوام کردی آخدی جمر کو چینا بتلوی زمانی خوار با آخده بزمان عربی جمر کو ولمخص لیم سال در باز بوم کردی دندری وید بستانا هانی ده استرا از زاروکه کی اکتیو بوم از دردکتم سرده پیش شانوی می شانو دلیست ده سالا لسر دبستانی حسکی پارزدگاه حسکی از دواری شانو ده سالا لسر حمود دبستانا از یکمین درکتم از چون ترتوز جبو سر آستا سوری از لور بسر مده کتم ما بس نامش مسئله دما قناغا زاروکتیه ده محل بس دخواندن لیمتد تی ندگش واتا یابان هل بس هان چی یعنی دما زرکتم سرده پیشانوی از عریف بوم عریف حفله بوم محل بس دخواندن مفقره ده پیش بکر وی چاقه دوی تمنی بچوک ده 11-12 سالی از زاروکه کی بفیرنگی بوم دما از نحال مسئله درمدم قی کوکا مجولبونا به ویجه به هلبس به هنری بچکی بدگره خوناها زاروکتیه تشتی کمش دا پیرا خوستندی دا پیرا چیروکی گلک پشت بود چیروکی رستمی زغال دو بود چیروکی سیامند و خجه دو بود چیروکا فاطمه صالح آقا پیرکامه هم به دفکی هم بستران دو بود اف باندور نمکر دیامجی سترام به ترکی دیام ترکی زانه بو کردی زانه دمام زاروک بون مدشان دبستانی مدستران دشان دبستانی از 4 سالی باقیم عمر دا حاضره دیج مربو وکدی و باف لسر سریمه اجا بخودی کرنا دی و بخودی کرنا دا پیره و چیروک و چیروانو کنوان و ستران انوان اف حمو اجمر بو گنجینه و باندور لکسایت یا مکر نها دیامت چیز مرد بیجه نها بیجه دیامت بیجه دوی هلبسته تحسکرنا هلبسته تش مستندیه لی حسکرنا چیروکا تش پیرکا خستندیه دوبکو نریناوی یعنی اشتکی ولو دوی مسئله هانی ده هبه سال در باز دبن از دبن بورد 15-16 سالی پیلا سیاست ایدی لسری مرو دخه ده سالین 88 89 نودی
رخصنا پکیکی در واسی مال آمد و امجید که بن بروی باندورا هانه و در سال نوت و سسیا از دکیم نوا بی رخصنی و کار دکم به نوت و پنجاده یکمین هلبست به زمان کردی به زمان عربی منویسان و او هلبست دو کوبارا دنگ کردستان ده هات بلا کرن بری مهنه کسندن جید و کوباره ده نویسان ده سال 88 و جان دوست و جان کرد بری ما آپوشی بونه و ده کوبارا دنگ کردستان ده نویسه وان و تکست وان در کتیه اتمسفر شورشگری و ولاد پاریزی باندور لمکر کو از بری خو بدم زمان کردی و زمان عربی بهفر ما تکست نویسان شاشتی که دابون وقت کیجن یعنی همو هالبسمان کدام کو دسپیک آوانده وقتی یکی جنوب دسپیک هینی موسیقی بده تشتن بسیط سترانه بوكي دلال تشتغلوا سفك راحت لين اجي بفيرنجي ببري خدا هالبسطة كردي ببري خدا هالبسطة عربي ومن البسان بأف روش بردوام كر حتى صالي 10 للشامي برهبوكا منا حولي هالبسي دركت از نهاري بتقرم ازوي وك هالبسنا حسيلم ازوكي ولي درك وكي يعني هولدان پروردكرني هولدان آمدكاري دواري هالبسيده ونزيكاتياش هالبسي بفيرنجي حتى وجائيرو بردوام دكر بزمان عربي بزمان كردي نيزي نه فرتوكي مني هالبسي هنا بار ناوندا هالبسي لبلجيكا بويزي سنتروم فرتوكي كيما هالبسي يعني بتكستين عربي وتكستين كردي بهفرة ناوندا هالبسي لبلجيكا تشابكر وتكليا من هالبسي حتى روجاريرو ام جابدو حزكن يعني از دبي بقيق اگر از هالبسي كي خوش بنفسينم يمك هالبسي يجمع حزكن اگر هالبسي محزنك رانا وجزود يعني ودور ودوري من بكرانا وتشتكوا از دلبسينم خلق يعني تعجبين بزمان كردي بزمان عربي لمكي او حسكرنا دعالي دنا برا منو هالبسي ده حتى روجايرو بردوام دكو وفيكيه ويجي هنا كحياة كنجي هم جابدو بغيدن هالبش متغيدة از نفج هالبس لي بردن از ايدي دوجم هالبس خلاص از نما تشتك لكارم زيادة لهالبس زيادة بكم اويا ايدي ايش باشروجي روج دمير دمينه بله تنها بزمان كردي دنيسي وبزمان عربي بهتر ام برهم انت بزمان عربي دنيا قالوا ابيك وك مكرهاتنا كو زمان عربي خورتا زمان دربرينا يكما جم هوشن اوسي لي ابيكا بويوا نگريدايا لي تبدبيني بهتر زمان بابتن تا يعني بابتن كوت بيتيدا بحث تشنا دكي تشتن گريداي بجيان دكي او هل دبجيري زمانه كو تتيدا دنيسي از دیزی کی بشه دواد بم کو بابت زمان خو هل دبجيره دماز هلبس طب كردي دلبسينم وچاغي يعني از هول ددم کو جبن باندورا زمان عربي دور بكابل کو هبوكا من هبوكا كي رسم كردي كي رسم نوكي تعمو تشيجا ورقري جيبي دما کو از بعربي جي دنبسينم از هول ددم کو خيالي موي چاغي بعربي به وكي چوان بسكاركي عرب وكي هلبسوانكي عرب لي هستي كردايتيه ايشا كردايتيه بروبلم وكيشين كردايتيه تيخم هندري بيتيكس طبعاني ستونا ويا زماني عربي اللي نافروك كردية هوداني من بفي رنجينة يعني أزخو وكي كسكي دو زمان دبينم وزمان عربي جي
زمان دایکی زمان کی کردیه لی زمان عربی جی از وی جی لحسین وکی زمان دایکی وکی کبابی ما دو جن بینه جنکی کرد جنکی عرب هر دو جی دیامنن هر دو جی دایکی بینه از هر دو جی ریز و حسکرن نزیکی هر دو آجی دبم ده زمان عربی جی ده محل دایی بچکی پنجمورا و یعنی دنوا جواکا عرب ده هوشنگتی ناسین ده زبان کردی جی ده از دیسا حولدم اجمالا پرتوکا کیمن او جی اجبو خواهی کیمانی نا حسیبم جبر کو براستی خواندوان کردی جی کیمن از جارنا لسر سوشال میدیا لسر فیسبوک از تکستکی به کردی داتینم و نیزی چند هزار هفت هزار هشت هزار کس لسر رو پلا فیسبوکینه کسی که دخوینن بلکی 20 حبن 30 حبن لیدما از تکست عربی داتینم سر دست سیست کس فرانیا کسی که دخوینن جو کردن او کردی که وی هلبستا بزمان عربی دخوینه کیشه دبینه دجواریه دبینه زحمتیه دبینه ده خواندنا هلبستا کردی ده دمه که نزیک ده و دیوانا منا چارا هلبستی بزمان کردی وی درکبه و هولدانه تیمه هایی وکی بنگه از بری خوبتم نفساندنا رومان بزمان کردی حتی نها 5 رومانی من خلاص کرنه 4 جی هاتنه چاپ کرن یک آپین جاله بر چاپیه وقت هر دوزو يعني حسكرنا مش زمان كردي وج زمان عربي اگر من تركي زاني وانا من تركي جيب نفسان دانا السبه هيني هولندي جيب مزي هولندي جيب نفسينم جبو ما زمان متود نجي وناسنامه نجي ناسنامه يعني السليد كرد اللي ناسنامه كي تنجي ولا اجير نابجمنا اسقوشي محروم ناكم يعني از نابجم كو از كردم چمازي عربي بنفسينم يا از كردم چمازي تركي بنفسينم اف كيشه اف بروبلم الجمع تنجي بله من هاد حزكن تشتكي بهتار بكن تش حاضر كليش بوما تشتكي بزمان كرديان بزمان عربيان بهر دو زماناجي ترهبا هنا مهن ميناك حاضر كرنا مهن ميناك حاضر كرنا بزمان كرديجي زمان عربيجي ما مستشفى ما مستميلي ما مستشفى زمان عربيجي جالك سباس اب هالبست قدامي دسبيكا هالبستين هالبستين كلاسيك للسان هالبستين ولو كيش الصاز بقافية ببيبان بوزن أبي ولو هالبستي حنقدنجو ولو برتم وكي حمود دسبيك كلاسيك حتى ايه عرب جيني بسكارن عرب البسبان عرب كيسي كيولو بنوجاني دسبينيكي دسبيك كلاسيك قصيدة عمودي بشتي تفعيلة بشتي قصيدة نثر أخشان أو كذي أجي من دسبيكر لأبقى دمين دسبيكين بون يعني لأنها أزي تكست كي جوار بقيلم هالبس كي بقيلم بزمان الكردي أخشان وك هالبستا لوجان هالبستا سربست ناوی هلبسته هینا هاوین بکیری مته اف با بهنتنگ چاف سوریه لگورستانان دکه گفان لدارستانان دخه ببهنکی فرهتر ببهنکی جیا خودت فرحتر مریام دجمیره اف با دلیوی تجاولات و بیانیه کلوگری رادسه و بریندار شیار دبه وکه جنگه کی تازی
خبردده ناوا نبینا من وکه جمله کی هاوینی و ملکورت من لخدك مينا برتوكي من دخبن چنگي خوي چپي مينا كدركي رش قادي جمن ومن داويجة قولا تناهيا خوي افشبا بهمتن اف كولانا واستيدا دمشن بخمن خواه عسمان دبيبه گهناده بتبتا برین خواه وکه شروانکی دک شکستی نما جتفنگا خو حزدکه نما سترانان لسر چیان دبیجه نما دلی خود بجین شورشان نزانم جکرتی بده کده بچه لیکه نما بکیری کنو گریتی نما بکیری چون نما بکیری هاتنیتی افکولان اف هاوین وکه کجرکی کیرین خواه دوش دکه جا آوینهیم حزناکه رکا خبردای ریوی و میوان نیوه شوی جارنا مد کجه جارنا خواه جارنا خواه دخابینه جارنا ما جارنا بخودی کنه جارنا بما جارنا لسر خودگری جارنا لسر ما اف هاوینا کجش کستن و اوینداری توبناکه اف هاوینا کجش کستن و اوینداری توبناکه وکه قمارچیه کی شخرازی و باور اشتاقه بدفلکی و برینه دده اوغرین دینوکه و کلوگری بله از بعربی جی تشتكي بخوينم يعني مخواست پرسه که درباره هلبست ین تو زمان کلی نویسی اشتر نافنیشانا پرتکور کتی هلبستی هی وصا بالکیشه بالا مکشان نابه فنجان جحری گلو دتکاریش مرا بکرتاسی بحثا مجارن و پرتوکی بکی دما سقراط هات محكمة كرن لأسينا حكم الإعدام جيرغوتن شاگردی بی أفلاطون بو جيرغوتن يعني تنازل بك يعني بيج از پوشمانم بيج از ليبولينا خود خوازم جا آخو وگر جا سقراط هات خواستن جا آخو وگر سقراط جا آخو بنگريا شو قيس الدورة ويجي هوالي وي جيرغوتن يعني تو گناه حیفاته فیلسوف وگر جا خدا نکد ولو قیل کرد بو کاچ مثل سری بیعش بو جی پرنسیب خدا نکد و قبول کرد لسر خواه مرن سقراط قبول کرد مرنا سقراط بچه بو که فنجانا جحری بخوا جارنا دهندری هلبسته جیده دبی مروش خدا نکد هلبست بجی ویجه بجی راستی چو قیسه طالبه چو قيسة دجوار به فنجانا جحري بجيت بمرو فنجانا هاني بخو ده هندري هلبست دندري ده برتوكيده كجواشاني أفستاية الإسلامبولي عادي تشاب كرن دندري برتوكيده هلبست تنه نامي فنجانا جحري تنه لي اتمسفير افان هلبستا خنديني شكستن پوشماني روشكي ولو رشبيني تيدي سوداوية تيدي وكي شبه عنوان اخوانا دما كوية كورة بپرسطة چما يعني في سرنويسا في تيتري هاني في نابنشانا هاني جبا يعني نا تشتكي هالبستية چاو جفنجانا جحري يعني چاو
لجمرة فجر بريد 6 سال جي بودلير لفرنسا ناوي برتوكا خكر قولين خير نخوازية يعني أزهار الشر ويش هتجي خاطرك نكرنكو أفتش ناف أفتش تيتل يعني بودلير هات شارل بودلير هات رح نكرن أفرتوك وهالبس انت ده تيتلا سركة فنجانا الجحري اللي تيتلا دبني الويدة أبتشوك جروج نفيسين شرفانك وندا يعني تم شرفان وندا وكي مير تين ناسين اللي وكي جن ناي ناسين دنابا جيانا كردا كردواريده شرفان جن هنا وشرفان جن اي وندا اي كچارانو ساوان ناي ديار كرن اف تيتلا دوامين آفي برتوكا هاني بله امين ها درباسي هلبستك ببن بزمان عربية كلام بكن اف هلبستك واجوار دقيق بهنا برتوكا دانا كتنا يعني ناي عربي ناي كردي از بقولون نجوان كسيكو يعني برتوك كسيكو بخوازه هلبس جندي برتوك يتبخين هو برتوك هنا بكارب لي هول دم تم الشالاكي وشغل كانده تشتي نو تشتي كوينا درباسي هندري برتوكا نبويه از بخيا اف بناوي متهور بزمان عربي غالبا ما أخلف مواعيدي مع الحب وكثيرا ما أسقط في حبائله الكردي إذا انشغل بالحياة ينشغل الموت به الحب بصير قناص لئيم وليس بأعمى نحن العمي حين نعشق وحين لا نعشق أما زلت حيا تدير مطحنة هوائية في النهار ومع حلول الليل تصطحب فتاة من قمح وبن من بار سرياني إلى كوخك كشيطان متقاعد وترثار تقنعها بالانتحار كي ترثيها في قصيدة حب كجوكر يتزعم هزيمة نكراء تعلن ثورة على الجهات المتحاربة وثورتين على الجهات المتآكلة وثلاثا على شعوب بائدة من صلب الخرافة تتسابق إلى حتفها تسابق الأنهار للموت في البحر والثورة الرابعة تحيلها إلى التقاعد قبل إعلانها على نفسك مطحنتك القديمة التي تسميها النزوات والحماقات أودت بها عطور النساء ونيران الاشتهاء وهدتها عليك ظننتك مت فيها أيها الملك المعظم الذي تصفه الكتب المقدسة والكتب المدنسة بالموت يبدو لي ما يبدو للنسيان أيضا أنك ما زلت حيا كما يليق بسكير عربيد تقود قطارا بخاريا مصابا بالزهايمر إلى مقبرة الكلمات ما زلت موتا أليفا ينمو كعشب أسود على ألسنة اللحظات ما زلت موتا لزجا يرفض الإحالة إلى التقاعد ينمو كوبر الدراق على عانات الشاعرات وهن يغتسلن منك ترفض أن تكبر كشجرة لئلا أقتلك في قصيدة لفأس الطيش
ترفض أن تكبر كسحابة لئلا تدهسك سيارة مسرعة تقودها مراهقة متهورة في سوق الأدوات المستعملة أثناء بحثي عن قلب شاعرة عملت نادلة في بار سرياني ومومسا على إحدى البواخر التي تجوب المتوسط وراهبة في دير لطائفة تعبد شقائق نعمان. عثرت على خيال قاتل محترف نجح في الفرار من 7 سجون، نجا من 7 أحكام بالإعدام، أصيب ب7 رصاصات في قلبه ولم يمت. لم أعثر على طلبي ولم أشتري ذلك الخيال. غادرت السوق وعدت إلى ألبوم صور قديمة التهم أبيضها أسودها، صور جمعتني بذلك القاتل وتلك الشاعرة في مكان أجهله ويعرفني. ليس من عاداتي دفن الأوطان وهي حية في مقابر جماعية تدعى دواوين الشعر. لا أذكر يوما إنني دعوت ثورة إلى مراقصة الماخور الذي تسمونه الحرب. الماكثون فيه أموات والهاربون منه أيضا. لا أذكر أنني عشت بينكم، وأذكر أنني مت كثيرا كعشب تدهسه الفيلة والأحصنة والبغال. أحن إلى لحظة التهور حين كنت حافلة قديمة تنقل الصبايا إلى منازلهن. ساعتها خوش راستی خوش بمرود دما کبیر واره هلبست تایبت دما هلبست وسط سمبولی با و دما أبيني با وجاه جيجي للدرين جياني جور بجور درين جياني جور بجور بكتا براسي هلبست با وصا نتني مجاري هلبستي جدر باي هلبستي لاد كبد با ترس با دبا روجاك دبا بينجاك جي نبيسن دن دربایی هلبست دباکو ببن بابتن جی رومانان بابتن جی گوتارن هلبت شکی وصا بالکش براستی نها امی تیکبن مجارت دن گریدایه به رومان تشما بری خدا رومانی گلو تبری خدا رومانی جبر سردم رومانی جبر ام دبینن گلک کسن هلبسبان و نه هلبسبان جی بهتر و بری خود دنا و مجاره و هنره جبر هنجی جی برسد نامد بیجن جبر اف سردم رومانه هم هلبست نویسن خواندره هلبست خواندوان هلبست گیمن لیدما ام رومان بنویسن رومان بهتر تینا ناس کرن بهتر تینا فروتن بهتر تینا یعنی جبو دا وكوشم اوسي چما تشوي تبري خدا رومان چما برای خوندن رومانه یعنی یکی کدوار روزنامه‌نگاری ده 15-20 سال ماده مقاله به زمان عربی به زمان کردی نفسانده ده رخنا سینمایی نفسانده ده لسر رخنا شبکاری نفسانده ده وشو هلبست جيت لبسينا وكي تجربة وكي كمرة لخب نركا قالوا مربكيرية مثلا غانتي يعني وكي تجربة وكي هولدان مجربان وباش بو دما از نشامي بوم ده 1050 ده دسبيكا كو از الرومانة كي بنفسينم نفسان جي چند هزار قوتن جي بجي نفسان لي او دسبيك بردوام نكر
پشتی ساعتم بلژیکا ده 2015 ما حاول داكو از روماني بنفسينم دما روماني بنا روماني بزي بنفسينم يعني وآلية مادي عليه رومانا من أول خلاط ستن اللي باور بكش خوده يعني اف 4 روماني من تي تشاكرن يا قرشة كي جوان روماني عن مسألة فروتني وكي وشانجير يعني تشتكي جمرناها كي تفيدا ولو مادي جبري لو كيلو كخلاطي تفيدا من مسألة روماني نادي جنبيسي بكشتي يعني ديوان هلبستي بقدر او نه وشانجير ونكو يعني لا مش نخوستيه كاتا تشفروت وتشنفروت وتشفتلوا ما حصل بيجي نوي قلتي كاور وشان قباب افرود يعني مسألة مادي مسألة تانية باليارا كو استخرج بينم اسكارم كاركي بكم شو ما لكن تا روماني مخندنا عول وعاد دوا واساسيا تسير روماني مخند شارع ماي تيجي بقولنا ده هر شهر رومانان ده هلبست هي هلبست وكي هلبست لهنجي هنوك هلبست ضان رومانا عول جيدة رومانا دوا بتايبة حفلة دوها مفتوحة سيحة لهنجي هلبست ضان هلبست ضان وتكست وان هي تكست وان هلبست دندري روماني ندندري سرد اللي وكي تكست هلبست هي وأز ندقل ونرينا هاني منا دمدما هلبست يجي يعني هلبست نكو يعني دما وي بيبانا وي قندباني وي هيا قندباني وي هلبست تشتكي ولو درونية مريد نفسين بس بيكي مرور يعني قدر دبرينا وبشتر اگر هنه قندن عجباندن باش هناك قندن جيبا تيبان قندبانا بر يعني وانا تو هلبست نفسينش بو قندبان يعني اگر قندبان نخوين تنما هلبست نفسينه إما برجع من أولوية يعني خواندوان بخوين نخوين الناس إجبار كشتكي ذاتية رومان ترسيوه أجر رومان خلق نخوينن ويشاغي مرادش روماني قال أنا روماني كي بنفسي بس ببينم كسك نخوان كسر نرسان كسك هم أولو مري دركاتو أولو شواهات شواشو تيمكيس نام كيري روماني تمزدش روماني قال خديعش رومان أري يهلبس تعلقاوي بلبوري ما كواز بينم كتي كلياوي نجري داي سوكية إيه وشانجير منطقة وشانجير هاي منطقة كوغلات رابط ديوانا خجير بشين والله سوق تنا ونا إفروت نقوان دوانتنا برسفي وشانجير اللي حمو برسفي وشانجير راستن هناك شتراستن قالك شيء راستن بلي نها قالك دنگشه چیه بو سر رومانتی پیشی بناوی وطعت اليقين بكردي بارن پشتراستیه هنگومانیه هن گوتن کو اف رومان خلاط کرتناوی جي سدمن سياسي نش بر جهوي برايسي عن جهوي خلاطي لقطري وقطر دوي كي عملي دمي هفالي بلدي دجبريا سوري وقالي سوري ونحبون جبر مجارن بي روماني بيتر بحثا واتشتانا بكر جبر وي خاطر خلاط ستاندن بگیشتی جب مرسله خلاط کردنا چاوا دنیمی یعنی پر کسن هنه وصان گرانبوهانه جی واری نویساندنه دا بر همین باش نویساندن به کس گوه نداوان کس قیمت نداد بر همین وان تبی کو بر همین وان جهه يعني جهه كمرو بسر راوسه ناكوكينا برا بول شاول رخنجري لبناني وأدونيس قالك ناكوكي دركت تقول بول شاول تم تقول لباش ورقرتنن خلاط قرتنن أدونيس تم بيوي تشتن سياسي هن نهات في مسألة تشاول من بمجد دوري كتا خلاطة في روماني ستانتيا فده من سياسي لبي وقرتنا خلاطا هنا بناس نكرم إن تشتي على قداري خوا
تشتغل داي خواست كارن نرينا خبيجن الكسي كوفير قمان دابت نسبي مثلا هاني براني آليتي سياسي ويخصناكي سياسي ونفسكار نوي ودردور نوي ونفقص قمان بابي جسبي مثلا هاني كو روشن رخنا لبكيكي ديكو قطر حوالي تركايو لي دندري روماني تاج روماني خوندي دندري روماني ده رخنا لتركاجي كيكرن رخنا للرجيم الترك دندري رومانا اول رخنتي لتركاجي هي حتى تال الفيديو ديت ده حزارو حدم خلاط قلت ده حزارو حجدان لقطر لدوحة متشرخنا لسياسة قطر السعودية تركا أخوانا ده هندري قطر دس خديه قلت نافقو شو أزنها جباتا دبينه بفيرنجي دوی جباتا کو اساساً دعوت کردن ما دوزا كرد باراس ما مافي كرد باراس ومر رخنين تند للدولة تلك ولقطر ولأوبوزيسيون سوريكر لكل لقطر اگر تشتكي سياسي ولو بمسألة ده جرك باسكي خارج قطر مداخستانا يعني وكي مسألة كو خلاص خوشنگ هاد شواب هاد وطن وشنگ خوافروتي قطر اساس جرتنا جبر دوی عيني وصالحانه ده جاندوز جرخنا لفي هيز سياسي ديكر جاندوز جيني بسكارك وجمك كفنتره وجمك نافو دنكتره جاندوز جمك نافو دنكتره وجمك كفنتره ورومانا جاندوز يتبريفي بيشبر كهانه بو و ايه لجنان تحكيمي رومانا جاندوز يخندن اهو شن يخندن لجنان تحكيمي واهو شن عجبانه ناس ناكن لجنة تحكيمي اب مسألة سياسية على قائد بوانتنا هربقر ليستي افيكو برتوكيه البجارتن وتعلقا رخنقري وجايين تعلقا بمسألة سياسية جنة ابدا ازنابي وانت اسكان كتبنا هذا الدرخيدم تذكرت الباسي مال برا كتارا جيبي بتني وان بيدينا قطعيا نشتغل بجم ويب جوان مقاليسي ونزان الكرد وشيروكا كردا وروشا وشانغ ونزان رخنا الكيدكي وجبرتش على قوم دي مثلا هاني نهائيا تزانه كتاب شوا شي جوان بشتر المناسكر نابي وشانغ سرحاتي راكرن تاني نابروك بي تشتك نابي من نابي جان دوستا نابي كسي اي ارخ كشكار رخنا قل كو مصرية وتجبر وجبركم من مصعد جبان كافتية بيجيك جنسيته من القسم دري جوجل من ناسلكو افرانسكاس وشانغوسي انا وشانغوسي افضل فيسبوك وندخل شباب بنافي بيستير تكست خد على قال لجنة تحكيمي في تكستي هبو بالروماني هبو تي شيء سياستي باندورا سياستي اطلاقا شوي مثلا عندنا او كسيم كو فانتشتي هاند قوتن او بخوين روماني خوشاندن يك از اشتر ميناك بينم جامعيرك روماني ليسكي كرد شوي چاپا انجيزيرك چاپا كي نوج روماني كي كيفن يعني روماني كي مبيجن ده حزاري ده هاتي چاپ كرن شوي داني 1019 وچاپا عول چند نسخه جي چاپ كريه وشانديج خلاتيره ويعني ولو وكيت مانا جوجل هي مانا لجنة تحكيمي بورن بقرن ببين وين اف رومانا هاني د حش بنوتو حشتاد هاتي چاپ كرن مينا كز دبيجم جالي كسن كولو قمان دادت السربي مثلا يعني حتى عرب دوغتن هوشان سياسي دلسيني تشيشي وروماني ایری هوشنگ رومان استعمال ساعت وهات شاب كرن وخلاص جي ورقل وهات ورقل عند الفرنسي والانجليزي يعني كنت قريب بيجيبوش حاجز من يعني كنت قريب بيجن والله نديسكاري كي سليم بركات ده آب بو کرده شو قائمة درش نه شو آب کرد
يعني امرا من الدنيا خراب كن سرسري خيتي والله مجار سياسي لا مجار لا سياسي مجار لا سياسي يعني مزاج لجنة تحكيم أو يجري سلوك لجنة تحكيم كي ويجري أو ولجنة كو تحكيم لكي كاب كردي برا شعب تايبال أو تقييم دين الخيل وبرياري دستين مثلا نا إجا چه هاي جارنا يعني أنا ناوشان كانا أنديجن جان دوست با ودي سعيني قلتني كل سر وشان نهاتي قلتن بس جان دوست با أنا قلتن قلنا جان دوست با حليبا ويصير حليب سوشي يعني تشيروكي جدا بعد أنا قلتن كنت بقول جوان تشيروكي كومبلو ومؤامرة وولو يعني أزمنة حليب بري مدن فسينة جان دوست بري مدن فسينة جان سليم بركات بري ما تبادر فسينة إيجا شرط يعني قالك إلا إيه أول خلاتي أصلا ما جاب سلاكة خلات ما بيبانة از نابجم از نویسکار و رومان نویسی هلی باشم ناوا کرداد دجبرکو بخلات گرتی تشریم تشتكي ولا نقولي وز نابجم جي ليه تشتكي باشه يعني كل نویسکارکی كل ناوا جواتا تزاني چند رومان تيدت دوراكو استيدت رومانا متبيل ونمشان روشان غيري مشان بخيرا في جواتي نم رومانا اخوان نمشان وشانغيري من لبناني اوي جوجم خواه روماني عجبان دي چاپ كريه بس پرنستن دي اوي شان وبشتي مخالات جي قلت قرشة جمنستن اف ايه وشانغير دار وشانغير سوال لبناني تشتي نمشان ويشان وجات دي كسي كتيد بجدار بون وگر ارشیفاوی 514 رومان تیده هات تیده بجداریه بود تنها هم 514 رومانا یکی کرد خلال بدره مرا بیجه ما کیبانی مرا بیجه والله پیروز به عفرم نه مرا بیجه ولو گمانا والله سری و شک و شبهت دیگه سری و کچی رو که سیاسی بركيش خود رازي كنا خرج أكثر ما كسي رازي ما كيش خود بيج ولا بيج. بله. نعم بحثا رومانتي دويم بكن نابه حفلة أوهام مفتوحة بين آهنگا سيورن بكري. بله. سه رومان كرد بچارچوبه و رومانه هنه. قالوا أفري باز بوچه تره بجاردين. أولو نابه كالسيك. يعني فرسك دنجي بفيفا غريداية نهار رومان كيفن هات النبيساندن رومان نهات النبيساندن تدبيني قالوا إين كسن هان الرومان نوجند نبيسنن تشتكي زيادة كرن سر روماني يعني قاربون رومانا كلاسيك يا كيفن شوفي در واسطة كنمتا هف برسا و برسن دريوين تخازن شنو برسلين ناكس الموزيسيان جامير اللي بيدرينا هناك ستران هنا نجم مقام أكيد. دو مقام سي مقام جي يعني ندري سترانكي. جارنا رتم جيتي واردن. نكني مقام رتم جي ندري سترانكي ده تتكاره سي مقام يعني بكيماني يعني بأمبيشن دو مقام. وشاي ورتم جي واردن جي. أب ستراني كرداي كيف جي ده يو إيه نار يعني. ده ندري روم أنا راشي وكاري. جانا انت مثلا آليكي لتابلو دنره كو بوتري هي واقعي وبشرت دنره تعبيري هي شيء سمبولي كان آلية دنت دنره كو سورياليزم هي اف ميكسر دنره تابلوجي هي موزيك شماني تابلوجي ماني دهندره رومان جيده نعم مرة خلتشتار جربينه ما ند بقو هولدانه تجربيه من رومانا عول ندسان يكي رخنجر شو قلت؟ وشان حمودش تيك وخاص دبيجة دبي رومانا قلت شكي مينما اف رخنجر هان كرد فعلية شواكار سينما چكر رومان نويسة نافي برهان شاوي ما تيك بيناز اوي نويسة كي رخنجي روشنامه كي عرب على سر روماني نفسان اولو قلت كوهوشن
شوف جميل ما شو تخرج كاوي يذهبوا في رومان الداخل بقولنا بقول هوشن ذكاري قلت تشتا هنا تشتل جميمانه ويبيش وكي تحدي وكي همبري لذي نرينا رخني بقول زين هاتشتكي اشتر شيء بكم ولو وكي او يسكا روسي اكو قطيكه كي دندري قطيكه كي ده ويسكا كنابي روسي هي قطيه بلكي يقدن تبلكي يقدن تبلكي يقدن متشاكل رومانه كي قشتي لید هندره وید سه رومان ولو رومانه کی موزاییکی ج سه رومان افکتی demek ki tedvirde çar romanın romana dayık a benge a stun a pişt u romanın dehendirde bir rengi hani gele kesin ku mesela ekuz nuanaz dikim Falastini yanci Mısri godama maxanj mahiye ku yek ج أمريكا لاتينية ملول بسامي نكو يعني يكيد نواج رجلاتا نابين جامعة كيدن رخ نجري كي فلسطيني عاد الأسطى لألمانيا شرقية رولاد دكتورات رخنا بيرية أبيكو قدما بفيرو مالي خوان مناسكو كو بيا مجيوي مجيكي نه هرما رجلاتا نابینه یعنی لرجعاوا رجیای و باندورا رجعاوا لیکن لما دکاری بو تشتکی بفیرن که آنه تیبی البوم اگر قلسی بنقل ایمش بوم حولدانه نویساندنا رومان عادل و حولدانه و محولدان هناك عجب عندن نورمال نجي نعجبين يعني تشتكي اشتي يعني بالموسيقى ده هنراشي وكاري ده الهلبسي ده انا عم تشتكي بكردي خوان اللي بيدري هناك جامعة بيجنا في شاي بس يعني ما هلبس بو قالوا او تشتي هو شنك ما خوان هلبس بو يعني جيز ما زماني عربي جي بيجي دكار بيجي بي يا سهل تشبه حمود تشتي لنا شبه هلبسي حقيقة الخير لحقي منها جماعة منها وأس بنفسينم وأس بخينم نرخاندن لخلقي راس خراب باش نباش بلي نها رومانة سيام بنابي الأفغاني سماوات قلبها مقاهم بي رومانة نخوان سيام بلي مجاري بي كرتيت قريش مرا اش كسن هاني حاضرة باخبي بيني اف رومان اوجي ديوكي ونوجاني دم ليسكا دم ليسكا زمن وليسكا جغرافيا پنابرن ده کامپکی پنابر ده لیونان جهه رنگن جناسنامه جدا جوالات جدا هر یک چیزو که کیوی هی ده هندره و کامپاهانه ده یک ونداد به و کشتی دیدن و ای کرد بیجه یا کرد و چیروک کی سری بیجه ای فلسطینی بیجه نه نه کرد فلسطینی و چیروک سری بیجه به انفرماسیون به داتا به معلومات به تشتیم کو چه بوی به تشتیم کو یعنی حقیقی چه بوی فلسطینی جدیروک فلسطینی ای جزائری بیجه نه نه کرد نه فلسطینی جزائری و چیروک سری بیجه هفت چیروک لسر جیانا انسانکی تدید بجن کرد بین هر انسانکی فلان کس به هفت رحالیه هفت چیروک لسر جیانا وی لهنگی ایک و جنشکی به وندا بو و جنشکی به هاتی تلکو کشتیه اویان دما کو لجوء خدا بو پنابریا خدا دابو کامپا یونان ناوی وکی افغانی خدا بو ناساندن و ای افغانی کل ور لوی داره ای افغانی دبجه اوی افغانیه نه فارس نه کرد نه فلسطینیه نه اوی چیروگه کی وی لسر افغانستان باجاره وی گنده وی
دیرۆکاوێ بۆ یەرێک وەرقەومیە بڕاستی دەتە دیارکردن کو تو دەما تبێ ڕۆمانێ چیرۆکاوی دەخوینە تبێ ئەڤیا کوردی تو دەما شیرۆکاوی دەخوینە تبێ نا ئەڤیانە کورد ئەڤیا مصریە ji ber ku ev girtiyên nendrê kampêde çawa ku behsa wî dikin te iqna dikin te dikînin baweriyekî ku tu dixwînî te jibin lê dawî tê nasîn ku kes heyetekî tune çîrokekî wî dîrokî heye Xwedê tiştekî dayî wî nedayî pêxembera çi ye ew tişt û çima Xwedê dayî wî û çîroka wî ya dîrokî ku vedgere dema destpêka Îslamê dema kuştina Emer bin Xetab dema şerê di navbera sahabê pêxember de çawa yê çilo yê bi çi rengî ye çê nabê ez bêjim ji ez bin û ez bêjim nema romanê de yanî tu nema romanê yanî tu nema hewce bîne ku tu romanê bixwînî Niha midît gelekan dixwastin romanê binivîsinin bi awayê ku bixwazin rihê mirovan di parçeyên erdnîgariyên dûr yanî em bêjin behsa em bêjin Ustralyan bikin û bixwe jî ne Astralya em behsa dereke dûr bikin û bixwe jî ne wê deverê nedîtine me bes dixwazin ji bo vê yekê biriya va tiştana yan biriye vê hepkê bi vê awayî çi bixwazin bigîne vê xelkê yani dixwazin têkiliyan em bêjin çê bikin navbera civakan navbera pir zimanan pir netewan pir olan lê dixwazin şêwazekî cuda ji xwe re hilbijêrin û em bêjin li ser têla newek herkesiyê bîzin yani ser têla ku em cuda ne ji hemû kesî bîzin yani tiştek di vir de heye çi ti hêleyê em bêjin çi sedem hene li pey vê rêbaza nivîsandinê ji dervayê erdnîgariyê ji dervayê parçeyê ku em tîda dijîn bine dinya ber bi guhertinê çi em kesin niha li vê derê Mamosteş Adiyamanê hatiye, mamosteş Qamişlo hatiye, ez dirbêsiyê hatime, te ji herêma Kobanê yan wê devera hanê. Em jî gelek wekî erdnîgarî û şar û bajar û heta devok cuda niha em gîhaştine hebû. Hestiya jiyanê ye. Jiyan bi vî rengî ye. Ême stratêjiya me di nivîsandina romanê de wilo ye. Ez xwe mecbûr nabînim di hundirê romanê de dema ez binivîsînim gerek ez wekî helbesta kîme ez bim. Ez div di Kurda şiyar bikim û Kurd em ev bûn û dîroka me ev û ez ji div de dara 2020 û di duayê de ez nûka Kurda werim bi Kurda bibin naskirin. Piştî heqwase medya û guhertin û şoreş û filan ez werim vegerim hîna wê qunaxa hişyariya netewî ku cegerxwîn rêya helbestê de Kurda dida naskin. Dem ne ew deme. Ez niha dema ez dinivîsînim di hundirê romana me de Alman jî hene, Belcîk jî hene, Swîsrî jî hene, Ereb jî hene, Kurd jî hene, Türk jî hene û ev tabloya jiyanê bi vî rengî hanê ez di hundirê romanê ji ber ku roman bi xwe hênera jiyanê ye. Tu dikarî di ser gundekî jî tu biaxive tu dikarî dervayê vî gundê hanê jî derkeve. Tu sînor tune, tu qeyd tune ye. Tu şert û merc tune ye ku gerek kesên Kurd tim illa li ser yani ana meselen ez dirbêsiyê me. Lê ez ne wek ehlê Amûdê. Kîjan ehlê meselen ehlê Amûdê wê werin Amûdê. Girê şirmona û sînemê û yani gorî ji bajarê xwe hez dikin. Di romanê di bajar, di helbestê de di bajar, di stranê û di mûzîkê de û Amûdê tu herin yani ji min nederde ku ez dirbêsiyê bikim Makondo bajarê xwe yan jî di warê naskirina siyasî Kurda ez di rêya meqale di rêya lêkolîn carna di rêya helbestê de û di rêya romanê jî de kesayetiya Kurd dema tê de hebe
وبحثا بريني خو بروبلمي خو كيشي خو جاني خو ناوا گشتي ناوا يعني بشكي جوي تابلوي نحم تابلو دمات رومانا كي بيشكشي بك كو عربجي خوتي ده ببينن كردجي خوتي ده ببينن تركجي خوتي ده ببينن رومانا كي ولو انساني انسان اي مزولهم نظام وقنا اگر هنا بنجي غير ولدكن نظام حونداني ما بنفساندنا روما هر تم افكار رومان بنفساندنا از هود الاستراتيجية مد نفساندنا روماني ده ما بس تعمجي كو از تشتكي ولو مش برحي جياني نكو ولو ما كرد وبحصة كرديتية وبحصة أذكر بس يعني هرن ورن بحصة غندي خو بحصة بارجاري خو بحصة أو خو لكن جبالكو الرومان دما ورقراندن زمانة كيدن خلقي دنجي خوتي دي ببينن وتناس بكن خوشي ناس بكن تجي ناس بكن منطقي من يعني بلان واستراتيجية من المستعمرة الرومانية. بله. بلي از تيكب ما مجارة رومان تي بشارم وبحث برسي كدينجي بشتوي هبا از دخازم مامستا وهنرمند هيجا ودلال شهام وديجي بيرناكن ويبيش مرا موسيق ليخي دنجوي زلاجيان ببيسن فرمو كرمكه كلام مش واضح هنا كلام ما تشنا كل كلام ما مستحيل ريال تشتري كرا ما مستحيل كان سباس ورون قلت لي كده بروفيجي كده راستي جيرزو احترامي سباس
بعد استرانا زود میشه که مش بیرام شو ایرو به اکی حد بیرام ولا سازی پرچا که دیواجه كيف خوش فهم جدا سپاسكم سپاس باش تشتكي بيجي نعم شما سلام دشي از یک دیجی وانا بيجي كلام كده سلام سوال كنا من العشرة سوال كده بسرعة ايه من العشرة سوال كده المنظمة من العشرة سوال كده الانترنت مش بيسوي جبلك يشيلني وشكي كل شيء جبلك يشيلني وشكي كل شيء أصبحت الخبيلة ما بك من موزي أصبحت الخبيلة ما بك من موزي Thank you.
اسماس بابي جوان ضربة ام جارة كذا خلافنا واتكن همي بس خوا بميوان خلا وبيش بكن چکدک امي بحثا رومانوية داوي بكن نابي وي روماني كأنني لم أكن وكو أذنب بابتن وي روماني وي جاري چيه وجوداهي خوا جوان رومان بري تنويسان دي چنه جدایی وی کو مجال کرد جغرافیا کرد کسایتی کرد رومان هر سه رومان بریوه چک زیره تره یه تبعین کردیه مثلا کسایتی کی روس تدهیه کسایتی کی اوکراینی تدهیه اف رومان ننها نفساندیه بهي 1900 مثلا لانه هات چاپکرن هناكي فيجاري يعني فيجاري لهنجي ما شوكاره رسامه للشامي دجي واف رسامي هان حاضريا معرض خودك ومعرضوي تابلوي مزين جداري حاضر دكه دوازده جداری دوازده تابلو جه دوازده هلبستا چوا مثلا هنرمند جه هلبستا مسترانا چه دکن اویا جه هلبستا تابلو چه بکن بکن لوحه 11 خلاص که دا دوازده نیفچه کرد بید إجا هنرمندكي شيوكار قوجا تشعف نمينا كي شيا يعني هل يكي يقولوا قطيق في روشا هانا في روشا بسيكولوجيا كنت رسام به وجنشكي في يعني يكي مثلا نفيسكار به ودستي جيبن يعني جي مثلا بفيرنجي روشا كي بردجوار دشي جم تختور جير بجن تو بروبلم تكريشت شعيت اتنايه دبك مسألة بسيكولوجية يعني حمو أورغاني جاف مشكلة أبدا تبروبلم تكيشة تيدتنا تبو خازو بيشو جام دكتوري روس هر بريطانيا لروسيا بيشو عيني بس الجير دبيشن دبي فقره لشامي وجلسة ونشتنين دكتوري بسيكولوجي لما تختاری پسیکولوژی لیگو هدار بکر بحثات چیروکا باوی خواهی جا رومان بویرن دیلس بگیر چیروکا باوی بی هنرمنده ها تی حیا کردگیجی چیروکاوی چیروکا هنرمند بخواه باوی وی جی کی باوی وی هنرمنده هانه باوی وی یک جی شرمان مصطفی برزانی کدما دچه محاواده جي حاجي عمرانه وتفلي ملا مصطفى دتشي مهابادي ول دور بيج كرنا مهابادي دما وملا مصطفى وشرباني خو فدكشين جوان ديفيجن يعني ولو جوان ديفيجن امين جوان نابجن امشي جي هريمي فدكشين ام دتشين دجمن بسبب دجمن ده وافي شرباني هاني دتشي ودتشي كادجمن حتی سر سینوری آذربایجانه چمی آراز دربازده کن دچن آلیه سوویت آبری و نوکا فروک و طیاره و ایشه دشمن دبینن و جهات بکی دشمن العسمانه نه العربیه اقوى سمال دشمن دیگری وانو دشمن جور بسر مدته يعني تيجه حال دشمن جور دست پیده که اف کسی هندی شربان هندوی شربان پشمرگی ملا مصطفى 10 11 ساله 12 ساله تاش قم دیدمینه
دی 58 دما عبدالکریم قاسم انقلاب چه دی کوتی سر در سلاداریه عفو درتینه ملا مصطفى و شربانه و خفت گرن او جی اودیسا لسر و گمیا هانه تبلیغان شربانه هان بجنه و خواه بزاروکی خواه بدگرن کردستانی دیگه به نوا دلیه از وگرم از ونگرم الفی دری زوجیم زاروکی مهنه از ونگرم وجمر بیشن تخایینه از وگرم از کاری خو ایشی خو مالا خو الفرد هیلم دیگه به نوا وینا کوکی و دیالوگا هندری بشتر بریا بستینه دیزویزی وگر بدگری جال سر بشتا جميع كو البحرية دي كرد بهدود كيف الناكو كيد نابط كرد ناكو يعني جو خذيه كردا ولوقي خلقان دي نهفناك بالسر جميع خلقي ودهندري بحرية كرد بهرت كيف الدور أذياد بيند هردو جي هفاري هفن بري بملا مصطفى الشاركربون شكون معابادي هاتبروسي هفاري بارتية كينه هفاری ریخستنه کینه لینا کوکی نبرا وان چه دو شر و پرچون دسر گمیه ده دنابا بحره ده جاوش خور جوان ده به اینا و نبو نتیشتک و بلغندک و سبا و بفدیشتک و نچ بکنه لسر وی گمیه قیزاویجی چه ده بجناوی دولده جنا وی شربانه هانه کچککی چه ده به کچککی نو جیانه کینو ای کردا لسر بشتا گمیه دهندره بحره ده چه ده بدما تی دیگه جن بصره و ملا مصطفى تی پیشوازی آوان ملا مصطفى حوالی ویجر دیویجن که زاروگه کینو سر بشتا گمیه چه ده راده جوی کچکی دوی ناوی چی دوی ناوی نظام چه دوی اویامه ناوی بکن روژا کردستان ناوی دیکن روژ ابوير متخيل انه يعني ماذا مصطفى شي بيشوازيا وانا افرا اللي تشتن خيالي بناوا بويرن جيرو كيد كنت كسايتين خيالي تخ ناوا جيروكا راست اف شرباني هان بجناوي وخسياوي وزاروكاوي انو جي بصرة تين بغداد جو بغداد تين كربوكيش كربوكين تين حاج عمران دبينه كبابي مريه برايوي دياوي تاني ماري وچيرو ببيرنگي بردوام دكي تي سال شيستي تي لحوليرش خور بجيد به سال شيستي شيستو يكي ديسا شورش عيولي دست بيت كرتي يسا شر و پرچون دناوا شورش يد شيستو بدوا ده ناكوكيين كردا ديسا درد كبن إبراهيم أحمد ومكتب سياسي وملا مصطفى وبرزاني ديسا ناكوكي وشر وبرچوني كردا چه أبي لهنجي هان ندبه آلية إبراهيم أحمد ندبه آلية ملا مصطفى جبركو هردو براي هبن هفاري هبن دوستي هبن بحفدور ريخصن چه خلي كبه آلي تيل شامل جيده به نزيكي جامعة الشيخ محردين شارخاني كي دقره ونشامي بجيده به وآوه شيوكار اي كورد به لاوه في شرباني هانا جالك شيروك جالك بير اي راست لجالك اشتى متخيل خيال وراستين ديروكي دناف هردود دندري دي روماني ده هي هلبت هر رومانه کی بنویسن دی پیامه کی وی هی مبسته کی وی هی چی ندگو از بیجم جبر کدام اکو از بیجم ایدی از ناهی لمخندوان یعنی جی رخنوان او دی مثلا هانی دکورن و بشوکی بله ده پرسه دنه کوشم گوزه او رخنه ترسی رخنه دماته بوتن رخنه چه سر همشن قوتی دادگره هولا عربی و کردی تایبت مثلا رخنه چاواتی بودو بیش کرن و گلو رخنه جمع هیا لی جمع یان پسنداین هیا یان دب آویتن هیا رخنه یکی دادمند جمع تنه
اف صدمه وی که چه تبند گرینی کرد صدمه وی جواکا ما يعني شو دمائية حتى خاطنا ما أوروبا جي اف جواكا أوروبا لسر رخنهات آبا كرن رخنها لهمبري كنيسة يعني لهمبري وك كنيسة كاثوليكي مارتن لوثر وقتاكو دست بحركة خويا إصلاحي كر هنبري كنيسة وبري ويجي وبشتي ويجي اف روشاكو ام تيدا ام آزادياكو ام نهاتي دنه سر انجاما مجري رخنگير ايدن دري اوروبا ده ام هاتن وان ولاتا جي ما تشيكش وان ولاتا يعني سر اصلا تاكي كسي مفايدة قل لي سر اصلا دي هستني ما حتى نها مخابل ما تتجربة نقرتية جواكا ما افشيك حمود تقوتي تدعي بس النابي بتكون رخنة ودبجن رخنة آذاكر إيري بريم رخنة آذاكر شاوا يعني تبحثات تشتكي ديك كودك قانون وأخلاق ومنطق دبجة أرد جنايته دبي أري شاشتية جنايت لكل شاشتي لكل اف نزلالي بنافكرنا تشتا بنافكرنا تيقها داناسينا تيقها اجا كي تبليد روشاهاني دبه سياسة مدار روشنبير نفيسكار همو جديب لا كو جواكي كي رخنگير چي بكن مجيه كي رخنگير چي بكن همو كس بحصار انصاصي دكن همو كس بحصار تنوير دكن همو کس بحث آزادیه دیکن رخصتن هنه خنابه خود کن تهگر آزادیه لی درفت کوتراب دلی وکش رخنه و تبیه المجی بلفن پرس بلفن رخنه بلفن ما في آزادیه ما آزادیه رخنه بده حوالی خواه ملتی خواه معنی تبی ما في هانه تتخوازش دشمن بسینه ما في آزادیه توش دشمن بسینه البيت في ما في هاني بده ملتي اخوان بده هوالي اخوان بده اندام اخوان حمور رخصني ماي سياسي بفيرنجي تلقري ماي روشميريجي بفيرنجي تحملها ماجي رخني رتنا لنا مطنقت في مسألة هاني ده مسألة رخني ده انا ما مستا يعني راب رخنا لها البسي بكو بينا مطنق از بيش مثلا رخنا للموسيقى يبكو ما بينا يطنق بالجراج بيطنق يعني اف آستا هفدو قبول کرن شیوه جهرنگی دهندری جواکی دهن جواکا روشنبیری ده جواکا سیاسی مخابن حتى يعني قناغي يجزي السدمي كم حتى رجع إيرو شون ده أمنا بن يك جبالكو أبا أنا قم هفدو قبول بكرة وما بالشيوه كي راستي رخنا لخوا بكرة ولبري أن رخنا للدشمن بكن رخنا ملقا بكرة أمي يعني روشا كلنا وين اللي حالي هانا لكن شاوكو يعني بكولي روشن بيركي نابع حوالي هوشان ويهرلو ورو بسني هوشان بدو هوشان غير خوش بكو والدفو زرنا هوشان بكو إن لازم أقول مثلا عليه يعني حوالتي نكو تحت مش مرتشتا خوش بكو نابه مثلا حوالی پارتی آخو نا بدو کوله پارتی آخو بفي منطقه هاني بفي شيوية هاني جواكا ما يعني نا أشخر نابجم از رخ لقيرم وأنا توري تجرب شميلة كي تيجي ببرسي بجاه راسته بس بيك ناينه تش سياسة مدارك يجي برسي بجاه راسته بس بيك ناينه براكتيك وتيوري نرجل هفن جانا جيل تجي هفن از نهاشتر بحثا رخنه دكم ورولا رخنه وكرينجيا رخنه سبت هما بشكل رخناها انتو خبرش مربده يعني نقولوا اي شيء رخنه براستي رخنه زي قال بفهم رش بفهم شيء بفهم يا بحثا مقدسات يا بحثا سلوكي بحثا بارتيامت بحثا نظام يو بذي منطقة هاني اف بيفان حمو قيدا قيدا لسر زمان قيدا لسر مجي قيدا لسر خيال ويجي فاك شواب بيش بكبه رخناوي شواب
باري رخنا فرقرانا در جواكي كي دوكي جواكا كورد. بله. نها عم گیشتن داویای برنامه خواه. لبری و پرسن و هبن بخوازن بکرتی بکن جبر دم من نمایه و نابنجی بگرتن. کسک بخوازه پرسکی هبه کرم بکن مامستا بگسکال سری ایهان. پرسه زیتر نابه مستقیه یا پرسه زیتر مثلا ما گرینگ ملت ما اول ما روشنبری ما پرتوکت دنیستین البته دنیستین سیدی خو آماده دکیم ده ناگیش نام ملت خو از حتی تازه 3 سال من از آلمانیا ما از ناس دکیم خوشه موسیقی و 2 سال 3 سال işte nav pekeke da Fatih'e işte taze rahne dikiye rahne giriye dikiye yacı yekti işte rahne dikiye ama çar roman nüfsanı elbet nüfsanı da şu kavaramı tüneyi tabi tu kurmancı nakini kavarada tüneyi elavakiye gerim yani son nakım az digerim az zire kurdici nakinim le دیساجی آنتن من فکرینه یا مثلا مزن هم هفته ناخونه ناس نکه هم پرتوکی خواه پرتوکی من ناو ملت دوش ناو ناگرن ناورو که به پرتوکی بینا که تربوتی تاونی سر زمان زیده گرینگی نادن سر چه دنفسینی چه نانفسینی قالت چه دیکی تخمین دیگم پیش روژه گرم ملت ما هفته و پرتوکی هفته زیده بخوینه زیده بگره لیه بنره قاله که تا پرتوکی خواه کری رومانه کری گی جیان نو به تکنیک نو دمی پروپاگاندا کرده لهفته را بکن بسه الملت ترى بكن وقت الدبلومات كي كل ناتزا قال كتابه الرومانات دي أو الرومانات دي بالريال نوبا كانوا بيجين هر داره اگر دوش ببا بيجي ملت بيجي خاندكارا از تخمین دیگه مزور غازم که پیش روز هر چی پرتوک بلا ببین برای خانده مجار ایوان هرچی برای سر زمان از دیاری دکم هرچی میجی یک رومان می یک جی چیروکی بینه از بخواه بره دام میدگو هم ببین ترکیه کی باش بویوه ما گرنگی دیده سر زمان ترکی سری 8 من نظامی از کردی خبر بدم عاصمله بون و باشه ما از بگریم سر زمانی خواه و چند سال زیتر با 10,000 ما بخواه کرده چیروک نستانده نه اولا که سر راست کرده باجی رومان هم چاو کردی کرده 10,000 از دیاری تدکیم پیش روز همه هفته بخوینیم از تخمین دکیم یعنی تشتکی پر باشه تا پیروز دکیم او و مجاره که تاین سر زمان برام چند زمانه ورگرین بگی جملت گیا زور سپاس مامستا عمران عزیز کرم که بابا بله کرم که بری هاتش جام سپاسیا و خبرات می‌کردن که کوشش می‌کرد بدری و تعبان قاعد پرسه که گرین خون هالبستا عربی و کردی ده هر بچه بودن تعلیم کردی بود چمانی نویسکاری می کردی رومانی ولی هالبست عربی دیویسنی چماوی خوشک بودن کار بین زمانی کردیان او خوشکون جماعیت اکود عربی ده خون بودن تی خود یعنی دیویسن سرسکن چمانی کاری کردی ده گلو سبب چیه یعنی زمانی که کردی رسانی نه یعنی پیشگیری چیه کاری دیده قشمار سرجکن. بله.
بري بلا صح مبرن المهم از برسبا يدم شي تجربة كش بيجنا كده ها كشا زماني كردي هنا كشا زماني كردي فرن يك زماني تنا زماني كي يقولوا امجر دبيجن زماني كي ستاندارد كو الفبايا وي ميرجرات بدرخان دانيه وبكوبارا روناهي وهواري دسبي كريه اري اللي اف شيوان نبي زماني رسن بشتي يشارك شي كردستان نال روجلات نال باشور نخوا ذات يعني لباشور زاراوای سورانی نبی زمان دستور بنگهین عراقی ده زاراوای سورانی نبی تبلیغ زاراوای بی زمانی فرمی وکی زمانی کردی تی کارانی کیشه زمان پر کیشه پرورده کردن کیشه خواندمان جیانه کیشه نویسکار جیانه کیشه وشانگیر جیانه یعنی وشانگیری مجی ساعتا وان خوش به پرتوگین کردی چاب دکن لیجار جانا جی يعني شكي نهيني زريري دكين زماني كردي يعني جد بالبروبلم كي كيشاكي كيشه ويجا كردي ونفساندنا بالزماني كردي سنة بالفرحنا برسالة تدريجة وكردي مجال ديروكير نهاجي نايج حرسا كرن سازي جي لازمه سر استا تاككسي اس هول ددم كو هر دو زمانا بنفسينن هر دو زمانا بخوينن نعم مثلا بلكي تجدائية ببينكو نابرا تكستا بكردي وتكستا عربي خوندنا كردي خوندنا عربي لإيمه دماغكم بخوان وكي كاس وكي خوديه هر دو زاروكا يعني جي هر دو هل بستا ومركارب اگر گرو يعني چه دو مرب ناوی زاروك وان بقيانا وكباوي زاروكا جمو كهرن يعني تفرقو جدائي نابرا في مسألة عني تنه يعني اف جي خيالي هوشن گرگتي جي گنجينه زمان كردي و عربية هوشن گرگتي باوي وان يكن يعني خوديه وان يكن يقول يجمو كهرن از نه نجبر کو از بری حتشتكي كل ما اللي دمسالي ويجيد همو زارو كين مكرم اش همو حسكم وجبر نولو عقديكو مثلا زماني عنا خدي في زماني ها خصي دبين بس از يعني انا قلت جرا از ولا بمسكار كل دولو متكونا شمام كردي شمام عربي نفسي يعني مثلا قلت جرا ولا زوري المسكار ما يتركتين كرن وشمام نا بلا تركيب نفسينا بلا خوش بنفسينا بلا ولو يعني ملي خال ملي نبيسكاري ترخ وزورا وبشتاي بينا عرضه بلا بنفسينا يعني تعرفني يكون نبيساندن وجنا شر وبرشونه اللي بخوستاي بمهندسي بمعماري وكارب بزمان تركي بنفسي ولو خوش ودوزا كردو ايشا كردو خون وخيالي كردا بزمان كردي ورقوتن وبزمان كردي وتركي جي ورقوتن وفارسي جي ورقوتن از يعني اب منطقي منه يعني اسمه فرق وجدانيه خاصه في اسمه كيشه وعقده وكومبلكس مسألة ده بس ما مصطفى النقطة دريش كنجبر وقت معين قلت الجفاز بيجي كوش انت نفس عن سلتي بيجي قصدي جماليه كودتنا الزماني عربي نادى كردي ادبي بيجي شو معنى مثلا جمالي هال بس انت عربي بتخش بنت لها مش كردي ادبي بيجي شو معنى ادنى كده فاهم كل شيء بس عن سلتي بيجي ابن نهان يعني ابن الخاندنا تاني ما زجرا مش بيجي شو معنى تقولوا تبينه بكم مثلا برادر اكيد وكهب ببين يا برادر اكيد ببين والله كل شيء عارف قصته بلي كلام بكم مستمر زي بس بافي روجي بدم امد مدرسه عربي درابون احساسي ما بو عربي امبون ما مستوى زماني عربي امبون كتاباتي ما عربي فندنا ما عربيه ما زماني كردي ما ام فيك لي خدي دركت دسبيكي او اهلي من خدي دركت ديام كارب انه جماليات البيجه ام بدن زماني يعني نقول هي من جبافي ما ازدادم خندفان ندم خندنا زماني كردي
يانجي من زاروكي خونا على ما زماني كلين وتر زاروكي من الشامية تشيبونه برا زماني عربي زانبن زماني كردي جوار لهم اف مشكلة ملي ايرو بزاروكي مره ليه المشكلة بابي بمره انه اوري لدى بيشامك الزمان يبقى الناس بكم وغير يبقى المدرسة رغم حطام بكالوريا خلاص كان جامعة خلاص حطاز بوم اليوم مستواك معين ضحية زماني عربي بتجبروا كيف قالوا بيديروا تعبيرات تشتغل بكم زماني عربي دي بيسين زماني كردي بيسين وافجي يعني افجي هي لغوي يعني لغوي ما يعني از نمال تكست وقت خواندوان نه نویسکار وقت خواندوان دماز لهر تکست دادلرم و خاکی ما باکر يعني دمال مگوردار بکن دبی هفوک سازیه ده هفوکا هوشنگ جالازو كل ما بقول دروش في فيديو قصادية ولا بنقولوا بردجون من دقون بمنطقة تركي في السينما يعني ملاك اشتربيجم يعني انت ازادية ولا جارك يجي بركز نسكاري وي بملا عملي البيروي ماشيت ميزان باجاري من نريد دانينا لا آمده هالبجارتن بقول يعني وكي يكون بجن دياربكر دا سكن تركيا يعني منطقة هفوك سازي تركي ام نفسكاري بن خطي دما ام جملة ما كردي هفوك سازي ما كردي براستي راستان جبركم مجدبه بيركا خوستان جيه بيركا من تشيد بستاني تركا ونتشيد بستاني عربا ديا مجي بفيرنجي دما كم كردي جوان شيروكي كردي اوي حق باندور عربي مهاتي لتبلي عيبك كيبو كرتاسية زاراباي مشي ويا قافتنا دواري هبوك سازية ده يعني أكم قيب شكي هاك يعني تي خرطان ده تي قدرك طبعا ما وصل كنت تشتغل كرتان شغلت جبورة خنين مخي أم ناشطة أنا تقول قانون طنبول السريع تلي خن برخنين أم كسر داخل البر تقول المنفيس عندنا تدسبيكا تبو هافين بخير هاتي نبو تدسبيكا عنوان اوي هافين لا دخلتي هافين فينا بكلمتي هنا بكلمتي جبرتو هافين تجي الكلمة نهتية يان زفستانك صار الماء يان جي ما تشوت ينن معروف ان ملتي مدري الولاطي ما يعني يان اغير مدخن يان جي لسستني مدكن مجدومان نحن برخوين او نقطع يتمين هذا دوار تقول با حطاب خديجي نبقى وطاوي او نكار قيسر وينا بكر نعم نقول يعني با جبهنا خدي فرح تدين بكل ما جيت بجن بينا خدي كل فرح بينا خدي فري بينا باهي جا خدي فرح جاء باش خدي فرح مريان دجميره تمام توجه انا نسي جماره مريا بتشقي سبر جماره كشتيه بتشقي ما وصل ازنار حضانم لكن اسكار مش تربيجم بينا خدي جبر خدي باتشي كري فالجوال نقطه تبهر بينا خدي فرت بجاوي باي جبر خدي وباتشي كري نقطه دوا تشتي تقو او شخصي دهندري روماني ده تشتي خدي داي وينا نداي بخمبره شاوانا ده ما مفهمك شاوا تشي بوايا اجوير وين هذا يعني كنا نقطه باش هذا هالبس طبعا بالصوره تبع زي فات قلت لك بوكز وقت جبت من داركم تبجي روماني خدي وقت الادب العالمي ديفيجن ايش حكي يصير زي بيسينم ايه قبل او روماني جو اس خدين تبينم السرك فنبينم خدي ايه خديش من نفر زي كين فين بكتفين لك سليم بركات البيسينه جي حزار يك دخويني انا اخويا سليم بركات مازنه حليم يوسف جدا بيسينه وشان وزري جدا بيسينه فلان ناف خيانه ليش البسكاري ناف خيانه البسماني ناف خيانه تبدا ايه نقطة أساس سر أهل عامودة تبو تفاخر بالسينما دكن ودراد مرودة بالسينما وغير الشرمولة ونزاچه أزبه ورم فهمتي هون أهل الدبيسية هون تفاخر الدبيسية كن بيترج غير الشرمولة بيترج عام السينما عامودة جبر هون كش خلي بيسكار هون قزانبان هون خواه ناجد بينا وكش خبيه بنابينا ده باش إجا كلام بك ده هالبست هاتشتو بيباني بي هي راسته بيباني روماني بيباني هالبستي از نكارم بمنطقة أولي زران هالبستي بيبي بمكن والله أبيا ازدراء أديان وأبيا كفر وأبيا
نظام تجزيف الذات الإلهية في منطقة هاني توري نزيكي هل بس يعني هل بس كنت تشتكي جدا داخلنا من قوتي يعني باج خودي بهستر نام بشكل ولدي في بهنا باينجي جبهنا خودي فرحتر جبهنا خودي كشتيا تجميره وكي سمبوليك كهجمارة كشتي ومريا إيدي نما بيداوية أبا وكذير بهنا فرا يعني تجميره نكو تقليل نكي مالي كوشي أو خودي دو تبحثا تقلك تشتغل يعني قلك تشتغل من طبعا جملك ميدر بس من فيسا كتباشر جبو مثلا شكل روماني احنا كان وقتها يعني بيقولك تسقطيت ببينم اول حياة داويج من بابه لمحرابه خلاص او اذياء امن انت الوقت دنجي يعني تتخاذب في رنجي هاني كسبت جوار بخوين كلام نقوى بخوين هر حسن المتي بخوين هر حليم يوسف بخوين ما في طيب وشن بخوين ما عشان تنكري مجبور لكن يبغى الا ورما بخوينه يعني شكله كنا بس هو من تنقل بس هو بقول او روماني اكيد نسهر كذا ايه جبر نفر زي كي مناس نكر جبر جوا حتى رجع ايوه كسي اسناس نكرنا فايوه جبر نما مهمك او كسايا مناسبك يعني جبر اطلب يعني كلمه سواء اراضي الناس او لا جمر مهم تو دمات روماني لبس عم تقولوا نفسي ايه مش مهم از خودي مثلا از ولد بين انا فيكو ذيك هاي كارتين از بدهم تبقى ديوارك هذا يعني مثلا بيني مثلا ايه مش من اليكاره يعني لا حمو درماج وحمو نقشينه شيء لا حمو مثلا ياكل بسقا كهرباء حزك وبسقا كلاسيك حزك يقعدوا النهر وبسقا ياكل حودي حزك مثلا يعني ادمين علاقات تشتي ذاتي بخلكي يعني معناها نشرت حمو كسوة كم فكرن يعني حمو كم بنفسين يا حمو كم بخوين يا حمو كم بفكر يعني تخيل بنا أزولوش بوقا مناسب لبينم من قلتي والله شحارة سريعة أبد جفي شحارة سرقتنا جفولو في شكل هان باشتر وخوش اختتنا بولو نقولتي هذه ياك الترناتيفك خيارك إن شاء الله دريش دقيقي برصاد داوي شيلو كا عمودي ما تشقد از نكو اي عمودي كم از نابجم نابنا بغلطه از نابجم از نكار مولوبم من نابجم او شاشه انا نذكري عفريني يجي بحصا زيتونه بكن بحصا عفريني حقيويه از نكار موكوي از نابجم او شاشه از نابجم في عمودي بحصا قيماغي مالا نظام بدا قيماغانا التماس بدا قيماغاتي كي مثلا يجي بحصا كبابي مالا قرنو بك يجي بحصا نظام مشبك حقي وانا حياة سليمة بحث بك اي اشيتي بحصا سيركا خو بك اي نظام مشكوشر بحصا حلاوة خو بك از نابج ما تشاشة من نبودي افتش غلط من نبودي افتش شاشة از بيم چه از بيجم يعني از نكارم تركيز بكم لسد ما نبغو از نكارم روماني بمنطقة كيما از جنش كيفه وحتى وجناهات زران روماني فينا كرداب كل ترتب دي ناس كرن دهندري روماني دي إيه كده حتى أنا هذا خلاص نكر بديش تدواده البس والسياسة من نقص خلاص مثلا جار رجع مبهن بشتي هندكتن بيسا از مثال ميناك نتلو او نزل ميناك از نبي يعني شخصيته يعني حتى بالصلاة ده حضاروا بيسو الدواد هنا وشركوا سوق قناة ذكر بكو كرد وكل عما جعنا ما بيكيري ام شبير بكن يعني ام باسيا واد كنجارة كدن سر هاتني واس باسيا گرم جيش بوما مستا سروك ناونده ما وسروك في دبستانه محمد امين ایبش ام بهیوینا اون چارکین ما بشوف بینن و سپاسیت گرم جیش بو میوان ما نویسکار ما نویس روشن غوثه که ایوهات جی بلژیکا حتی ویدره هات اف 6 ساعت ریدا ما بو
سپاسیا گرم جبو در هنر جبو روزنامه‌وان کرد در او ام بیجن میدیاکار کردستان 24 یه هات بو و چاراکی بشوپینه میبینید خیر و خوشی را حتی هیوا به سلاوریز. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير. أهلا وسهلا ومرحبا بكم في المكان الذي يرحب بالجميع، بالكتاب والباحثين والشعراء والأدباء. أهلا بكم في مدرسة السندباد ومؤسسة أونينا خلفة في دوسلدورف. في هذه اللحظات الجميلة اجتمعنا لتكون هذه اللحظات بداية للثقافة. هذه اللحظات لتكون نلتقي معا لنتبادل الأفكار ونستفيد من بعضنا البعض. فلا شك أن الجميع الذين يحضرون هنا أو ربما يتابعنا البعض وربما يتمنى البعض أن يحضر، ولكن هذا اللقاء الأول أتمنى أن يكون مثمرا وأيضا يتبعه لقاء. نحن وضعنا خطة لهذه الاجتماعات وهذا اللقاء على أساس أن يكون هنا ناد ثقافي يلتقي فيه المثقفون الكرد والعرب ومن كل الجاليات، فنحن هنا متنوعون ومنفتحون على الجميع. وهذه البداية الطيبة. أرحب في هذه البداية بالباحث الأستاذ إبراهيم كابان والباحث الأستاذ ريبر أبون، وأرحب بالإخوة الحضور جميعا وأشكركم على هذه المبادرة الطيبة، وأسعد بلقائكم في كل شهر مرة على الأقل. ومن هذا المكان أعلن أن كل من لديه فكرة طيبة تساعد في تنمية الثقافة وفي نشر العلم والمعرفة فنرحب به وبأفكاره، وكما قلت سابقا فنحن منفتحون على الجميع. لا أريد أن أطيل في الكلام لأن الهدف أن نتعرف على ما لدى الإخوة الباحثين ونسعد بلقائهم. والآن أدعو الإخوة لمتابعة البرنامج وأشكركم والسلام عليكم. شكرا كثير أبو عطية. تابعت عليها؟ مين شكرا كثير. أهلا وسهلا مرحبا. حابين نبلش فيك يكون أفضل. روجا وخوش بين بسعدكم، دامت أوقاتكم بكل خير. هذا النشاط هو النشاط الأول لهذا النادي، القسم الثقافي لمؤسسة يوني هيلفا دوسلدورف بالتعاون مع مدرسة السندباد. وأنا سعيد بوجود الأستاذ إبراهيم كابان برفقتي. لدى كل منا كتاب جديد صدر حديثا. عن كتابي أتحدث. الكتاب باسم الحب وجود والوجود معرفة، وهو كتاب فكري سياسي فلسفي قضيت في تأليفه حوالي 9 سنوات. هذا الكتاب يعد كتابا بحثيا تخصصيا في مجال التنظير السياسي، يتحدث عن مسعى وجود أو يتحدث عن الرابطة العقلية
التي تربط المعرفيين بعضهم ببعض على اختلاف انتماءاتهم، ألوانهم، مشاربهم. هذا الاختلاف ليس هو الخلاف، إنما الاختلاف يعكس قوة ومتانة إن وظفت بشكلها الصحيح بإمكانها أن تخدم الشعوب والمجتمعات كافة. اتحاد المعرفيين هو خلاص للشعوب من كافة مشكلاتها. بالتالي فإن إيجاد هذه الرابطة العقلية معناه وجود أرضية لإقامة تحالف سياسي ثقافي، تحالف بين المتنورين والساسة. هذا التحالف أو عن حيثيات أو عن تفاصيل هذا التحالف، كل هذه التفاصيل تجدونها حين قراءتكم لهذا الكتاب. طبعا سوف أشير إلى موضوعات الكتاب. الموضوع يطول جدا، لا يمكن اختصاره في محاضرة، ولكن يمكننا أن نعرض بعض الموضوعات التي تناولها هذا الكتاب. في البداية طبعا أتحدث عن العقل المعرفي الشرق أوسطي بمواجهة القمع، أستعرض فيه واقع الشرق الأوسط، الإنسان المتنور أو المعرفي المهمش فيه، وأتحدث عن دور الإعلام المهيمن، الدور السلبي لدى بعض الوكالات الإعلامية، مما تسعى دائما لبث أجنداتها وبث الخلاف بين المجتمعات، وبالتالي خلق مكان أو بيئة تعكيرية هدفها تفرقة الناس وبث الخلاف والشقاق داخلها. هنا أتحدث عن دور المعرفيين. أتحدث في هذا الكتاب عن دور المعرفي في إيجاد مناخ إعلامي بديل عن هذا المناخ الإعلامي المهيمن المغرض الذي هدفه إيجاد الخلاف وتسعيره بين الناس. فيما بعد أتحدث عن نظرة لواقع التنظيمات الكردستانية، لأن هذه التنظيمات الكردستانية تنظيمات أبوية وليدة عن التنظيمات الحاكمة كحزب البعث، الإخوان المسلمين والناصرين، وهنا حدث الأحزاب الكردية حدوا هكذا تنظيمات، وهي عبارة عن مشاريع قادمة لنظم ديكتاتورية بديلة في حال تم حل المسألة الكردية. ولكن هل يجب الاكتفاء بموضوع وجود كيان كردي كبقية الكيانات؟ إنما يجب أن نسعى إلى عصرنة هذه الأحزاب بما تنسجم مع تطلعات شعوبها نحو الديمقراطية، وليس الإبقاء على ذلك الإرث الشمولي الإقصائي. هنا أتحدث عن هذه الحالة، من ثم أتطرق إلى مسألة الربيع العربي، حقيقة الربيع العربي، من أين جاء الربيع العربي؟ لماذا هبت الشعوب في 2011؟ ما الذي جعلت هذه الهبة اعتباطية وغير منظمة، وبالتالي جاء الإسلام السياسي وتسلق على هذه الثورات ومن ثم أحبطتها؟ أتحدث عن هذه المسألة. من ثم أتحدث عن صعود الميكافيليين الجدد، وعن تفتق جذور الطائفية والعرقية، وعن بحث آخر هو بمعنى الإرادة المعرفية في مواجهة القمع، كيف يمكن إيجاد نواة لتنظيم المجتمعات عبر وحدة المعرفيين، عبر اتحاد النخب التنويرية. طبعا في مرحلة القرن العشرين كان هناك دعوات لوحدة الطبقة العاملة والحروب العمالية، لكن فيما بعد 1990 بعد انهيار الاتحاد السوفيتي تغيرت العديد من الأشياء. أصبح هناك قفزات في مجال التواصل الاجتماعي، قفزات تكنولوجية، مما يدعو بنا اليوم التفكير على إيجاد سبل لوحدة المتنورين وليس الطبقة العاملة. وحدة المتنورين، المتنور هو الذي هو الفنان، المبدع، المثقف، الشاعر، الأديب، كل من يعمل في ميدان العلوم الإنسانية والتكنولوجيا،
والإبداعية نسميه معرفي، والمعرفي ليس هو العالم، المعرفي من عرف الشيء أي اعتقد به وأيقنه وحذا حذو معارفه. طبعا أتحدث عن الإرادة المعرفية في مواجهة الإسلام السياسي. الإسلام السياسي هو ليس ذلك الإسلام الذي يعتنقه كل فرد أو دين أو عقيدة. هناك فرق بين أن يتسيس ما تعتقده، أن يصبح إطارا مسيسا وأن يصبح وسيلة لتكسب المنافع من ورائها، وبين أن تعتقد، والاعتقاد هو بينك وبين خالقك، وهذا شيء منفصل تماما عن التسويق السياسي للأديان. كما نعلم أن هذا التسويق السياسي أساء للدين أكثر مما خدمه. طبعا أتحدث عن ترابط الإسلام السياسي والقوموية المتعالية. نرى مثلا حزب البعث يتخذ من الإسلام مطية، أمة عربية واحدة ذات رسالة خالدة. مثلا الربط بين القومية أو العروبة والإسلام كان جرما بحد ذاته على الإسلام وعلى تلك الشعوب العربية بشكل عام. أتحدث فيما بعد عن مآلات العنف وأثرها على المجتمع، وعن جدلية الحب والحرب الكردستانية. كما نرى أتحدث في هذا الكتاب عن دور الكرد في أن يكونوا سفينة الديمقراطية في الشرق الأوسط، أو أن يكونوا مدفعا أو في بوز المدفع، أن يكون الكرد على الخطوط الأمامية في مواجهة الجماعات التكفيرية. طبعا أتحدث عن هذا الدور، وأعتبر أن هذه الحرب هي حرب معرفية بامتياز، حرب ضد قوى الظلام. وأتحدث عن، طبعا أتطرق هنا إلى المسائل الفلسفية لأتحدث عن جدلية الموت والكراهية، الموت، صراع الموت والحياة، ومن ثم أتطرق إلى الاقتصاد في خدمة الوجود، كيفية إيجاد هذا المذهب الذي يخدم المجتمعات بدل من أن تكون الموارد بيد فئة قليلة تتحكم بكل شيء وتلوث بأنانيتها كل شيء. من ثم أنتقل إلى فقرة البناء المعرفي مستقبل الوجود، وأتحدث عن العولمة المعرفية البديلة عن العولمة الربحية. من ثم أتحدث عن الفردية المعرفية. كما نرى أن الاشتراكيين دائما ضد الفردية، ويعتبرون الفردية يعتبرون الفردية هي حالة تشويهية أو تحللية، يعني بمعنى أنه لا وجود لحرية الفرد، وإنما يتحدثون عن المجتمعية. هنا أحاول إيجاد تيار ليبرالي معتدل يؤمن بمواهب الفرد، يؤمن بالفرد ولا يعتبره أداة أو مجرد تحصيل حاصل أو عدد. طبعا أنتقل هنا إلى المشروع المعرفي والتشويه الثقافي. المشروع المعرفي هو البديل وهو المناهض للتشويه الثقافي. من ثم أدخل في العمق لأتحدث عن المعرفة أنها حقيقة في ظل هذا الوجود، بمعنى أن الوجود واحد وتدمير جزء منه يعني تدمير البيئة المجاورة. كما نرى في أن ما حدث في سوريا منذ 2011 ومن ثم أسلمة الحراك أدى إلى نزوح الكثيرين إلى خارج المنطقة، منها إلى تركيا ومن ثم إلى أوروبا. مما نرى أن الكثير من الدول دفعت ثمن ما حصل في سوريا مثالا، أو في أفغانستان مثالا. هذه موجات النزوح هذه بحد ذاتها تؤثر على الدول ولو كانت بعيدة وليست مجاورة للدول المنكوبة، إلا أنها تأثرت بطريقة ما. مما نرى أن ازدياد أعداد اللجوء أو اللاجئين في أوروبا وخاصة في ألمانيا أدى إلى تصاعد اليمين الشعبوي. هذا اليمين الشعبوي جاء كردة فعل، وهذا يجعلنا نقلق من عودة الإيديولوجيات القومية التي سادت مرحلة الحرب العالمية الثانية، عودتها إلى الواجهة. ومن ثم أن هذا يربط جميع المجتمعات، ومن هنا نرى أن الوجود واحد، بمعنى أن دمار رقعة أو جزء يعني انتقاله لأجزاء أخرى من الوجود، وهكذا. أتحدث فيما بعد عن تشكيل الفردية المعرفية، كيف يمكن تشكيل العقل الفردي المعرفي. وأتحدث هنا عن الشموليين بأنهم مصدرو الأزمات،
وأيضا أنتقل إلى موضوع المعرفيون في كردستان الشمالية، هذه الرقعة التي المهمشة والتي لا يتم الحديث عنها إعلاميا. مثلا تم تدمير مدينة نسيبين بالكامل، تم تسويتها بالأرض كما حدث في حلب، ولم يتحدث عنها الإعلام أبدا، لأنه لا مصلحة للإعلام المتحكم بتسعير الخلاف مع تركيا مثالا. طبعا فيما بعد نتحدث عن المجتمع والإرهاب الدولي. نتحدث عن الإرهاب الدولي إنه البداية لأي إرهاب فردي أو إرهاب حزبي أو إرهاب قاعدي، أنه النواة الأولى، بمعنى أن الجميع يتحدث عن إرهاب وخطر الجماعات أو الأحزاب، ولكن لا أحد يتحدث عن إرهاب الدول. لهذا نرى أن الإرهاب الدولي يعتبر الأخطر من أي نوع أو أي إرهاب آخر. من ثم أتحدث عن الإعلام القوموي وتشويه النفس، وعن جدلية الصراع لإثبات الهوية. أنتقل إلى نظرة لتركيا، أتحدث عن تركيا وعن القضية الكردية وعن الحكومات التركية المتعاقبة التي تركت هذه القضية إلى هذا اليوم قضية قائمة بذاتها. يعاني المجتمع الكردي في كردستان الشمالية من سياسات العنصرية الممارسة بحقها، إلى جانب التصفية الجسدية. طبعا أتحدث فيما بعد عن المعرفيون وإشكالية الحرية، المعرفيون والأحزاب الشمولية، المعرفيون وإشكالية المقدس، المعرفيون والقائد الرمز. القائد الرمز هو الذي يعتبره الناس إلها، وأن حريته من حرية المجتمع والعكس، وأنه لا حياة بلا قائد. ومن هذه الأفكار التي هي عبارة عن نسخ مستحدثة عن النظام السوفيتي أو الاشتراكي، والذي يعود بجذوره الثيوقراطية إلى نظرة إلى تأليه الحاكم منذ أيام الفراعنة، منذ أيام النظام السياسي الإسلامي أو البابوي، الذي كان يعتبر البابا هو نائب المسيح على الأرض أو أمير المؤمنين بمثابة الخليفة أو نائب رسول الله، وهكذا. أتحدث عن هذه النقطة بالذات في هذا البحث. من ثم أنتقل المعرفيون والمجتمع، كيف يمكن للمعرفي أن يخدم المجتمع. المعرفيون والمؤسسات، بضرورة إيجاد مؤسسات ينخرط فيها المعرفيون ويعملون على تشكيل لوبيات. وفي هذا العصر، عصر التواصل الاجتماعي، إنه من الأسهل أن يلتقي معرفي بمعرفي وأن ينسقا لأجل خدمة أهدافهما. مثلا كل فنان أو كل كاتب أو كل أديب أو كل ناقد أو كل إعلامي أو كل إعلامية بإمكانهم أن يقوموا بتأسيس خلايا وشبكات تواصل، سواء كانت على الإنترنت أو على أرض الواقع، ليخدموا أهدافهم. وأتحدث عن التبادل المعرفي بين هؤلاء المعرفيين، تبادل الخبرات، بمعنى أن لا يحس المعرفي أنه لوحده، أنه قادر أكثر من ذي قبل على أن يخدم ويؤثر ويكون له دور فاعل، وأنه قادر على أن يتحرك دون حاجة لتغطية لغطاء السياسيين، ودون حاجة أن يكون أداة سلطوية. بمعنى أنني هنا أناهض المثقف السلطوي، المثقف السلطة له دور سلبي أكثر من السلطوي ذاته على المجتمع، ولكننا هنا في هذا العصر وفي هذا الوقت بالاستفادة من إمكانات التواصل الاجتماعي، الإمكانات التقنية، بإمكاننا أن نجد نواة بديلة عن مثقفي السلطة. بمعنى المعرفي هو البديل عن مثقف السلطة، وهو القادر على إيه؟ على التحكم بالدفة المجتمعية باتجاه الأفضل. من ثم أتحدث عن تجمع المعرفيين لصون الوجود، وهو عبارة عن تنظير ونظرية وعبارة عن حلول وبدائل أقترحها ليتم العمل فيها. بمعنى الكتاب هو عبارة عن مانفيستو أو خارطة الطريق، كيف يمكن للمعرفين أن يتحركوا وأن يكونوا بديلا حقيقيا للإعلام المهيمن، أن يكون إعلامهم مؤثرا أكثر، مقبولا أكثر. طبعا أتحدث عن حرية الفكر المعرفي بمواجهة التجهيل الممنهج، عن التهويم النفسي،
عن المجتمع والفساد الإيديولوجي كردستانيا، وأتحدث أيضا عن جدلية الإنسان والمكان، بمعنى أنني أتطرق في بعض أبواب الكتاب عن الحالة الفلسفية، بمعنى أقرب للقارئ نظرتي الفلسفية للسياسة والاقتصاد وما شابه من قضايا. عن الشرق الأوسط وسبل الحل أضع قضايا، أضع أسس وحلول، من ثم لا أكتفي فقط بتشخيص المشكلة، وإنما أدخل في طرح الحلول، وقد أصيب فيها أو أخطئ، وأترك المجال والحكم للقارئ. قد يختلف معي في أشياء ويتوافق معي في أشياء أخرى. طبعا أتحدث عن سبل معرفية لمناهضة العنصرية والاغتراب والشمولية، وطبيعة النظم الشرق أوسطية، ومحاولة لفهم الاغتراب وتأثير البيئة الجديدة على الوافد، وكيفية مواجهة الهوية الاستعلائية أو الهوية الاستعلائية ومخاطرها على الهويات المنكوبة، ومناهضة العنصرية وبروز المجتمع المعرفي، إلى جانب تطرقي لتشكل الاستبداد السياسي، كيف يتشكل الاستبداد السياسي، وأخيرا أتطرق إلى الاعتقال السياسي وآثارها النفسية على المعتقل وعلى المجتمع. هكذا. طبعا في النهاية يمكن أن أتحدث عن المراجع والمصادر التي ساعدتني. طبعا أنا قرأت أكثر من هذه المصادر والمراجع، ولكن أهم هذه المصادر والمراجع منها كتاب بور ريكول من النص إلى الفعل، وأيضا كتاب مشعل تم ورؤية نقدية في ظاهرة التخلف السياسي الكردي في سوريا، وكتاب أنطون سعادة نشوء الأمم، وكتاب الموت في الفكر الغربي، وكذلك بعض كتب المفكر عبد الله أوجران مثل سوسيولوجيا الحرية، المرافعات المقدمة إلى محكمة حقوق الإنسان الأوروبية، وكتاب المفكر الليبي الصادق النيهوم إسلام ضد إسلام، وسلسلة الفكر أعداء الحوار أسباب لا تسامح ومظاهره، وأيضا كتاب لغوستاف لوبون بعنوان سيكولوجية الجماهير، وكتاب الإرهاب المقدس لتيري إيجلتون. هذه هي لمحة عامة عن هذا الكتاب، وأترك المجال الآن لصديقي الأستاذ الباحث إبراهيم كربان ليحدثنا عن كتابه الجديد. صراحة استوقفتني نقطة الزعيم القائد الأول والأوحد، نعم، خاصة بالكل تجي بيسر وجيانا تجي هي مناصفة مع هي يعني القائد الأوحد في الأسطورة الكردية. عموما أسطورة الشرق الأوسط عموما كلها دائما كانت القائد الأوحد موجود في جميع الأساطير، ليس فقط يعني في الحالة السياسية، الأساطير الثقافية والسياسية حتى الدينية دائما يكون موجود. بالفعل أنا قرأت هذا المقطع من الكتاب ومهم جدا، إنه لنهضة الشارع الإنساني، ليس فقط الكردي، الشارع الإنساني للتخلص من فكرة الاستبداد، الرجل الأول والأوحد والقائد الأوحد. هي مهمة جدا، حتى كرديا لها أثر مهم جدا. شكرا ريبر. حقيقة أنا راح أخذكم بحالة أكثر ما تكون طبوغرافية أو كما يقال تاريخية. بمعنى إذا نعمل بس مباشر؟ طبعا ما في مشكلة. ما في مشكلة. تفضل. راح أخذكم على موضوع مهم جدا، موضوع الكردي وخاصة الوجود الكردي في سوريا. أكيد جميعنا نسأل اليوم متى كان هناك وجود كردي في سوريا؟ يعني هناك حديث حقيقة داخل الشارع العربي إن الكرد خاصة الشارع العربي السوري بالتأكيد مناصفة مع الشارع التركي والشارع الفارسي الإيراني. متى جاء الكرد إلى سوريا؟ هذا السؤال مهم جدا. والغرابة أن يعني تمثال صلاح الدين موجود في مدينة دمشق، وقبر صلاح الدين موجود في مدينة دمشق، وعمر هذا القبر أكثر من 850 سنة. وهذا العربي الشامي يسأل نفسه لمرة واحدة كيف يقتنع أن الكرد جاءوا إلى سوريا في عام 1926 بعد فشل أو 27 بعد فشل ثورة الشيخ سعيد بإيران. السؤال المنطقي هنا، أنت تعيش بمقربة القبر ب5 كيلومتر وأنت تفكر بهذا التفكير وتقول متى جاء الكرد والكرد أمامك في القبر وأنت تزوره كل أسبوع. من هنا انطلق في فكرة الكتاب. حقيقة هذا الكتاب عملت فيه ل10 سنوات، لأن طبيعة الكتاب يجب أن يكون خاصة عن الكرد في سوريا مختلف جدا عن طبيعة عملية الكوبي
النسخة تنسخ من الكتب التاريخية. الميتانيين كانوا كردا، والهوريين كانوا كردا، والميديين كانوا كردا، ولكن لم يفكر أحدنا ليقول لنفسه أليس لواء الأكراد الذي كان في العصر المملوكي قبل 650 سنة في مدينة حلب أحد الألوية الأساسية في معارك المملوكيين وبعدهم العثمانيين الذين ثبتوا وأقاموا حقيقة دويلة في شمال حلب الممتدة من منطقة عفرين إلى مناطق الشهبة أو مناطق كما تقال بين عزاز وجرابلس وألباب. لم يفكر أحدنا أن المستندات الإسلامية والعربية ممتلئة بهذه المعلومات. المعلومات المغيبة أنا أعرف تماما، يعني الكتاب يجاوب على السؤال المهم جدا: لماذا ركز المؤرخ العربي والتركي والفارسي وخاصة المؤرخ العربي في سوريا على فكرة إن الكرد جاءوا من تركيا خلال 100 سنة الماضية؟ الفكرة هنا تماما إن هذا المفكر والمؤرخ العربي الذي اعتمد هذا التفكير إنما ظهر بعد الخمسينيات من القرن الماضي مع النهضة القومية العربية في سوريا. هذه النهضة التي بدأها البعث من خلال الصحافة، الإعلام، وثم تكريس ثقافة إن الكرد في سوريا هم كرد مهجرين من تركيا. مع العلم وجود الكرد في سوريا وجود قديم جدا. يقول ابن عديم في كتابه بغية الطلب في تاريخ حلب عام 1262 إن الأكراد كانوا موجودين في المنطقة قبل فتح الإسلام. ابن عديم عام 1262 كتاب بغية الطلب في تاريخ حلب إن الأكراد كانوا موجودين في المنطقة يقصد بها بلاد الشام، موجودين فيها كرد قبل وصول الإسلام، أي قبل وصول العرب إلى المنطقة. إذن وجود الكردي في سوريا وجود تاريخي جدا. من هنا نبدأ الفكرة: كيف هو هذا التاريخ؟ ماذا صنع الكرد في المنطقة؟ ماذا فعلوا في المنطقة؟ ماذا صنعوا في سوريا؟ ما هي تاريخ سوريا؟ ببساطة نعود لعام 1920. هل كان هناك شيء في سوريا اسمه الدولة السورية؟ لا يوجد. هذه حقيقة تاريخية. لا يوجد شيء في منطقة اسمها الدولة السورية. حتى الدولة العراقية كخارطة جغرافية لا توجد. وبالتالي من خلال هذا الكتاب أجيب على هذه الأسئلة الدقيقة جدا، ليس في ذهنية الكردي فقط، لأن الكردي مقتنع تماما، الكردي يقتنع تماما أنه موجود على أرضه التاريخية، ولكن الآخر الغير الكردي يجب أن يقتنع إن الكرد في المنطقة لم يكن وجودهم اعتباطيا أبدا. وهنا نجد السؤال الشافي في هذه المنطقة. المسألة الثانية هو مصطلح كردستان أو غربي كردستان. مصطلح كردستان هي تفصيل مترجم من الكلمة العربية بلاد الأكراد. نجد هذه الكلمة حقيقة عند المؤرخين العرب والمسلمين. مع وصول الإسلام إلى المنطقة كانوا يتحدثون عن وجود بلاد الأكراد. إذا ترجمنا هذه الكلمة إلى اللغة العربية سنجد الكلمة واضحة جدا: كردستان. استان بالكردي هو البلاد أو الأرض أو الموطن. كردستان هي كلمة تم ترجمتها حقيقة من اللغة العربية إلى اللغة الكردية أو اللغة الكردية اللغة العربية، وهذا دليل آخر أن الكرد موجودين في المنطقة. يقول الفارقيني وهو الذي عاصر ما بعد عصور المملوكي، طبعا العصر المملوكي، يؤكد إن الكرد أقاموا دولة في العصر العباسي في المروانية، الدولة المروانية التي كانت تسيطر على معظم الدولة الموجودة على خارطة سوريا وخارطة العراق وخاصة في سوريا. هذا بالتأكيد يسأل الكردي دائما: أين هي الدولة الكردية؟ وين كانت الدولة الكردية؟ ليش ما في دولة كردية؟ طيب الجواب هو التاريخ الإسلامي مليء. ايش كان في سوريا؟ التاريخ الإسلامي مليء حقيقة بالوجود الكردي، ليس فقط وجود اعتباطي أو وجود سكن، إنما وجود بناء دول. الدولة المروانية هي إحدى الدول المعروفة التي عاصرت 200 سنة في المنطقة. هذه دولة كانت كردية، ومن دولة المروانية إلى دولة الشدادية وصلنا إلى دولة البوطانية، البوطان، جزيرة بوطان ابن عمر. نجد أن دائما كان هناك الوجود الكردي المتمثل في هذه المنطقة كانت تمتد دائما من الشمال، منطقة شمال كردستان من ديار بكر آمت إلى مناطق الجنوبية تصل إلى دير الزور، لأن دير الزور هي أساسا ليس فيها مدينة قبل 1900. مدينة الحسكة راح نشوفها ضمن الكتاب أنها تأسست عام 1908. هذه المدينة
لم يكن لها وجود. قبل 1908 كان هناك ثورة كردية تحت الاتحاد المليين. يقول إبراهيم المؤرخ الألماني الذي عاصر إبراهيم باشا الملي في كردستان قبل 100 سنة، يقول في كتابه البدو، يؤكد على هذه النقطة، إن الاتحاد الملي لم يكن اتحادا اعتباطيا، وإنما كانت شبه دولة حكم ذاتي في عصر الخليفة العثمانية. لم يكن وجودا اعتباطيا، كانت شبه دولة مستقلة ضمن الدولة. إذا أين كان الاتحاد الملي في المنطقة في سوريا؟ ألم يكن هذا الاتحاد ممتدا من عفرين، أو على الأقل الوجود الرسمي كخارطة من شرق كوباني إلى مناطق الجزيرة في الأراضي المسمى الآن سوريا، وفي شمال كردستان، في غرب كردستان وشمال كردستان. هنا الكتاب يتوقف عند هذه النقطة بشكل عميق جدا، نقطة وجود العربي في سوريا وخاصة في المنطقة الكردية. هذا الوجود مهم جدا الحديث عنه. أنا أعرف خاصة المثقفين الكرد وحتى مثقفين العرب، مثقفين العرب يحاولون تعريب كل المنطقة وخاصة سوريا أراضي عربية، وتركيا حتى يقولوا تركيا أراضي عربية، ولكن في الواقع لم يكن هناك وجود عربي في المنطقة بحكم كما قلنا الحديث واحد واضح. ابن العدين وهو شخص عربي مؤرخ عربي يقول كان وجود الكردي في المنطقة قبل الفتح الإسلامي. إذن الكرد موجودين في هذه المنطقة. أنا حاببكم بالجزء الثاني أنقلكم على حالة طبوغرافية أو شكل أو شرح من شرح الطبوغرافي. وجه الكاميرا هون، الكاميرا وجه لهم. طبعا هذا البحث أنا مسميه بطبيعة الحال هو جزء من الكتاب، ولكن لم ينشر مع الكتاب بحكم أن أساسا مجهز هذا البحث ليكون حالة مرادفة مع الكتاب، وهو إن الوجود الكردي عبر الخرائط التي تم نشرها من قبل العثمانيين، وأيضا هذه الخرائط التي تؤكد عملية أن الكرد في المنطقة لم يكن وجودهم اعتباطيا، لأن تثبيت الوجود الكردي من خلال الخرائط التاريخية أيضا يعطينا فكرة ثانية، وهو أن الكرد في سوريا لم يكن وجودهم اعتباطيا. وأكدنا عبر المسألة لأن اللواء الكردي المشهور، هذا اللواء الأكراد الذي تأسس في المنطقة شمال حلب في دولة حلب في العصر المماليك، كان هذا اللواء النواة أساسية لجيش المماليك في السيطرة المماليك في المنطقة بلاد الشام. هذه التاريخ. هذه الخريطة هي خريطة عثمانية ترجعنا العام 1432. هنا هاي الدائرة الحمراء هي دائرة نفوذ الكرد في المنطقة، البحر الأبيض المتوسط هون. فإذا عمليا الوجود الكردي في هذه الخريطة، الوجود الكردي في هذه الخريطة هو وجود تاريخي. هذه المنطقة بالتأكيد هي منطقة دير الزور. شايفين منطقة دير الزور راحت لوين؟ خرائط تحت كلها. رجوع اوكي خليني هيك ارجع. لا رجوع هذاك هو خريطة. هذا الوجود يؤكد ان الكرد في المرحلة التي تم ذكر فيها التاريخ، الوجود الكردي فيها طبعا التاريخ هو عام 1432. الوجود الكردي في هذه المنطقة هو وجود تاريخي، أي حتى قبل ماذا؟ قبل وجود أو مجيء العرب إلى المنطقة في سوريا، لأن الدولة السورية الحديثة هي دولة عمرها 100 سنة. الكيان السوري هي دولة حديثة لا يوجد لها تاريخ اسمها سوريا. حتى كلمة سوريا هي مشتقة من سوريان. كلمة سوريا هي تجي على اللغة السريانية، تعني السريانية، وتعني باللغة الكردية أيضا شيئا ما. باللغة الكردية يعني لها علاقة مستمدة من اللغات الآرية في المنطقة، اللغات الحثية، اللغات الكردية القديمة، اللغات الحورية، اللغات الميتانية أو اللهجات الميتانية التي هي لهجات قديمة جدا في المنطقة، وهم بالمناسبة هم آريين. ولا يمكن، ليس من المنطق أن نقول، ولا يمكن بأي شكل من الأشكال أن يكون وجود الكرد اعتباطيا وهم آريين. وهذه الدول القديمة، الإمبراطوريات القديمة في المنطقة هم أجداد الكرد. حينما يتحدث الكرد يقول إن الإمبراطورية الميتانية والحورية والحثية هم أجداد الكرد، يعيبون علينا هدول مو كرد. كيف ما نم كرد؟ الكرد آريين، هؤلاء كانوا آريين وفي المنطقة بنفس موطن الكرد في كردستان تركيا اليوم، كردستان سوريا، كردستان العراق. هاي المنطقة كيف ما نم كرد؟ يعني الكرد اجوا من القمر، والسؤال غريب شوي. طيب هاي الخريطة ثانية مناطق سيطرة العثمانيين والصفويين بعد عام 1450.
نجد هنا بحرف واحد أو كلام واحد كردستان. هذه الخريطة قديمة جدا. تشكيل هذه الخريطة صياغتها طبعا عام 1915 من قبل غيتي، معهد غيتي أو سير مارك سايكس أو سايكس بيكون معروف، شخصيات معروفة هن شكلوا هذه الخريطة، وهون شكلوا الوجود الكردي بشكل واضح. يعني حتى الخريطة الكردية اليوم حينما نتحدث عن الجغرافيا الكردية نقول جزء من سوريا، جزء من تركيا، جزء من إيران، جزء من العراق، جزء صغير في أرمينيا. هذه الخريطة مش خريطة اعتباطية، مش جاءت هذه الخريطة بشكل فارغ. هذه الخريطة لها أسس تاريخية وأسس قديمة، لأن معظم المستشرقين وقبلهم المؤرخين الإسلامي عرب ومسلمين تحدثوا حول وجود الكردي في هذه الخريطة. خريطة توضيحية لبلاد الرافدين. هذه الخريطة عام 1919. هذه خريطة مهمة جدا. مشاهد هون حتى الكردستان في عملية توزيع سكة الحديد اللي كانت موجودة، يعني تم تشكيلها من كتابي عن كتابي أتحدث. الكتاب باسم الحب وجود والوجود معرفة، وهو كتاب فكري سياسي فلسفي قضيت في تأليفه حوالي 9 سنوات. هذا الكتاب يعد كتابا بحثيا تخصصيا في مجال التنظير السياسي، يتحدث عن مسعى وجود أو يتحدث عن الرابطة العقلية التي تربط المعرفيين بعضهم ببعضا على اختلاف انتماءاتهم، ألوانهم، مشاربهم. هذا الاختلاف ليس هو الخلاف، إنما الاختلاف يعكس قوة ومتانة إن وظفت بشكلها الصحيح بإمكانها أن تخدم الشعوب والمجتمعات كافة. اتحاد المعرفيين هو خلاص للشعوب من كافة مشكلاتها. بالتالي فإن إيجاد هذه الرابطة العقلية معناه وجود أرضية لإقامة تحالف سياسي ثقافي، تحالف بين المتنورين والساسة. هذا التحالف أو عن حيثيات أو عن تفاصيل هذا التحالف، كل هذه التفاصيل تجدونها حين قراءتكم لهذا الكتاب. طبعا سوف أشير إلى موضوعات الكتاب. الموضوع يطول جدا، لا يمكن اختصاره في محاضرة، ولكن يمكننا أن نعرض بعض الموضوعات التي تناولها هذا الكتاب. في البداية طبعا أتحدث عن العقل المعرفي الشرق أوسطي بمواجهة القمع، أستعرض فيه واقع الشرق الأوسط، الإنسان المتنور أو المعرفي المهمش فيه، وأتحدث عن دور الإعلام المهيمن، الدور السلبي لدى بعض الوكالات الإعلامية، مما تسعى دائما لبث أجنداتها وبث الخلاف بين المجتمعات، وبالتالي خلق مكان أو بيئة تعكيرية هدفها تفرقة الناس بث الخلاف والشقاق داخلها. هنا أتحدث عن دور المعرفيين أتحدث في هذا الكتاب عن دور المعرفي في إيجاد مناخ إعلامي بديل عن هذا المناخ الإعلامي المهيمن المغرض الذي هدفه إيجاد الخلاف وتسعيره بين الناس. فيما بعد أتحدث عن نظرة لواقع التنظيمات الكردستانية، لأن هذه التنظيمات الكردستانية تنظيمات أبوية وليدة عن التنظيمات الحاكمة كحزب البعث، الإخوان المسلمين والناصرين. وهنا
حدث الأحزاب الكردية حذو هكذا تنظيمات، وهي عبارة عن مشاريع قادمة لنظم ديكتاتورية بديلة في حال تم حل المسألة الكردية. ولكن هل يجب الاكتفاء بموضوع وجود كيان كردي كبقية الكيانات؟ إنما يجب أن نسعى إلى عصرنة هذه الأحزاب بما تنسجم مع تطلعات شعوبها نحو الديمقراطية، وليس الإبقاء على ذلك الإرث الشمولي الإقصائي. هنا أتحدث عن هذه الحالة، من ثم أتطرق إلى مسألة الربيع العربي. حقيقة الربيع العربي، من أين جاء الربيع العربي؟ لماذا هبت الشعوب في 2011؟ ما الذي جعلت هذه الهبة اعتباطية وغير منظمة، وبالتالي جاء الإسلام السياسي وتسلق على هذه الثورات ومن ثم أحبطتها؟ أتحدث عن هذه المسألة، من ثم أتحدث عن صعود الميكافيليين الجدد، وعن تفتق جذور الطائفية والعرقية، وعن بحث آخر هو بمعنى الإرادة المعرفية في مواجهة القمع، كيف يمكن إيجاد نواة لتنظيم المجتمعات عبر وحدة المعرفيين، عبر اتحاد النخب التنويرية. طبعا في مرحلة القرن العشرين كان هناك دعوات لوحدة الطبقة العاملة والحروب العمالية، لكن فيما بعد 1990 بعد انهيار الاتحاد السوفيتي تغيرت العديد من الأشياء. أصبح هناك قفزات في مجال التواصل الاجتماعي، قفزات تكنولوجية، مما يدعو بنا اليوم التفكير على إيجاد سبل لوحدة المتنورين وليس الطبقة العاملة. وحدة المتنورين، المتنور هو الذي هو الفنان، المبدع، المثقف، الشاعر، الأديب، كل من يعمل في ميدان العلوم الإنسانية والتكنولوجية والإبداعية، نسميه معرفي. والمعرفي ليس هو العالم، المعرفي من عرف الشيء، أي اعتقد به وأيقنه وحذا حذو معارفه. طبعا أتحدث عن الإرادة المعرفية في مواجهة الإسلام السياسي. الإسلام السياسي هو ليس ذلك الإسلام الذي يعتنقه كل فرد أو دين أو عقيدة. هناك فرق بين أن يتسيس ما تعتقده، أن يصبح إطارا مسيسا وأن يصبح وسيلة لتكسب المنافع من ورائها، وبين أن تعتقد، والاعتقاد هو بينك وبين خالقك، وهذا شيء منفصل تماما عن التسويق السياسي للأديان. كما نعلم أن هذا التسويق السياسي أساء للدين أكثر مما خدمه. طبعا أتحدث عن ترابط الإسلام السياسي والقوموية المتعالية. نرى مثلا حزب البعث يتخذ من الإسلام مطية، أمة عربية واحدة ذات رسالة خالدة. مثلا الربط بين القومية أو العروبة والإسلام كان جرما بحد ذاته على الإسلام وعلى تلك الشعوب العربية بشكل عام. أتحدث فيما بعد عن مآلات العنف وأثرها على المجتمع، وعن جدلية الحب والحرب الكردستانية. كما نرى أتحدث في هذا الكتاب عن دور الكرد في أن يكونوا سفينة الديمقراطية في الشرق الأوسط، أو أن يكونوا مدفعا أو في بوز المدفع، أن يكون الكرد على الخطوط الأمامية في مواجهة الجماعات التكفيرية. طبعا أتحدث عن هذا الدور، وأعتبر أن هذه الحرب هي حرب معرفية بامتياز، حرب ضد قوى الظلام. وأتحدث عن، طبعا أتطرق هنا إلى المسائل الفلسفية لأتحدث عن جدلية الموت والكراهية، الموت، صراع الموت والحياة، ومن ثم أتطرق إلى الاقتصاد في خدمة الوجود، كيفية إيجاد هذا المذهب الذي يخدم المجتمعات، بدل من أن تكون الموارد بيد فئة قليلة تتحكم بكل شيء وتلوث بأنانيتها كل شيء. من ثم أنتقل إلى فقرة البناء المعرفي مستقبل الوجود، وأتحدث عن العولمة المعرفية البديلة عن العولمة الربحية. من ثم أتحدث عن الفردية المعرفية. كما نرى أن الاشتراكيين دائما ضد الفردية، ويعتبرون الفردية
يعني يعتبرون الفردية هي حالة تشويهية أو تحللية، يعني بمعنى أنه لا وجود لحرية الفرد، وإنما يتحدثون عن المجتمعية. هنا أحاول إيجاد تيار ليبرالي معتدل يؤمن بمواهب الفرد، يؤمن بالفرد ولا يعتبره أداة أو مجرد تحصيل حاصل أو عدد. طبعا أنتقل هنا إلى المشروع المعرفي والتشويه الثقافي. المشروع المعرفي هو البديل وهو المناهض للتشويه الثقافي. من ثم أدخل في العمق لأتحدث عن المعرفة أنها حقيقة في ظل هذا الوجود، بمعنى أن الوجود واحد وتدمير جزء منه يعني تدمير البيئة المجاورة، كما نرى في أن ما حدث في سوريا منذ 2011 ومن ثم أسلمة الحراك أدى إلى نزوح الكثيرين إلى خارج المنطقة، منها إلى تركيا ومن ثم إلى أوروبا، مما نرى أن الكثير من الدول دفعت ثمن ما حصل في سوريا مثالا أو في أفغانستان مثالا. هذه موجات النزوح هذه بحد ذاتها تؤثر على الدول ولو كانت بعيدة وليست مجاورة للدول المنكوبة، إلا أنها تأثرت بطريقة ما. مما نرى أن ازدياد أعداد اللجوء أو اللاجئين في أوروبا وخاصة في ألمانيا أدى إلى تصاعد اليمين الشعبوي. هذا اليمين الشعبوي جاء كردة فعل، وهذا يجعلنا نقلق من عودة الإيديولوجيات القومية التي سادت مرحلة الحرب العالمية الثانية، عودتها إلى الواجهة، ومن ثم أن هذا يربط جميع المجتمعات. وهو من هنا نرى أن الوجود واحد، بمعنى أن دمار رقعة أو جزء يعني انتقاله لأجزاء أخرى من الوجود وهكذا. أتحدث فيما بعد عن تشكيل الفردية المعرفية، كيف يمكن تشكيل العقل الفردي المعرفي، وأتحدث هنا عن الشموليون بأنهم مصدرو الأزمات، وأيضا أنتقل إلى موضوع المعرفيون في كردستان الشمالية، هذه الرقعة التي المهمشة والتي لا يتم الحديث عنها إعلاميا. مثلا تم تدمير مدينة نسيبين بالكامل، تم تسويتها بالأرض كما حدث في حلب، ولم يتحدث عنها الإعلام أبدا، لأنه لا مصلحة للإعلام المتحكم بتسعير الخلاف مع تركيا مثالا. طبعا فيما بعد أتحدث عن المجتمع والإرهاب الدولي. أتحدث عن الإرهاب الدولي إنه البداية لأي إرهاب فردي أو إرهاب حزبي أو إرهاب قاعدي، أنه النواة الأولى، بمعنى أن الجميع يتحدث عن إرهاب وخطر الجماعات أو الأحزاب، ولكن لا أحد يتحدث عن إرهاب الدول. لهذا نرى أن الإرهاب الدولي يعتبر الأخطر من أي نوع أو أي إرهاب آخر. من ثم أتحدث عن الإعلام القوموي وتشويه النفس، وعن جدلية الصراع لإثبات الهوية. أنتقل إلى نظرة لتركيا، أتحدث عن تركيا وعن القضية الكردية وعن حكومات التركية المتعاقبة التي تركت هذه القضية إلى هذا اليوم قضية قائمة بذاتها. يعاني المجتمع الكردي في كردستان الشمالية من سياسات العنصرية الممارسة بحقها، إلى جانب التصفية الجسدية. طبعا أتحدث فيما بعد عن المعرفيون وإشكالية الحرية، المعرفيون والأحزاب الشمولية، المعرفيون وإشكالية المقدس، المعرفيون والقائد الرمز. القائد الرمز هو الذي يعتبره الناس إلها، وأن حريته من حرية المجتمع والعكس، وأنه لا حياة بلا قائد. ومن هذه الأفكار التي هي عبارة عن نسخ مستحدثة عن النظام السوفيتي أو الاشتراكي، والذي يعود بجذوره الثيوقراطية إلى نظرة إلى تأليه الحاكم منذ أيام الفراعنة، منذ أيام النظام السياسي الإسلامي أو البابوي، الذي كان يعتبر البابا هو نائب المسيح على الأرض أو أمير المؤمنين بمثابة الخليفة أو نائب رسول الله وهكذا. أتحدث عن هذه النقطة بالذات في هذا البحث. من ثم أنتقل المعرفيون والمجتمع، كيف يمكن للمعرفي أن يخدم المجتمع. المعرفيون والمؤسسات، بضرورة إيجاد مؤسسات
ينخرط فيها المعرفيون ويعملون على تشكيل لوبيات. وفي هذا العصر، عصر التواصل الاجتماعي، إنه من الأسهل أن يلتقي معرفي بمعرفي وأن ينسقا لأجل خدمة أهدافهما. مثلا كل فنان أو كل كاتب أو كل أديب أو كل ناقد أو كل إعلامي أو كل إعلامية بإمكانهم أن يقوموا بتأسيس خلايا وشبكات تواصل، سواء كانت على الإنترنت أو على أرض الواقع، ليخدموا أهدافهم. وأتحدث عن التبادل المعرفي بين هؤلاء المعرفيين، تبادل الخبرات، بمعنى أن لا يحس المعرفي أنه لوحده، أنه قادر أكثر من ذي قبل على أن يخدم ويؤثر ويكون له دور فاعل، وأنه قادر على أن يتحرك دون حاجة لتغطية لغطاء السياسيين، ودون حاجة أن يكون أداة سلطوية. بمعنى أنني هنا أناهض المثقف السلطوي، المثقف السلطة له دور سلبي أكثر من السلطوي ذاته على المجتمع، ولكننا هنا في هذا العصر وفي هذا الوقت بالاستفادة من إمكانات التواصل الاجتماعي، الإمكانات التقنية، بإمكاننا أن نجد نواة بديلة عن مثقفي السلطة. بمعنى المعرفي هو البديل عن مثقف السلطة، وهو القادر على إيه؟ على التحكم بالدفة المجتمعية باتجاه الأفضل. من ثم أتحدث عن تجمع المعرفيين لصون الوجود، وهو عبارة عن تنظير ونظرية وعبارة عن حلول وبدائل أقترحها ليتم العمل فيها. بمعنى الكتاب هو عبارة عن مانفيستو أو خارطة الطريق، كيف يمكن للمعرفيين أن يتحركوا وأن يكونوا بديلا حقيقيا للإعلام المهيمن، أن يكون إعلامهم مؤثرا أكثر، مقبولا أكثر. طبعا أتحدث عن حرية الفكر المعرفي بمواجهة التجهيل الممنهج، عن التهويم النفسي، عن المجتمع والفساد الإيديولوجي كردستانيا، وأتحدث أيضا عن جدلية الإنسان والمكان. بمعنى أنني أتطرق في بعض أبواب الكتاب عن الحالة الفلسفية، بمعنى أقرب للقارئ نظرتي الفلسفية للسياسة والاقتصاد وما شابه من قضايا. عن الشرق الأوسط وسبل الحل أضع قضايا، أضع أسس وحلول. من ثم لا أكتفي فقط بتشخيص المشكلة، وإنما أدخل في طرح الحلول، وقد أصيب فيها أو أخطئ، وأترك المجال والحكم للقارئ. قد يختلف معي في أشياء ويتوافق معي في أشياء أخرى. طبعا أتحدث عن سبل معرفية لمناهضة العنصرية والاختراب والشمولية، وطبيعة النظم الشرق أوسطية، ومحاولة لفهم الاغتراب وتأثير البيئة الجديدة على الوافد، وكيفية مواجهة الهوية الاستعلائية أو الهوية الاستعلائية ومخاطرها على الهويات المنكوبة، ومناهضة العنصرية وبروز المجتمع المعرفي، إلى جانب تطرقي لتشكل الاستبداد السياسي، كيف يتشكل الاستبداد السياسي، وأخيرا أتطرق إلى الاعتقال السياسي وآثارها النفسية على المعتقل وعلى المجتمع. هكذا. طبعا في النهاية يمكن أن أتحدث عن المراجع والمصادر التي ساعدتني. طبعا أنا قرأت أكثر من هذه المصادر والمراجع، ولكن أهم هذه المصادر والمراجع منها كتاب بور ريكول من النص إلى الفعل، وأيضا كتاب مشعل تم ورؤية نقدية في ظاهرة التخلف السياسي الكردي في سوريا، وكتاب أنطون سعادة نشوء الأمم، وكتاب الموت للفكر الغربي، وكذلك بعض كتب المفكر عبد الله أوجران مثل سوسيولوجيا الحرية، المرافعات المقدمة إلى محكمة حقوق الإنسان الأوروبية، وكتاب المفكر الليبي الصادق النيهوم إسلام ضد إسلام، وسلسلة الفكر أعداء الحوار أسباب لا تسامح ومظاهره، وأيضا كتاب لغوستاف لوبون بعنوان سيكولوجية الجماهير، وكتاب الإرهاب المقدس لتيري إيجلتون. هذه هي لمحة عامة عن هذا الكتاب.